እግዚአብሔር ተመስገን ይሁን። መቼም እግዚአብሔር ተመስገን ይሁን ንሕና እዚ ናይ ቤተሰብ ፕሮግራም ክንገብሮ ከለና ዕላማ ኣለና። አምላኽ ተመስገን ይሁን። ምናልባሽ ብመንገዲ ፌስቡክ ተከታተሉና ዘለኹም ይሕዋት እዚ ካብታ ኣብ ቫንኩቨር ትርከብ ረሓቦት ቤተክርስትያን ኤርትራ ዝመሓላለፍ ወርሓዊ ኣብ ወርሒ ሓደ ሰዓት እንገብሮ ናይ ቤተሰብ ፕሮግራምና እዩ። ኣምላኽ መስገን ነዚ ሓሳብ እዚ ካብ ምንታይ እዩ ዘበግሰና ሓሳብ ከምቲ ምሳሌ ኣብ 24 ቁጥር 3 ዘሎ ከምዚ ይብል እንታይ ይብል? ቤት ሳላ ጥበብ ይህነፅ ሳላ ምስትውዓል ከዓ ይፀንዕ ይብል። ድሓር ትሕቲሉ እንታይ ይብል? እምበኣርሲ ይብል ማለት እዩ። ቤት ሳላ ጥበብ ይህነፅ ሳላ ምስትውዓል ከዓ ይፀንዕ ምስ በለ ድሕሪያ ዘላ ቃል እንታይ ትብል? እምበኣርሲ ከምዚ ካብ ኮነ ተሓቂ ማለት እዩ። ከምዚ ካብ ኮነ ተሓቂ ብጥበብ ተመሪሕካ ተዋጋእ ይብል ማለት እዩ። ጥበብ ኣድላይ ነገር እዩ ማለት እዩ። ኣብ ካልእ ፅሑፍ ናይ ምሳሌ እውን ከምዚ ዝብል ፅሑፍ ኣሎ ማለት እዩ። ምኽሪ ኣብ ልቢ ሰብሲ ከም ጥልቂ ማያት እዩ ይብሎ ማለት እዩ። ምኽሪ ኣብ ልቢ ሰብ ከም ጥልቂ ማያት እዩ። ግን ሓደ ሰብ ጥራሕ እዩ ዝቀድሖ ነዚ ጥልቂ ማያት እንታይ ይብሎ መፅሓፍ ቅዱስ ክነገረና ከሎ በዓል ኣእምሮ ከዓ ይቀድሖ ይብለና ማለት እዩ። ሕጂ እግዚአብሔር ይመስገን ምኽሪ ከም ጥልቂ ማያት እዩ። ቤት ብምኽሪ እያ ትህነፅ ብጥበብ እያ ትህነፅ። ድሓን ከዓ ብብዝሒ መኸርቲ እዩ ዝርከብ ኣሕዋተይ። ስለዚ ዕላማ ናይዚ ንሕና ኣብ ወርሓዊ ሓደ መዓልቲ እንገብሮ ሓሳብ እዚ እዩ ማለት እዩ። ብምኽሪ እዩ ድሓን ብምኽሪ እዩ ዝርከብ። ቤት ሳላ ጥበብ እያ ትህነፅ ብምስትውዓል እያ ከዓ ትህነፅ እሞ ንሓድሕድና ክንመኻኸር ከለና ተሓደ ነቲ ሓደ ዝጎደሎ ተሓደ ነቲ ሓደ ዝጎደሎ ክንመላላእ ከለና ቤትና እንታይ ትኸውን ማለት እዩ? ትህነፅ ማለት እዩ። እግዚአብሔር ይመስገን። ኩላኻትኩም ትፈልጥዎ ዘረባ ከይብዝሓልኩም ናይ ፀልማት ናይ ሰይጣን ቀንዲ ዕላማ ታርጌት ኮይና ዘላ ቤተሰብ እያ ማለት እዩ። ንምንታይ? ቤተሰብ ምንጭ ኩሉ ስለ ዝኾነት ማለት እዩ። ቤተሰብ ምንጭ ቤተክርስትያን እያ። ቤተሰብ ምንጭ ሶሳይቲ እያ። ቤተሰብ ብኡቢላ ምንጭ ሃገር እያ ማለት እዩ። ቤተሰብ እንተዳ ተወቂዓ ኤቭሪቲንግ ተወቂዑ ኣሎ ማለት እዩ። ቀንዲ ዕላማ ቤተሰብ ካብ ቤተሰብ ኩሉ ነገር ዝወቅል ካብ ቤተሰብ ኩሉ ነገር ዝወፅእ ማለት እዩ ኣሕዋተይ። ስለዚ ኣብ ቤተሰብ ንሓድሕድና ክንመኻኸር ኣብ ቤተሰብ ንሓድሕድና ክንበሃል ዝጎደለና ክንተኣራረም ኣገዳስን ፅቡቕን ሓሳብ እዩ። ካብዚ ዝብገስ ሓሳብ ኢና እግዚአብሔር ይመስገን ወርሓዊ ኣብ ንሓድሕድና ንመኻኸር። ስለዚ ኢና ሎ መዓንቲ ንተሚሓወይ ሓዲምናዮ ዘለና ማለት እዩ። ንሱ ካብ ተመክርኡ ካብቲ ዝሓለፎ ካብ መፅሓፍ ቅዱስ ዝተምሃሮ ካብ ዘንበቦ ግሩም ዝኾነ ምኽሪ እግዚአብሔር ይመስገን ክህበና እዩ። በዓል ኣእምሮ ከዓ ከምቲ ዝብሎ መፅሓፍ ቅዱስ ነዚ ምኽሪ እዚ ክቐድሖ እዩ ማለት እዩ። ኣምላኽ መስገን ተሚይ ምናልባሽ ዘይትፈልጥዎ ሰባት እንተ ደኣ ሃሊኹም ኮንኩም ተሚሓወይ ኣብ ዳላስ ቴክሳስ ትርከብ ሙሉእ ወንጌል ቤተክርስትያን ኣብኣ ከም ሽማግለን ከም መገልጋልን ኮይኑ እዩ ዘገልግል ዘሎ። በዓል ሓዳር እዩ። ዝያዳ ብዛዕባ ነፍሲ ፅቡቅ ገይሩ ክነገረና እዩ። በዓል ሓዳር እዩ። ኣቦ ክልተ ቆልዑት እዩ። ካብ ልዕሊ 15 ዓመት ዝኸውን ናይ ሓዳር ተመክሮ ኣለዎ። ብዓብዩ ከዓ ኣምላኽ ክረድይዎ ኣብ ኣሜሪካ ኣብ ሓንቲ ናይ ሃይ ስኩል ፕሪንሲፓል ኮይኑ እዩ ዝሰርሕ። በዘራርባ ናይ ዓድና ዳይሬክተር ኮይኑ እዩ ዝሰርሕ ማለት እዩ። ኣብ ፅቡቅ ፖዚሽን ዘሎ ሓውና እግዚአብሔር ይመስገን። ኣብቲ ሰንተር ናይ ዓለም ዘሎ ሰንተር ናይ ዝኩሉ ዝወፀላ ዘሎ ፋብሪካ ኣብታ ሰንተር እዩ ዝሰርሕ ዘሎ ተሚሓወይ ማለት እዩ። ብጣዕሚ ኢና ንሕጎስ ተሚ ኣብ ከምዚ ዓይነት ሞያ ብከምዚ ዓይነት ልቦና ብመንፈሳዊ ተሓሳስባ ኣብኡ ትሰርሕ ስለ ዘለካ ኣምላኽ መስገን ግዜ ከይወስድ ሕጂ ምናልባሽ ንተሚሓወይ ክገድፈሉ እዚ ግዜ ኤርሚ ምናልባሽ ትብሎ ተለካ በልሞ ተዘይኮይኑ ናብ ተሚያው ከለና ክንሕልፋ ወል
ما دحري كنبلو هنا خلو جاك حاوي تبغى غير كايل كايها تميت سنايس تسيو قويتها برخة بالكا بزي أقات أمخا كم زيلنا دجنا تراخبنا ناي كابحاونا خاب تمي حاونا تسقاخن مقل قويتها عدل سزهابنا أنا قويتها عزي زمسكنو تمي حاوي passionate حاوس لزخونة I'm looking forward لما أنتي بقى بزي عيوزي بزوح خدق فنا توم أبوتات honestly sit back properly مش sit belt قاعدك بوجرنا نسمع تدارينا لنا تمي حوي بروخ بزح introduction مجبر كنيرة جن دعان جاك إلو سلزهنا كله بقى we're excited بيتا واركا welcome كاب جزيها مقيلكا تكافل الناس لازم تها كم تيا كل جزي نبلا من الباجاك حوي عن تيرسي واخي خون إذا قدامي تخفل جزا ناي ممهار جزي تكون لنا حتون ملسن كله بأداليكم ندا سمعكم ندا أكبكم حتهم تصنحوا أتخال أي كفال ناي جزينا حتوناتنا نحتى له جزي خوني تمي بزوح حتون حتى ينالو مع أنتي بياناتو نمن أسيات دقنا ممهارم بزوح ساتف سلازخانة بكل إيريا خنا حتى تينالو مع أنتي جزي عبير مسكن حتهم ندا أكبكم تصنحوهم أما جارشة تنبلو خلو ده حرك نور إنا تمي حوي مدرخنا عخا قويتها برخة بالكا thank you thank you I don't know يا قوون إرمياسن بزوح سلز فاتهم نديكم ويقلا تتبوت وزي حلو إنا قويتها بارخكم بحق نعخاتكم نتا محبرات بانكو برزلا دمع كنسمى ويدما قال نقر شير زقبر زلورو نقر اللومو نبالكم قويتا بارخكم بزحي زمسجن جن جاني اللي خوينا نعخاتكم من كلاتهم نزما بزي كتاتلو زلو قبل الدلي قرب ديسكلوجر دي زبحلا بزعدي قرب ديسكلوجر مالتي اندحر كم تزبل 17 عمت غير له الحدا 17 عمت أملاخ مع التبيتين أنا نتفلتوش تجاجرون تزنبركم نير أنا عدمكم منكم that for sure so إذا تحت النهار إليكم دون الزيا بهير راديو سجع حجب حضارات محنا بس لذي I will share with you نقول لي خاتم probably أنت عنت هقول قال لي مسوي عن النهار تقولي أخوي كاب جودة ليك نقرأكم تجاجر سبوا ترى لهم متحف كندوسن إذا حت متحف كله وكتبوا بتقولي هم جن practicalist الحضارة بخمية تجاجر انتاي كتا ادفانتج አለው مساحتكم شير كدبري ማለት ነው እትካላ አይ ምናልባት እንደحر ገለፈው ማሰቦት ተራሰባይ በሐዳር ስለዝኾነት ከመገርና ርእሰ ከምንኸውን ከርእና ይፈልኩም you will be disappointed ሳይኮነት እንታ ትምህርተይ እንደحر አንስተኻለኹም ኮንት ናይ ርእኒ ዘለኹ ኩለን ገዛ ኮይነን ለማዓንቲ ኤርሜን ያቆብን ባይብር ዘለኹ እንደحر كميجرنا إنا سبعي حلافنته كفلت سلذي لما عنتي كسمع يتبلا تفهم كنتا you will be disappointed سلذي expectation بزو حي تكبره كم شابت كاي تكبروا من البات فليز ولا راوت نوسدينا مخنيات كارلو هاي السخاء مجمريا إرمينيا قوم مسكولو إرميس حاتتوني نايسارون تمهرتي رأيه قويتها باركة I wish كرمي عن مهيراني رتزهون مغنياتو expectation أي من أبرأكم لما عنتي unfortunately بدحريتي خاطو مالتي رأيه قويتها باركة ميجي راح engage كم تدبرهكم I don't know سدع خندو خندبر دينا لومي I don't know then I'll try تحسب قننتايو أما تحف قدوس كدنا بزعبا سبعي ويدما حدار خلنا هذا fundamental زخونة نجار كنسمع مع دسيبلن السخان تايو تمي حاوي sorry حانت ترايني شيء تا دمتسي كوربتي ناي باكجراوند ششتا على تامو نحري تخيل كا مايكروفون نحري غير كالا تفوق نيرو عتقت كنت انا حكم فوقيرا تا اوديو توت تخيلا مالتي هجو كمل it's better ارمي yeah يحيش حجي ولا تعنتي حجي تحيش قربتي يا بقى تبعلا شش نيرو عنتي قربتي دحنا له حجي دحنك نغرك اي دحراي انت حرام حجي كمل تبعلو
زحيش هالو صبغ على حاجة تميها اوكي ስለዚ I think ሓደ መጀመርያ ክንሰማምዖ ደስ ብለና ዓይንታዩ ብዛዕባቲ ሓዳር ዝብል ሓደ ፕሪንሲፕል ከመንፈሳዊ ክንርዳኦ ኣለና ዝብሎ ነገር ኣሎ ሶኻ እንታዩ ኣብ 17 ዓመት ሓዳር ክጸንሕ ከለኹ ብመጽሓፍ ቅዱስ ወይ ድማ ናይ ጥቕሲ ሓሳብ ፍልሊ ሃሊና ወይ ድማ ብዛዕባ ቸርች ከመይ ጌርካ ትመርሕ ኣብ ሓዳርና ኣባኢሱና ወይ ከም ምኽንያት ኮይንና ይፈልጥ ወይ ከዓ ኣነ ከም ሰብኣይ ኮይነ ኣብ ሓዳር ዝጎደልክዎ ኣብ ምፍላጥ ናይ መጽሓፍ ቅዱስ ወይ ድማ ናይ ቤተክርስትያን ዘለና ኣክቲቪቲ ኣይኮነን እንታይ ዳዩ ኣብ ሕድሕድና ብዛዕባ ናይ ቆልዑት ኣተዓባቢና ብዛዕባ ሰዓት ክንደይ ትመጽእ ብዛዕባ ኣብ ገዛ ክንደይ ሻዕ ተጥፍእ ኮታሲ እቲ ሶሻል ኢንተራክሽን ዝበሃል ኣብ ዝዓዲ ማለት እዩ ስለዚ እቲ ቀዳማይ ኩላትና ጽድቕና ክንርዳኦ ዘለና እንታይ እዩ ሓዳር ብእግዚአብሔር ዳ ተፈጢሩ እምበር it's a social institution እንታይ ማለት ኢና ሕጂ ሶሻል ኢንስቲትዩሽን ክንብል ከለና እግዚአብሔር አምላኽ ኣብ መጀመርያ ንወዲ ሰብ ክፈጥሮ ከሎ ዘፍጥረት ቀዳማይ ምዕራፍ ቁጥር 26 ክንርኢ ከለና ከም መልክዕና በመስልና ሰብ ንግበር በለያት እግዚአብሔር አምላኽ ከምኡ ክብል ከሎ ኣብቲ እዋን እቲ ግን ንወዲ ሰብ ማለት አዳምት ናይ መጀመርያ ፍጡር ክፈጥሮ ከሎ ጸሚዎ ስለዝነበረ እግዚአብሔር አይኮነም አምላኽ ከም መጀመርያ ቅድመ ዓለም መፍጠራ እግዚአብሔር ዝነበረ በመላእክት ድማ ከምቲ ኢዮብ ኢልዎ ዘሎ ምዕራፍ 38 ዘሎ እንድሕራን ቢብና ናይ ኢዮብ እግዚአብሔር ክፈጥር ከሎ ሰማይን ምድርን ሲ መላእክት የመስግኑን ይወድሱን ከም ዝነበሩ ቃል እግዚአብሔር ይነግረና ስለዚህ እግዚአብሔር አላፋት ጊዜ አላፋት መላእክት ነይሮም ክነሱ ይወድ ሰብ ፈጥረሉ ምክንያት ካንታይ ልክዕ ከምኡ በመልክዑ በመስሉ ክፈጥሮ ይሉ ይሰፈጥሩ ፈጥሩ ግን አመንታ ያቀመጠ ይዝብለና ኣብ ኤደን ገነት አቀመጠ ድሕር ኣብ ኤደን ገነት አቀመጠ ካላይ ምዕራፍ ክንርኢ ከለና ኻ እግዚአብሔር ሲ ንወድ ሰብ በይኑ ክኸውን እንታይ አይኮነን ኢልዎ ጽቡቅ አይኮነን ማለት እንታይ እዩ ጽቡቅ አይኮነን ወድ ሰብ እኮ በይኑ አይነበረን ኣብቲ እዋን ድሕር ቴክኒካሊ ክንሪኦ ኮይና እግዚአብሔር አምላኽ ፍጹም ሕብረት ምስ ወድ ሰብ ኣው ነይሩ ወይ ግን እግዚአብሔር ዝብል ዘሎ እንታይ እዩ ከምቲ ወድ ሰብ ኣብ ምድሪ ምስ እንስሳታት ምስቶም ፍጥረታት ኢንተራክት ክገብር ከሎ በይኑ ዝመላለሶ ዝነበረ ሂነድስ ኣናደርብን ካላ ሰብ የድልዮ ምስኡ ኣው ሶሻሊ ኢንተራክት ዝገብር እዩ ስለዚህ እቲ ቀዳማይ ብዛዕባ ሓዳር ኣጸቢቕና ክንርዳኦ ዘለና እንታይ እዩ ሶሻል ኢንስቲትዩሽን ምዃኑ ስለዚህ ሶሻል ስለዝኾነ ብዙሕ ጽልዋታት ዘለዎ ናይ ብዙሕ ነገር ከም ዝኾነ መጠን ኣብዝሎም ማዓንቲ ጥልቕ ኢልና ክንኣትዎ ኣብዘን ክልተ ዝበልኩኹም ናይ ሰብኣይ መጽሓፍ ቅዱስ ከምዚ ዝብል ወይ ድማ ካልእ ዝብል ነገር ከይድሃብና ክንዛረብ ዘድልየና ምክንያት እዚ እቲ ድሕረ ባይቶ it's a social institution በመጽሐፍ ቅዱስ ፕሪንሲፕል ሒዝና ግን ከመይ ጌርና ኢና ኣኡ ኣብቲ ሕብረተሰብ እንመላለስ ወይ ጥዑይ ዝኾነ ኢንስቲትዩሽን ንገብር ወይ ግዴታና ንፈልጥ ዝብል እዩ ነቲ ሓሳብ ምናልባት ክሕግዘና ክእል ዝበልክዎ ፓወርፖይንት ገይረ ስለዘለኹ I'll share the slide ንሳኻትኩም መታን እንደሓዝናዮ ክንከይድ ኤርሚ ወይ ያዕቆብ እንድሕር ዝኾነ ቦታ ጠጠው ከብላለኒ ጠጠው ብለን ማለት ዶን ከም ዝኹድ ይብለይ ኢንተራፕት ጌርኩም ኣብዚኣ ትበራሃለዋ ትብሎ ተለኩም ኣም ፋይን ስለዚህ ተርእስቲ ተራ ሰብኣይ ኣብ ቤት እንድያ ዝብል ስለዚህ ዘን ሰለስተ ነገር ግን ኣይተረስዑን ቅድምና ኣብቲ ትምህርቲ ምእታውና ሓደ ኣምላኽ ምስክረይ ካብ ሓደ ፐርፌክት ዝኾነ ኣብ ሓዳሩ ዕውት ዝኾነ ሰብኣይ ሽዒሩ ዝወፅ ዘይተጋገየ ገለ እንድሕር ትጽበይ ሃሊኹም ኣያም ገሮም ኣና ኣይኮንኩም ንሱ ካልኣይ ከምቲ ዝገልኩኹም ብዛዕባ ናይ ሰብኣይ ግደ ነታ ሰበይቲ ክዛረብ ኣይኮንኩን ኣብ ዘለኹ ወይ ከዓ እቲ ሰብኣይ ከመይ ገይሩ ርእሲ ከም ዝኸውን ነቲ ሰብኣይ ከተባባዕ ኣይኮንኩን ዘለኹ ግን ነቲ ሰብኣይ what is my responsibility ዝብል ብተረዳእኒ ሼር ክብል እና ክጠምራና ክእላ ዝበልኩወን ሓደ ኖርምስ ኣለዋ በእን ክንሰማዕ ኢና ቅድም ማለት right ቀዳመይቲ ኣብ ዝሎም ማዓንቲ ንዛረቦ of course record ይገብርዎ ኣሎ ፋትሪ ኣለኹ ነቲ ዝተባህለ እምበር ዘይተባህለ ኣይሰምዕን ኢልና ክዳን ክናትዩ ተቀዳም እንታይ ማለት ሕጅና ኣብነት ያዕቆብ ዓለም ፀሓይ አይርአን ዘለኹ ኣብዛ ስክሪን ተይለሲ ያዕቆብ ታይ ክሰምዕ በቃ ዓለም ፀሓይ አይራእኹዋን ኢሉኒ ሰምዕ ያዕቆብ ዓለም ፀሓይ ካብ ገዛ ወፅያ ናበይ ከይዳ ኢሉኒ ኣይበልኩን ሳኽ ሰምዓ ይብሉ እንታይ ለዳ ዓለም ፀሓይ ሲ ኣብዛ ስክሪን አይርአን ዘለኹ that's all
حدا جزء انتهي نخولينا زي تباهل نملينا all I'm saying is عالم صحاي ريان زلخو بقى ساتر عالم صحاي ريان زلخو إيبيا تناجر تخليتي نتز تباهل كله كمرمري الجزء لما أنتي الأملاك مثلاً قابضنا برونت حزام دما بزح صفات يعني ببنيرها غير حسابي مثلاً تأملنا إلى حسب قوي جن نعيك حشني نعهاتكم كحطكمها أي encourage you تمرمرومو لكن تقولين تكملوا I felt لكم كا it's okay حسابنا كثير مالك سالسيتي very important جن بتزي تردد أنه مستقبل كوجن حسابين ما قدرين تغير يزبل جن إمنتكم جبرنا مخنياتو فلتات وحيدو هيكون نفسنا قدم فلتات كهالو تعي هوتن لو تزلو نجار مجبرنيري لو مخا بقريخم تصر أنت مهتاتنا خوي نخبرك حفظ عليه هوت جنبه حين رأينا دينا سلازي ما قدرنا مغير بحرنا مغير بذات مهار كواسي أبجزا خمز غيره وعبي هوتي خمز غيره بتحساسبات تغيره هذا التحساسبات ناب أكيده غير فعل علوه ترى رابعتنا مترشحة أبزا بالنجبر ميت ناتيجون نبتصوتي حقنا ونعيله قبله ذلك بتأتي intentions نابنت حجانا يعقوب سوري تسكرين عندما يصير زلنا خيخا يعقوب علم هيدا أيريان زلقو تيليو يعقوب تايخ سمع يعقوب علم هاي أيرا أخوانا الدسكرين يدوني على إتخاء تا مترشة تبوق حقنا خا تمسجن زحتت زلقو بق علم هاي مساكت كون سلازل ليعي فبدن بري حجكو أبقى المسك كقالت أني لكويو بدعم علم هاي زحتت نزل حج حتت على الأول سي مرجع ينزل كل سكون الله زنكلت انتين مرجع قداميتي مرجع ونعيكو بك عالم صحيح مساكتكم سلازل ليعي مرت خالي بك حدا خا تحي بك كل بتخرستيام ذا عالم صحيح زحتت كدسو زي بدين تايتو خا مرجع سلازي حواتنا حطو حاتي وما نزكون حطو خلهم قد تبقى حقنا نتيلي يقبلوا هاي وقع نسخاتكم ناتي محوات زربان بقاموا توصلوا مالتي سلازي أبزياء مسامع دينا يقولون إرمياسن تسامع مالو كم قالوا كما سنين تسامع مالو اوكي الله مسجد سلازي نيشتي دحر بايتا ناتي تزاريبون لياقوب عسر شو عتجرنا لنا أبو حدر راهيل تبهال بعلت بيتي يرمي فلتايش مرا يونيفرسيتي مهرتوني رايا لكن تقول عتال لونا عبو ودي انه هو يبهال نوا عسر شبشتا عمت جيرلو قالنا هنا تبهال عسر تربعة جيران على عسر تحمشة خيدالا عسرين تشعين كفلي خوينا مالو زي هذه الراديونا منهم زي شكرنا قلت زيادة يقولنا له وزح حجن دحرت مليس النهر فريق خلوا فأنا كما بوح جوز جبان مثلنا برا زي جبركو لحد ركوز الجمهور نجارات له مساعتنا حد نجار شيء جبركوني كن لعلة زجبرنا يوجن ساتهم تبوح سبوند جرنا له سكحجي يعني كا ناتوس اللي يكونوا نزل لعنة حن خوني أما مهرنا السرح أبزناتنا جالس زلوا ديستريكت أو يسرح حجي حسرت حدا عمت جرد له نزز له هو ديستريكت يقول نجركم يا على هاي سكول حجي معناته ما قال كده أبزل له هو بتخرست شو ما قلنا نيره حجي قل شو ما قلنا يكون كل شيء سلايتلي كوريكت دبرة حجي أقل قلوت مهرتن قلتني مع بيتي كم شو ما قلنا تاخذ بزبولني مهري لبيجن أبقى العتم مهرجن volunteer جيرز حل فقر بعنتات مسير مقابل حلينا لما توصلنا أول أختم children's ministry service جبر أعني enjoy جبره مستم قال عت جزء حلف كله نفتني حبيت تذكر كل جزء حيقد سنني سلام مالت هيكونن جن أنا قال عت enjoy مساعته I think جزء invest هم جبره جزء أنا قلقلوتيو أنا I encourage نحكم كا إذا أنا حبشة أبى سنة مبزحته we're adult center مهنياتو adult center زخونة cultures لازم أنا كأوت إناجن نا child center زخونة ministry كيد I really encourage you جن أبناء الفرستانكم أعتقد زاربي ليكم كل جزء صوت قبلي بدأ encourage okay سلازي تنترى سبعي update إندين زبلا حسب كنا كل جزء ورقة صحيفة تقدميتي نابو ريز متأت ترى سبعي أبيت التبلسي بعلا تقلت ياسي
ብዙሕ ተተሓዘ ነገራት ኣለዋ እሞ ቁሩብ ኣምፓክ ምግባር ከድልያ እዩ ዝብል እቲ ቀዳማይ እቲ ተራ እቲ ሮል ዝብል ባዕሉ ሲ ርእሱ ዝኸኣለ ዓብ ሓሳብ እዩ እንታይ ኮንቶ መሕዋት እዛ እስተዚኣ ክኸውን ከለውስ ኣብ ውሽጢ ኣታ ተራ ክኸውን ከለውስ ዝሓሰብዎ ደህሉ ክኸውን ኢሉ ካልኣይ እቲ ሰብኣይ ወይ ሃስበንድ ዝበሃል ባዕሉ እሱ ባዕሉ ከዓ እንታይ እዩ እቲ ሳልሳይ ድማ እቲ ቤት ሆም ዝበሃል እንታይ እዩ ዝብል ሓሳብ ማለት እዩ እቲ ተራ ወይ እቲ ሮል ዝበሃል ኣብ ገለገለ ባይ ዘ ወይ ቋንቋ ትግርኛ ንዛረቦ እምበር ከም ዘይፈልጥ ኣነ እንዳተረዳእኒ ዝኸይድ ዘሎ ምክንያቱ ቃላት ክሽገር ክትመርፅ እቲ ሮል ዝብል ኣብቲ ናይ እንግሊዝኛ ትርጉም እንታይ ኢሉ ኣሎ the function assumed ኢሉ assumed ኮይኑ ዘሎ function or part played by a person or a thing particular situation እጅቲ ሮል ዝብሎ ብትግርኛ ክንብሎ ተኮይና ድሕራ ባላሽ ይሓግዝ ኣለሁ ናይ ትግባረ ትጽቢት ማለት ሓደ ሰብ ክገብሮስ ዘሎ ትጽቢት ስለዚ ትጽቢት ክትገብር እንተኾንካ ከዓ ኤክስፔክቴሽን ኦኬ ናይ ሓደ ሰብሲ ኣብ ስራሕ ንዓይ ሕጂ ጆብ ዲስክሪፕሽን ኣለና እቲ ዘለኒ ጆብ ዲስክሪፕሽን እዚ ስራሕካ ዝበሃለሉ ኣሎ ንዓን ከማልእ ከዓ ሓላፊየ ይጽበየሉ ስለዚ እቲ ሮል ዝበሃል ትጽቢት ኣሎ ዝጽበኻ ኣሎ ማለት ክንረይና ንኽእልካ እቲ ሰብኣይ ዝብል ግን መን እዩ ሰብኣይ መን እዩ ሰብኣይ ንኣብነት ተባህሉ ኣነ ቀደም ቆልዓ ከለኹ በክ ነይረ ሓወይካ ሽዑኡ ክልተ ዓበይቲ ኣሕዋተይ ተባእስቲ እዮም ነይሮም ብጣዕሚ ተባእስቲ ምናልባት ፓስተርኩም እኳ ፈልጦም ይኸውን እዩ ንዓቢ ከለና ኣብ ገዛውትና ተባእስቲ እዮም ነይሮም ደቂ ዕዳጋ ሓሙሽተ ኣለኹም በዓል ቡርቃና ገለ ዝበሃሉ ነይሮም ምስኣቶም ግሩፕ እዮም ነይሮም እንታይ ይብሉን ነይሮም ኣነ ከዓ ትምህርቲ ፈቱ ባእሲ ገለ ኣይፈቱን እየ ነይረ ካብ ቀደም ኣታተኻ ሰብኣይ ደይኮንካ ንብለኒ እንታይ ማለት ሕጂ በቃ ሰብኣይ ዝብል ዴፊኒሽን ኣሎ ተረዲኹምኒ ሰብኣይ በቃ ዩረማን ዝበሃል ዴፊኒሽን ኣሎ እቲ ካልቸር ክሪኤት ዝገበሮ ኣሎ መን እዩ መን ከቆርፆ ነቲ ከምኡ ዝብል ሰብኣይ ከ መን ቆርፆ ክንርኢና ኣሎ ማለት እንታይ ፅልዋታት ከለዎ ነቲ ከምኡ ዝብል ናይ ሰብኣይ ዝብል ከ እንታይ ፅልዋታት ሓደ ሓደ ነገር ክንርኢና እቲ ሳልሳይ ከዓ ሆም ገዛ ማለት እንታይ ማለት ቤት ማለት እንታይ ማለት ቤት ክንብል ከለናስ እንታይ ማለት ድዌሊንግ ሃውስ እንታይ ማለት ኢና ንብል ዘለና ክንርኢ እዩ ኣብ ሓሳበይ ዘሎ ማለት እዩ ኦኬ ስለዚ ቅድሚ ናፍቲ ትምህርቲ ሕቶ መኻድና ሶሪ ኣቀዲመ ክነግረኩም ነይሩኒ ስታይ ክሓተኩም ፊሮን ወረቐትን ክትሕዙ እሞ ዋላ ተዘይሓስኩም ምናልባት ገለኹም ኣብ ስራሕ ክትህልው ትኽእሉ ትኾኑ ኢትስ ኦኬ ሓንቲ ዝሓተኩም ግን እንታይ እዩ ኢንተራክቲቭስ ክንግበሮ እሞ ብዛዕባ ሰብኣይ ክንሓስብ ከለና ንኣብነት ምፅኢ ለሲ ሰብኣይ ክትሓስብ ከለካ ተቀዳማይ በቃ ሰብኣይ ትብሎስ መን እዩ ተዝብለኩም ኣብ ኣእምሮና ዝመፀና ሰብ መን ተሰቡ of course ገለኹም ኣነ ትብሉ ትህልው ትኾኑ ኢኹም ዳሓን ካባና ወፃኢ ካባና ወፃኢ ሰብኣይ ንብሎሲ መን ኦኬ ሓንቲ እዚ ኣሕሰብዋ ካልኣይ ብዛዕባ እዚ ሰብ እዚ ሓሲብኩሞ ዘለኹም እንታይ እዩ ትሓስብዎ ባህሪ ወይ ግብርታት ወይ ተግባራት እንታይ እዩ ዝሲ በቃ ወይ ኣብ ገዛውትኩም ካብ ዘለዉ ሰብኡት ወይ ካብ ሕጂ ካብ ትፈልጥዎም ወይ ርእስኹም ተሸምኩማ ከዓ ንስኻ ካብቶም ብፆትካስ እንታይ በቃ ቀዳማይ ነገር ሰብኣይ ዘበለካሲ እንታይ ሓስብ ኣለና ዶ ኦኬ ሳልሳይ ከዓ ስለምንታይም ከሳቶምሲ በቃ ሰብኣይ ኣቢሎም ቶም ባህርያት እቲ ሰብ መን እዩ እንታይ ባህርያት ሕጂ ንኣብነት ብዛዕባ ሓደ ሰብኣይ እስኪ ሕሰብ ተይለኩ ንኣብነት ሕጂ ምፅኢ ለሲ ያዕቆብ ወይ ኤርምያስ ንዕናይ ድራር ክወስደኩም ኣበኻ ትደሊ ተይለዮ I'm pretty sure ገለ ነገር ክመፀካ ይቦምካ እንታይ ዳታ ቦታ ተይለካ ከዓ ንሱ ተሓስካ ትገልጾ ባህርያት ካቅብሉ ስለምንታይ ከተም ባህርያት እቲኣተን ፈቲኻ ከዓ ነግረኒ ሰብኣይ ለተዝሓተኩም ቅድሚ ናፍቲ ትምህርቲ ምኻድና ንመን ንሓስብ ኣእምሮና መን ይመፀና ካልኣይ ብዛዕባ ትንሓስቦ ሰብ ባህርያት ከንታይ እዩ ቶም ባህርያት እቲኣቶም ከስለምንታዮም ቫልዩ ንገቡ ስለምንታይ እዩ ዝኣገዳሲ እንድሕር ኢልና መብዛሕትኡ ግዜ we're not free from our past experiences
كم من الله بزي كرينا طلق اندابلنا خنا اتوينا بزي يقدس يزلكم كاب حلف تمكرتاتنا نصح نكون اينخلنا as a matter of fact this is زي حجي موعي ስለዝኾነ ታብዚያ ተኣምኑ ይዘለኩም ምንም ስለዘይኮነ ናትና ፐርሰናል እቲ ሶሻል ኢንተራክሽን ዘሎ ነቲ እንሕና ኢንቴንሽናሊ በሐቀና ንፈልጦ ባህሪያትና ዘይኮነሲ ንዑጥራይ ዘይኮነስ ነቲ ንሕና ዘይተረዳእና ባህሪያት ከማን ዝጸሉ ፐርሰናሊቲ የጥሪ ንኣብነት ንዓና ክርስቲያናት መታን ክርዳእና መጽሐፍ ቅዱስ እንድሕርኬትና ጴጥሮስ ንጎይታናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ፈሎው ዝገብር ዝነበረ ሐዋርያ አይኮነ ድሓራፍትና መጨረሻ ሰዓት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክስቀል ክብል ከሎ እንታይ ኢልዎ ኩልኻትኩም ክትክሕዱን ይቆም ኢሎ ጴጥሮስ ታይሉ ኩሎም እዚኦም ተሓሓዱኻ ኣነ እንታይ ይገብሩኒ ኣይክሕድን ኢሎ ድሓርኩም ጥራይ ከ ዘይኮነ እንታይ ገይሩ ለና መጽሐፍ ቅዱስ በቃ ስጋዕ መጨረሻ ስዒብዎ ከምታ ዝበሉ ምክንያቱ በተኺነ ትሰግድቲ ሕማ ኣይኮነንኩም ምባል ናይ በሐቅ ኸኣ ስጋዕታ ዝኻኣለኻ ኸይዱ ድሓር ግን ኣብ መንጎቶም ሓለውቲ ከሎ ግን ታሰበይቲ መጽያም ሰሓተተቶ ከም ሰብ ሰጋኢሉ ኣይፈልጦን ኢሉ ታሰበይቲ ግን ታይላ ሽዕታ ገረድ ኣዘራረባኻስ እንታይ ገብረልካ ኢላቶ የፍልጠካ ኢላቶ ንሕና ስመራ ከለና ተዝክሩ ይኹምሽ ዘምናይ ወፃ ንብሎም ነበርና ወይ ገጾም ወላ ሃላ ህብሉ ኤርሚያስ እኳ ደሓን ይሃን ይርካ ኣብ ቀደምካ ወላ ትነርካ ወይ ለና ደሓን በረ ወይ ካንታይና ንፈልጦም ኣዘራርቦም ኣይኮነን እንግሊሽ መልቆም يقن اللي يبلو ولا بك خيتردهم ستلويطهم اذن كابزي عد بصيحكم تفلط انا لمجمرا غزي انا قلت عامه اديس ابا خير هاجرنا سغا زخف ان اديس ابا مسكدكو كم تلوطكو شعي ترديني كي ترداني ግን እንታይ ይለውጥን እንድሕሪልኩም ግን እቲ ሶሻል ኢንተራክሽን ዘለን ንብዛ ዓዲ ካል ዝተፈላልየ ነገር ግን ታይገሩ ነቲ ኣነ ዘይፈልጦ ባህሪይሲ ጸሊም ንጽን ግን እዞም ሕጂ ሰብኢልኩም ሓሲብኩም ወዘለኩም ሓዞሞ ድሓርክም ምለሶይና ሰብኢልኩም ወዘለኩም እንታይ ካራክተሪስቲክስ ይነዘብዚ በቃ ቀልጢፎ በምሮኩም አንጽልኩም ካላይካ تبهرخ سلامنتاي يكون صحتكم value ጌርኩም there is a value attached to it value ግን it's a choice እንመርጾ ነገር ቁልብ ጥላቂና ከምረይና እዘን ሰለስተ ዚኣተን ግን ሓዝወን ይኹም ኦኬ ስለዚህ ኣፍታ ቃል ባዕላ እዛ ሜኒዩ ሰብኣይ ትብል ዘላ እታ ሰብ ትብል ፎንት ዕብያ ዘለኹ ኣገዳሲት ስለዝኾነት እያ ሰብኣይ ቅድሚ ኣብ ሓዳር ምእታው ቅድሚ በሓዳር ዲፋይን ምግባሩ ቀዳማይ እንታይ ሰብኣይ ሰቢ ኦኬ ሰብኣይ ሰቢ ሰብ ስለዝኾነ ኸኣ ክንፈልጦ ዝግባአና ነገር ብዛዕባ ሰብ ኣሎ እግዚአብሔር አምላኽ ከኣ ንሰብ ካብ ሓመድ ምድሪ ገበሮ ኣብ ፍንጭኡ ድማ ትንፋስ ህይወት ውትበለሉሞ እትሰብ ከአህያው ነፍስ ኾነታ ነፍስ ትብል ዘላኡ ሶል ዝብል ዘይኮነስ ነፈሽ ዝብል ዝንቀሳቀስ አካል ማለት እዩ ስለዚህ እግዚአብሔር አምላኽ ካብ ሓመድ ጭቃ ገይሩሲ ንወድ ሰብሲ ሰብ ገይሩዎ ይብል ኣብ ተሰሎንቄ ክዛረብ ከሎኻ ብዘሎ መንፈስኩም ነፍስኩም ስጋኹም ብዘይ መንቅብ ትርከብ ይተሓሎ ብምባል ወድ ሰብ መንፈስ ነፍሲ ስጋ ዘለዎ ምዃኑ ቃል እግዚአብሔር ይዛረብ ኦኬ it's very important ብዙሕ ዶክትሪናል ዝኾነ ነገር ትንክፍ አይደለም ግን ኣብዚ ሄር ስፕሊቲንግ ዝኾነ ነገር ሰብ መንፈስቱ ነፍሲ አበያቱ አበይ ወጽ ገለ ተዘይት ፋና ግዜ ጽብቕ ምክንያቱ ብዙሕ ዝረብሕ ነገር አይኮነን ኣብ መዓልታዊ ህይወትና ድማ ዘምጾ ለውጢ አይክህልዎ ኢደር ምርዳ ክልት ዓይነት ግን እቲ ሰብ እግዚአብሔር ዝፈጠሮ ግን ስጋ ኣለዎ ደጋዊ ዝኾነ ማሕደር ኣለዎ እዚ ደጋዊ ዝኾነ ማሕደር ከብምንታይ ይጽሎ ተልና ሓደ ጄኔቲክስ አለ ኣነ ከምዚ ኮይነ የዘለኹ ጸጉረይ በርሕ የዘለኹ ኤርሚያስ ምጽጉሩ ስለዘሎ ክልቴና ዘጋፋት በሓንሳ ነርና ኢና በሓደ ህወ ግን ሳምሃው ክልቴና ኸማ ንሕጸብ ኢና ክልቴና ንገዝኦ ሻምፖም ሓደ ኸውን ኽእል ግን ኤርሚ ቁሩብ ጽንዕ ዝበለት ናይ ጸጉሪ ጂን ኣላቶ ኣነ ኸኣ unfortunately ጽንሓትን ከይደ ኦኬ ኣነ ጽልም ዝበልኩ ኤርሚያስ ዝቀሐ ወያቆም ከምዛ ዘለ ኸይቶም ካልኦት ኩላትና ጄኔቲክስ እንታይ ዝገብሮ እዩ ኣሎ እዚ ፋክት
اوكي ካልእ ግን ብንበልዖም ብኸባቢናን ብስርዓታት ህይወትናን ጻዕቂ ስራሕናን ድማ መልክዕናን ናብራናን ይላወጥ ብኸልበትበት ኣብ ኣስመራ ከለኻ ብእግርኻ ሙሉ መዓልቲ ፀሓይ ኮለል ክንብል ንውዕል ነርና ቀጠንቲ ዝማደና ገለ ነርና ምክንያቱ ትናብራ ከምኡ ስለዚ ሓደ ሰብ ብስርዓት ገይሩ ዝብቅስ ብስርዓት ገይሩ ዝምገብካ ኣካላት እንታይ ይኸውን እዩ በቃ ኣብዛ ዓድኻ ንሪኦ ኣለናኻ ደቅና ንሕና ደቀቕቲ ኮይና ደቅና ግን ከክንዲ ገለ ኮኑ ኣለዉ እንታይ ከዓ እሱ ተኣመጋግቦኦም ዘለዎም ነፃነት ከዓ ከምኡ ኢሎም ፍሎሪሽ ንክገብሩ ከዓ ፈቒድሎም ኣሎ እዚ ኢንፍሉንስ ዝገብሮ ነገር እቲ ካልኣይ ናይ ወዲ ሰብ ክፋል ግን ክንርድኦ ዘለና ግን ወዲ ሰብ ከዓ እንታይ እዩ ነፍሲ ከዓ ኣለዎ ነፍሲ ድማ ኣተሓሳስባናን ስምዒትናን ዘጠቃልል ነገር ስለዚ ነፍሰይ ተጨነቀት ዝብል ስለዚ ከዓ ነፍሲ ምስ ነፍሲ ሳሙኤል ናይ ዳዊትን ናይ ወዲ ሳኦልን ክዛረብ ከሎ ነፍሶም እንታይ ገበረት ይብል ተጣበቀት ይብል ኢሞሽናሊ ኮኔክትድ ምዃን ማለት ነፍሲ እንታይ ትገብር እያ እዚ ንሓስቦ ሓሳብ እዚ ንሓስቦ ሓሳብን ስምዒትናን ድማ ኣብ ነፍስና እዩ ዘሎ ኣብኡ ከዓ እንታይ ይፀልወና ኣተዓባብያና ፀልወና ባህሊ ከዓ ፀልወና ኣተሓሳስባና ተመክረና ናትና ፐርሰናል ዝኾነ ኤክስፒሪየንስ ድማ ይፀልዎ እዩ ካልእ ከዓ መገድና ድማ ይፀልዎ እዩ ከመይልና ናብ ዝመፂና ከዓ ይፀልወና እዩ ኣነ ሕጂ ኣብዞም ትህሉ ትኾኑ ኢኹም እዞም ሕጂ ብበረኻ ኣቢሎም ብገለ ዝመፁ ብጣዕሚ እየ ዘድንቆም ሕጂ ጥዑያት ሰባት ኮይኖም ምኻዶ እግዚኣብሔር ረዲእዎም እዩ ናይ ብሓቂ ሰብ ተኣምር ግን ረሲጅዋል ኣሎ ናይ ኩሉ ተመክሮና ግን ረሲጅዋል ማለት እንታይ እዩ ተረፍ ግን ኣለዎ ንኣብነት ሓንቲ መንፊት ኣምፂኻ ማይ ተገይረላ ተደፊኤ ማይ ኣብ መንፊት تا منفيت ما يتحزد اوكي تا منفيت امصي بزح اكو يتحزد امبري ماي نا منفيت دفي بزح اكو توص تا منفيت شك تغيريا ግን ነጥብ ማይ ይሁን صح እንታይ ማለት እሱ ከዓ ኣብ ህይወትና መዓልታዊ ዝኾነ ነገር ናይ ሕሉፍ ተመክሮታትና ብጫ ክብል ተኽእሎ ኣለዎ ስለዚ እዩ ገለገለ እዋን ንኣብነት ሕጂ ትሩ ስቶሪ ትማሊ ምሸት ስራሕ ጽቡቅ አይዋልኩም ሓደ ነገራት ኣሎ ክንገብሮ ዘለና ቁብ ጽብብ ኢሉና ውዕልስ ኢሞሽናሊ ኤግዞስትድ ኮይነ መጽ ደሓር ገዛ መጽ ከዓ ሓደ ዝዳለው ነገር ኣለኒ ሎም ንጎ ስራሕ ከኣቱ ስለ ዝነበረኒ ኣጋጣሚ ዝኾነ ሓድሽ ነገር ክግበር ኣሎ ኢሎም በዚ ናይ ኮቪድ ላስት ሚኒት ስለ ዝነገሩ ዝውድኦ ነገር ነይሩኒ ንዕኡ ክገብር ኢለን ካፊ ሾፕ መስኮትኩ ኣብቲ ዳቡን ከዓ ሰብ ህዚቱ ገለ ከዓ ساعتين قالن كيس لو تكون حجي نايز كله توهلي يمسلني مسدقي كارتان تصاطنا نمس كارتان تصاطنا كارتان لا تصاطنا خلنا نغركم ما يكبدني كمزي فيزو يثبتها بتطقمن زي تطقمن سي مرو مشف قاقو مامسي تو بوينت وور قطوا بيدنا انت هيلم شعو خيدوا لعل صحتكم مو او خيدكم قال نغر رايو انا مدكسي كوينه كدنا لما انت تسنافقون ولا تنقلعتكم انت هو يمسلكم تزوعلكو او وشت انت يتريفو قال نجارات ريكو سلازة ترفقها نيش يتريجر مسمته بتشقيلو أبسمعتي كذا تجمعوا سقعتهم قلت زستوعبوا يقولون إزي تيجوا عزونا every day إن جبرو نجار نتناتنا بحري influence يجبرو إزي ناي نفسنا نجار اتصال ساي ناي ود سب أكل منفسنا إيو يا منفسان سلزقكم إرداكمي شو بملك عمله التفضل حدش سجلت ناوش تسجلوا تيجي أبيهر أب وانجليو هاللسان ساي معرف التمنفس نتمنفس يولدكم زولو the spirit gives birth the spirit أتي هب أملاك زولد منفس أتي مس أملاك حبرت زبادر أتي أبيفيسون كلاي معرف موت نيرو هيوت ززارة زي تمنفسنا يسوق بملك أملاك تفتيرو ولدنا على جابي هريرك جن أبسب أي سب زبهال define كنجبر كلنا جن نتمنفسو رينا سب أي نقولينا نتسجو رينا جمع ويل نسجو كأورو نقولينا حدا جدي أب حدار سلزلنا جن يا حجن وصلنا نجار إلا أدم ينيرو سبوع خمسين كاميرات كابتمرتنا حجة معلها وزنبرنا خفلنا جن نفسنا هنا حساس وان تي نحدث بحجي define النجبر لبن إذا نفسنا زبد سلازي تقدم يمكن حزود لازم نكون تايو سبعي سبي هزروي يوتيوب تكوني يقوم جن it's very important that سبعي سبي سلازي قدمني حدار مزرابنا قدم خالق مزرابنا تقدم يتمردو زلنا
سبعي سب سلازخونه خا نتسب كتصلو زخل نغرا انفلونس يغبرو اذا تقدامي تنحزاز لنا اتخلئت دما اتترا وي رول لنا يزلنا معناته انديو بزعبا رول كنحسب كلنا خا مستقدمنا ابو عمركم حزو زبلكم سبعي امونتم قبلات غيركم زوسدكم بحري رينا انا ابز حجي اذن حسابات زياتن كنرئي دس زبلنا اوكي سلازي بزعبا زي سبعي زختزاربو خلهم وي حجي ام مجمريا مني ابغز سبعي تبلو سبسي مني مسبلكم ابو عمركم زخونه سب نصفو حاليت حتى زحتتنا يا خا اوكي سبعي حسب تباهيل كم حسب كاس انتي سلازغبر وي دما انتي بحريات وي دما بزعبا من تاي متنيات خنسب زي ابو عمرخا نصيفا إلنا خا اي هوب مچم ابو عمركم قال بحريات نصيفكم خول سلامنتاي كزون بحريات زياتهم فالي غيرتاي كا اي هوب مچم قرب غزي وسلكم على دحر تحسبوا القرب مس غزي خنكيد سلدلخ هو كلكم بالله اندحر قرب سلو داون كغبرالني بعد ارمي نغرب اوكي سلازي اندحر ازيلكم حاسبكم ني حدث ترى انتايو سبعي زبلو I don't know how appropriate it is ግን ኣብ ቸርችና በረኸት ዝበሃል ሓውል ሽማግለና ሓደ ግዜ ስታቀና ነርታይሉ ሰበይትስ መጽን ኢልወና ብዛዓዲ ንወደን ክሪያ ናይ በሐቅ ዲዩ ጆክ አይከልክም ግን መጽንሲ دحار سخاره سيعو سبيت ملواس حجزني لاتو ملواس حجزا قال خريام بوعي لم سبيتو دحار مشت كل مسودادو خفلو نديو خلا خلو بعل كستخخنلو بعل كستخلا سوا خيدون برخالو قليلاتم تمتعبيتو ما قاديلو بقى سقع حجفت برخالو لواسي سبيتها بتناتن حساب اندي كاب تدبير كامل واسي تدبير كامل تقاس حيش زوديلو نويلوان هجي بناتن سبنا انتايو بقى برين حيزو تكو سباي سلا كونه بناتو سباي تريهم خا نسبيتو زحجز حجزا كوميتر زقونه تترى ترول جن انتاي كمتصزخلي كونفليكت كمتصزخلي ديفاين تزيجركا اتنا حدن مشلم زخول نحد خا موارد خون خلي امنتاي تبغيسو جن افتي value systems choose نقول انا حجز اخراباتها غير زلخو لما انت تيشرت غير وعلنا قدم 10 دقيقه هون من قدم بروجرام مجمارس قدم 10 دقيقه زي اجر سلامنتا اخراباتها غير كراباتا مغبار ማለት ፕሮፌሽናል ይዝብል ሐሳብ ስለዘለኒ ፕሮፌሽናል ዘበለኒ ቫልዩ ካ ኣብዚ ዘለና ሕብረተሰብ ናታትኩም ሕብረትን ከምዝግብዩ እንበር ካልኦል ሓንታ አይኮነ ስለዚህ بزعباتي رولس كن حاسب كلنا انفلونسز غبرو نغرات አለው اوكي እቲ انفلونسز غبرو نغرات كنታዮም ከአምራያ ማገዳሲ ስለዚህ ተቀዳማይ ባህሊ ኢንፍሉዌንስ ይገብር አደይ ነቦይ አብስመራ ስለዛዓበና ስድራይ ግን ካብ ሃገረሰብ የመጽ መስመራ ብሹም ያተጽው ስመሮም ያተጽው داشا تمصي ግን ነያ ሐስክ ቦሎ አያይና ነው ነያ ቦሎ ትብል እጂ ሓደ ግዜ ዘይርስዖ እንዳኸድና ከለና انا መስቦ ይሄዳለሁ አዴ ካደ ድሕሪና ገለ ነገር ደልያ መጻ ተመስገን ይልሃኒ አቦይካ አዴ ኻጽዋ አካላ ምخد ስማዓያ ማክበኒ ይखाይሉኒ انا ናብ አምለሳለሁ ሰሓ ተመስገን ትብል ድሓር አንዳ መጻኹን ተኾይና ተመስገን ትብል ሸቆረም ስወልክ አንተ ደንቆሮ ነቦኻ አይደለ ይልሃኒ وتصوعي لا تقول ابزقم كل سبيله كمالتي تباهلي الصقعبا يبغزا جن اسمروناتي باهلي انفلونسس يغبر ترديهمني كندي ابعدنا لو كالتشر نفلطو زنبرنا اتاتاي تخمدور هوس 10 شات تباهل ايكونه مخنياتو ناي سباي ديفينيشن انتاي بقى 50 بيلو دغه حدا خلت تعبيلو تمصي سباي زبال ابچرچ خاخم زخونه سباي نبلو ديفينيشن علنا انتاي انفلونسس يغبرو باهلي تخيل امنتي ريليجيوس هنا كونفيكشن تسالساي غيزي ወይ ድማ ጀነሬሽናል ዝኾነ ጊዜ ናብነት ናይ ወለድና ዝነበረ እምነት ጊዜ ናትና ነንበይኒ ወይ ንሕና ካውናው ኢቫንጀሊካል አመንት ወንጌላን ኮይና ከም ዓበይቲ ሕዋትና ዝገበሩ አበስመራ ሙሉ ወንጌል ዲ መሰረተ ክርስቶስ ቃል ህይወት ከለና
كم عبيتو زنبورو سباتن أبانان زلو خما خب أمنتي يفلالي تي generation زمتو زعبا ترى role of a man دما define بيخوني اتصال سايكا personal زخونة experience نابنت أنا حجيس مراخ اللخو أبجزانا مصوب كيركا بعلها أوريس كم بلع لموت لزخونة أبجزاي منوت أدمي أبجزات أحسن رحني رأي فتن أبوي نجيب جزاء قال فتن كله رأي اللخو كوتاس sort of liberally نعبنا قال لي وخا اللو خا نو سايكونتنا تعبابي نورو تباهيلو سبعي خون كله شنتاتي أولد كالله قال لي أنا ذكر حدا وانا حجنا وحكي زي قبر أنت حفتي سبعي انتايو قال لي نحن زارب كلنا نايس إنجلس جهر وانا نايب لبادي ولا سبعي كمارو هندعي أنا سبعي كشنا خاطهم أنا يقولون تأتيس بك إنسان تريز خون that's her choice انتاي يقنسو ناتا personal زخونة تمكرو شيب زقبرو يبزعبا سبعي زي ባህል ግን እንታይ ማለት እዩ ባህል ዲፋይን ዝገብሮ ነገር ግን እንታይ ልምዲ እዩ ቋንቋ ኣለዎ ስርዓት ኣለዎ ካልእ ባህል እንታይ ኣለዎ ኤክስፖዠር ኣለዎ ኤክስፖዠር ማለት ብትግርኛ ስለ ዘይፍለጥ ታቃለ ኤክስፖዠር ገሪያ እንታይ ማለት እዩ ኣብ ዓዲ ከለና ብዛዕባ ናይ ሰብኡት ሮል ዝነበረና ምርዳእ ኣሎ ኣብዛ ዓዲ ከማኔ ገሌና ንሽሙድ አይና ኣብዛ ዓዲ ዘለና እምበር ንዝብዛ ዓዲ ዘሎ ካልቸር exposed አይኮንና ስለዚህ ስጋ ሕጂ ከም ናይ ሰብኣይ ዝኮንና ኣለና ከምታ ናይ ዓዲ ኣነ ኣፍሪጅ ዝነበረ ኣይበልዕኒ ዝበለ ሰብ ይፈልጣል ኣብዛ ዓዲ ምክንያቱ ኣብታ እዋን ዝነበረት ምርዱ ንሳ ስለዝኮነ ባህሊ ክንብል ከለና ግን please hear me clearly ብዛዕባ ናይ ኤርትራ ናይ ኢትዮጵያ ባህሊ ወይ ድማ ጀነራል ኣይኮነን ባህሊ ማለት ሳብ ካልቸር ዘለዎ እዩ ምክንያቱ ኣነ ናይ ገዛና ዝዓበኹላ ባህሪ ካብታ በዓልቲ ቤተይ ካብ ስድራ ዝዓበየትላ ባህሊ ይፈላለዩ ኣብ ውሽጢ ስድራ ባህሊ ኣሎ እንዲያውም ከማነ መብዛሕቲ ግዜ ኣቦታት ኮይና ኣብ ገዛና ክንኮኖ እንደሊ በታ ኣብ ገዛና ዝረኣናየ ነገር ሳብኮንሽስሊ ዝተፀለና ሰባት ኢና ከምኡውን ኣለዋ ደቂ ኣንስትዮ ብዛዕባ ተራ ሰብኣይ ክሓስባ ከለዋ ተቀዳማይ ምናልባት መብዛሕቲ ክና ይፈልጥና ኣብዚ ኣቦኹን መፂክን ክኸውን ይኽእል the problem ግን ነቦኹን ክትፈልጦ ከለኽን ከም ኣቦኹን ዳይ ክንፈልጥ ክንኦ እምበር ከም ሰብኣይ ልክና ይፈልጥ ክንኦ ከም ሰብኣይ ክትፈልጦ ተደሊኽን ነዲኽን ሕተታ ሽዑ እቲ ብሩኽ ኣቦኹን ጨቃ ምዃኑ ከምዚ ሰብኣይ ክን ሕጂ ዝሕጉለክን ዝሕጉል ምንባሩ ክትፈልጣ ይኽእል ሰብኡቱን ከምኡ ብዛዕባ ንስቲ ማለት እዩ ኣደይ ኣነ ሕጂ ብጣዕሚ እየ ዝፈትዋ ኣይ ጋረንቲ ግን ነቦይ ከዛርቦ ከለኹ ግን ኣደይ ከዓ ተኸቢላክ እያ ነቦይ ምክንያቱ ንዕኡ ሰበይቲ እያ ንዓይ ኣደ ሰብኣይ ከዓ ንዓኺ ቦኺ እምበር ንሰበይቱ ግን ሰብኣይ እዩ ሕጂ እሱ ግን ኢንፍሉወንስ ይገብረና እቲ ባህሊ ኣብ ገዛና ዝዓበናዮ ነቲ ዝዓበናዮ ሪያሊቲ ግን በትናትና ቫልዩ ስለ ንሪኦ ናብ ዝተፈለየ ኮንክሉዥን ክንበፅሕ ንኽእል ኢና ስለዚ እዚ ባህሊ ኢንፍሉወንስ ይገብሮ እዩ ነቲ ተራ ናይ ሰብኣይ ካልእ ብዛዕባ እምነት ዓይነት እምነት ክርስትና ምርዳእ ብዛዕባ እምነት ዘለና እቲ ዘለና መጠን ፍልጠትን ድማ ኣብ ክርስትና ከመይልና ንነብር ኢንፍሉወንስ ይገብሮ ሓደ ካብቲ ጎይታ ባርኽኩም ንዓኻትኩም ኣፀቢቐ ክንእደኩም ኣብ ቸርችና ዘይገበርናዮ ነገር ትገብሩ ዘለኹም እንታይ እዩ ኖ ኣራውንድ ዲስ ቶፒክሲ ክንፈልጥ ንደሊ ኢና ብምባል ኣብ ሓዳር ፎከስ ጌርኩም ፍልጠት ሲክ ብምግባርኩም I commend you ፍልጠት ግን ሎሚ ብፍላይ ኣባና ኣብዞም ኢቫንጀሊካል ፔንቴኮስታል ዝኾና ፍልጠት ኣእምሮ ሪጀክት ዝተገብረሉ ዘመን ስለ ዝኾነ ብዙሕ ጌጋታት ንርኢ ኣለና ኸውን ግን ኣይግብኦን ፍልጠት ፅቡቕ እዩ ናይ ኣእምሮ ፍልጠት ፅቡቕ እዩ ዝተማህረ ሰብ ፅቡቕ እዩ ስለዚ ብዛዕባ እምነትናን ብዛዕባ እቲ ጥልቕ ዝበለ ምርዳእሲ ኣለና ድዩ ከዓ ኢንፍሉወንስ ይገብሮ እዩ ነትናትና ላይፍ ስታይል እቲ ፍልጠት ብዛዕባ ፅድቅን ቅድስናን ወይ ድማ ብዛዕባ እቲ እምነት ዘለዎም ሰባት ምርዳእ ቁርብ ዝብል ስለ ዝብል ሓደ ግዜ 8 ጊዜ መዓልቲ 8 ጊዜ ፕሮግራም ንጉሆ ሰንበት ዝሕቀት ርብ ንፍቲ ወልከፍ መዓልቲ ሓደ እንዳገበሩ ኣብ ጥዕንኦምን ኣብ ጥዕና ስድሮኦምን ሪጀክት ዝገበሩ ሰባት ብዙሓት ኣለዉ ከምኡ ክንከውን ግን ኣይግባእና እንታይ ከዓ ዝእትይዎ የዋህነት ፍልጠት ዘይብሉ ግዜ ዘመን ኢንፍሉወንስ ገብሮ እዩ ንተራ
simple example مسكيزينا متان كنكي نابحتن ملس متان كنده أبوتاتكم صحاتكم من رأسكم رأيوا I don't know كابهاتكم أناس كم تانا يبوي يبزا جزاي زلوا خذوا سبعي تهليو بحرك أسيرنا خنزاربينا مالتي جن generation تاي قبرأيو يغيروا سلام تايقا حدا فلتات يوسخيو facilities يوسخيو تمكرو يوسخيو انت تصبو انت حماق كا نايسب قنعزم له فاليو دما بزمن بستفلالي انفورميشن لوقت لزخونه زمن كا يلوطوي and it is على تمكرو ناتنا experience او ولدس تراي اب حبرتسب تراي اب غزينا نريو ان نبرلو نغرات كا سلامن تايم زيوم اگدستي اندحريلنا اتنايسب اي ترى بزوم كله ما تحت تريوم زلخو زتتصلو ስለዝኾነ define ክንገብሮ ከለና ወይ ድማ ንርእስና ክንሪኣ ከለና ኦኬ ናይዚ ፕሮዳክት ባይ ንሓስብ እዚ ሓፍ ኦኬ ኣለና ድማ ሓንሳ ኦኬ ጽቡቕ ስለዚ እቲ ሳልሳይ ነጥብ ክንሪኦ ዝደሊ ድማ እንታይ ገዛ ማለት ከንታይ ወይ ድማ ቲ ሆም ዝብል ስለዚ ሰብኣይ ሰብ ይናሪና ኣለና ብዛዕባ ናይ ነፍሲ ጉዳይ ሪና ኣለና ብዛዕባ ሮል ተራ ዝብል ድማ እቲ ተራ ኢንፍሉዌንስ ክገብሮ ዝኽእል ነገራት እንታይ how does it get influence ክንምለሶ ኢና በባሕርና ኮይና ግን ብዙሕ ፋክተርስ ኢንፍሉዌንስ ይገብሩ እቲ ገዛ ዝበሃል ከንታይ እቲ ሆም ዝበሃል ክንሓስብ ከለና ኣክሽን ኣይኮነን ተግባር ኣይኮነን ገለ ሰብኡት ቢዚ ኢና ብጣዕሚ ኢና ቢዚ ገዛ መፂና ኾፍ ኣይንፈልጥና እና ንገብር ኣብ ገዛ መፂና مسمار حسكا ترقح مبال قال مبال حجي قبل كلهو قال لي خنك على قناه تفيدي شو واي كناتيكم تزخون اللي كف لمسوا على التلفزيون تري قالت لا صوت سنفنا قالفنا مالتنا تطعي نغرنا اكشن ايكون جبر ايكون جزا زبحال تبجزا عندك انستيمكم جبر سرحه نقول عجل طن that's not home so it's so كله ترف زخنا اوكي after መንፈሳውነት ከሆን ከሎ ጥራይና እንታይ ንብል ማርታ በብዙሕ ነገር ተጨናቅ ኣለኸ ንብል ማርያም ግን ካብኣ ዘይወሰድ ግደ ሓርያ ኣላ ትብል after መንፈሳው ጥራይና ንገብሮ ኣይኮነን ኣብ መዓልታዊ ህይወትና እትኻባና ዘይወሰድ ኤክስፒሪየንስ ምስ ጊዜና ምስ ሰባት ምሕላፍ ምስ ደቅና ምስ ሰብኣይና ምስ ሰበይትና ምስቲ ኢምፖርታንት ዝበሃል ነገር ጊዜ ምሕላፍ is very important ተግባር ኣይኮነን እንታይ ዳ ወይ ንብረት ቁሳዊ ኣይኮነን ገዛ ዓብ ክትገብር أحط تجزء وهبت تجزء that's not the issue انت دا يتحدى بحرينا سباتن تمكرتات اوكي سباتيوم هذا experience مالت اتسبيو اتحدر وتبيت البحال اتي امنغوتهم سبات زلو تمكرو يخا اتي هم زبون ارمي فلطو ስለዝኾነ ተዓባብየ انا خعب ከለኹ ሓንቲ ገዛ ነርህና ገዛ ክብለኩም ከለኹ ሃውስ ኣይኮንኩ ሓንትሩ ቦይናተይ ናይ ኩላትና በኣ ሳሎን ሳክሽነ ስቶር መኻዚኖ ኩላ ነገር ሳያነ ግን ሙቅ ዝኾነ ገዛ ነይሩ ስኻ ሰዓ 6 ቢሊ ቦይ ገዛ ዝኣቱ ንመጽእ ገዛ ክንጻወት ክንደጋደግ ከተብል ተምሲ ሰዓ 9 ክትኮም ከላ ቦይ ቀልጥፍ ስለድቅስ ኣባ ከለ በታሳሎ ኣትንቆልዑት እንዳለ ጎቦ ኸውን ገለ ታታዊዱ الجزء بزحه ابዛ عد መጽና አምላህ ረድኡና መናካመ ደቀሲ ገርካስ ኦፊስ በሃል ገርካስ ገለገላቲና ግን እቲ ዘሎ ተመክሮ አመንጎ ሰባት ግን ኣብቲ ዝሓለፈ ጽቡቅ ግን አይኮን ምክንያቱ ዊፌ አይፈው ብዙ ተጋገበ ነው ስለዚህ ኦኬ ስለዚህ እቲ ሰብ እዩ actually we need to downsize ሓደ ግዜ ህይወትና ምክንያቱ እቲ ማቴሪያል ነገራት just በቃ ጽቡቅ ነገር ክኸውን ስለሚደለ that's why ሕጂ እቲ ባህል ዝበሃል ነገር ኢንፍሉዌንስ ገብረና ዝባንካው ደቦ ይራአዮ ከብድኻ حمل ملአዮ ኮታሲ ንደገዘ አመተዳ አንበር ኣብ ውሽጢ ዝጠመታ አካይዳ ስለዘይ ንኸይድ ብዙሕ ጎደሎታት ኣብ ህይወትና ዝረአ I don't know ኣባይ ዝረአ ኮምፕሊኬሽን ስለዚህ ካብዚ እቲ ናይ ሰብ ምዃኑ ተሓዳር ዝበሃል እቲ ሆም ዝበሃል ነገር ኣብ ግምት ክንት ኤሌመንተሪ መስል ኸውን ግን بإنتنشن كنسمعه ስለዚህ ኦኬ ስለዚህ አድህብና ሰብ መስማዕ ኦኬ ስለዚህ እቲ ተራ ሰብኣይ ዝብል እቲ ቀዳማይ ዝራእናዮ ኣብቲ ሰብኣይ ዝብል
النفسي أتحسس بازبرينا أفترى زبل دما ባህሊ እምነት ዘመን ተሞክሮ ዝብሉ ከም ዝጸሉ ርኢና ኦኬ እዚአቶም ካብራናዮም ኣብዚአቶም እንታዩቲ ካመን ዝኾነ ነገር እቲ ኣብዚአቶም ኮመን ዝኾነ ነገር እንታዩ እንድሕሪልና ነፍስ ወከፎም ዘም ትርእዎም ዘለኹም ዝጽለውን ዝልወጡን ግናኸ ከም ክርስቲያናት ድማ ጽኑዕ ምዕቀን ሒዝና መምዘን ዘለዎ ህይወት ሒዝናሎም ክንከይደሉ ባህሊ ይጽለዩ ሓለፈ ሓደ ፓስተር መጽዮምና ካብ ዓዲ ክወጽሒሎም ኣብዚ መጹ ኸድዮ ዕቢሎም ሰብኣዮ ድሓር እንዳዓለልኩም ከለኹ ተመስገን ወዲ إذا عدهم فتيو كتبوا عدي أمريكا كل فتيو متخصصين فتيو أتحزهم فتيو إذا عد فتيو لو دي زلوا من أغرى فتيو كل فتيو كم حنت الله بهزي بالهم إذا أستر تهم كل فرقم إذا أنا نستخدم جن ما عليهم الزرابة نحن إذا قريبا إذا لكم تمرعت إذا أودي أكلم سب كنتي تزربنا نوريو أبغى زاد أمتي أتزربنا نبرة حنسات أنا حدا تزربنا سمعيه فلتني جي إذا تايو تبعلين تايو تجيزي إنفلونس كيلو إحنا we don't pay attention actually صوت وزح ما نزربنا الناس لنا قبل كنستي يعني تقبل كأخوي ميران انتاي زخه الزمن إنفلونس زجبراي مردا إنفلونس زجبراي تمكرو إنفلونس زجبراي زمن دما جيزي خاء بستفلالي نجر انتاي خوني إنفلونس دي خوني نايك أدم سؤالهم رأيوا بحر كم تغير نايك أدم سؤالهم أكادنا هم رأيوا بقدامي نايزو خوني سبر نيرة بدلا زجبروا ناي graduation عقن بدلا أنا ننقروا ولا سقى حجم كربا جزية فلك أزي specific عقن بدلا خمسة الله سألكات وتبي غير كاجلا إن فل جن شعور جلجة زمن تاي خوني مسفتات مسمرتا يغيري كله غير كله جن it's solid زخنة foundation متحف قدس هاو سقع زي كونه طبيعي زخنة لوط إحنا خنجبر كا يجبرنا بزح جيزي لما عند قرب عدها بيلخ زارب ولا زد اللي نقرت هاليوم تايو أب كريستنا حيل أملا خلوا زيادة هي حواتي من الوقت كابوس حتى بزلهم حلت زوالكم أنت خون كذا إنترمس أوف منفس قدسن سرحنا قل لبنا زلوا خنجبر كم تبوي زي بقى somehow حدا حيل ما تقولوا زبلنا جل بحرنا تبه لنا أبهرنا it's not going to happen it's not it's a choice مرجعي تذكر ماكم نجار أفتن ندليو بمرجعنا عند تغيرنا أفتي value system ناتنا سلزينا الرجل نخلوت زلنا will power فقعدنا يتأفق مو شعور deflect نقربه it's just natural زخنة نود سب تفطر شعور نمنتين أتو مسلكم نمحشنا أتو انت مالتي إرمياس كم تبلنا نعي ويتا تقبله خوينا خمسة خوينا زل لهم بري قدم تتري إنه كوز قدر تكون يرى somehow as if it's okay نعي كونه زم كلهم نود سب ترون نحد سب أيسي يتسب مخانو influences قبره زلون كم سب أيد ما خواص قالوا زخ نجاراتن بجيزي بخونته بمردة بخال كل زلوات وخاب كونو ناتين ناتكم من جد خاء متحف قدس أو زخوانة درت سجع زحلوا كن لوات يجب الناي إن لوات قالوا أنكم جدجن مرجع غيرنا كن لمامد كلنا رايئيو صار لهم سلازي هتصدقكم بحق لكم حدرا على خبلو زخل انتايو بحق خنتنقو زغبانا نغرات انتايو اتحساسبنا يتلوطن ناي محرق نغرنا كنترول كنغبر يجمرنا دينا بمردا قالينا توقعتي نبرنا دينا قال كله قدفومو افسرح كنسرح كلنا اشيلنا نغزا سباد يكون
unfair ዝኾነ ነገር ተገይሩና ከበቃ ምስካሎ ኮይና ዝሓለቃይታ ሓቢሉን ገረዳ ንብልበር ኣብ ስራሕ እኮ በቃ ሕጉስ ዝኾነ ገጽ ገና ንሰርሕ እንዲና ብዛዕባ ስራሕ ዘለና ኣተሓሳስባ ይተለወጠ እንዲ ጋስ ስቴሽን ሰሪሕና ኣይወልወልና እንዲና ቆልዓ እንዳማትና ቤቢሲት ጌርና ይሓዝና እንዲና ሸኣ ምጽራይ ናባይ ጊደ ስለ ዝኾነት ኢልና ኣያጽረና እንዲና እንጀራ ኢልና ስለተቀበልና ኣብቲ ናይ ሰብኣይ ሪስፖንሲቢሊቲ ክመጽእ ከሎኻ ናይ ተሓሳስባ ለውጥ ክንገብር ይግባአና ምክንያቱ ኣብዚ ሕጂ ቁሩብ እቱ ኢልና ክንዛረብ ደሊ ዘለኹ because it's institution social ዝኾነ institution ስለ ዝኾነ መርዓ ኣምላኽ ዳ ይቆሞ እምበር ኣምላኽ ዘቆሞ ግን ኣብ ኤደን ገነት ኣብ ምድሪ ክትኽሎ ዳ እምበረይ ኣብ ሰማይ ክገብሮ ኢሉ ሓዳር ኣይገበሮም ዝያ ስለዚ ኣብ ኤደን ገነት ክትከል ኢሉ ካብ ገበሮ actually እቲ ዝዓበየ ጋፕ ዝተፈጥረ ሰይጣን ድማ ዝኣተዎ ኣብ ኦሪት ዘፍጥረት ከነንብብ ከለና በታ ኣብ ምድሪ ዝነበረ ኩነታት ዳይ ሄዋን በይና ኮይና ዳ በይና ይኮነትን ዝተፈላለዩ ነገር ኣዳም ጽቡቕ ገይሩ ኣይ መሃራን ምሂርዋ ኮይኑ ፕሮቴክት ኣይገበራን ገለ ዝብሉ ሰባት ኣለዉ ኣነ ኸም ኣይርዳእኒ ነበሩ ምክንያቱ መጽሓፍ ቅዱስ ከምኡ ስለ ዝተጻሕፈ ብዝኾነ ይኹን ግን እቲ ድራማ ኣበይ ተሰሪሑ እንድሕሪና ግን ኣብ ምድሪ እዩ ተሰሪሑ ኣብ ምድሪ ተሰሪሑ እቲ ኣብ ምድሪ ዝነበረ እዩ ከዓ ነቲ ሰማያዊ ነገር ኢንፍሉዌንስ ገይሩ ስለዚ ንሕና ድማ ሎሚ ክንርድኦ ዘለና እንታይ ናይ ሰብኣይ ተራ ኣብ ሓዳር ክንብል ከለና ሓዳር እግዚአብሔር ፈጢሩ ኣብ ምድሪ ዘቆሞ እዩ ኣብ ምድሪ ስለ ዝቆመ ከዓ ኣብ ምድሪ ከመይ ጌርካ ከምትመላለስ አንተ ያዕቆብ ካብ ምሳሌ ብዙሕ ይጠቅስ ነይሩ ጥበብ ዘድልዮ እዩ by the way ድሓር ኣብቲ ናይ መጨረሻ ብዛዕባ ሰልፍ ኮንፊደንስ ክንርኢ ከለና ጽቡቕ ገይረ መንሽን ክገብረ ኣብ መጽሓፍ ቅዱስ ናይ ሓዳር ኣብነት ክኾኑና ዝኽእሉ ኣበው የብልና አብርሃም በሉ ዳዊት በሉ ኩላቶም ረእይዎም እቲ ሰብ ናይ ሓዳር ክርስቶስ ኤግዘምፕላሪ ንብሎ ነገር የብልናን actually ኩላትና ንዳዊት ንብሎ ኢና ኣይ ጋራንቲ ግን ካብ ዘናሓትና ንዳዊት ክትምርዓወት ትደሊ ግን የለን ኣብ ሰብኣይ ኢልካ ተሓሲብካ ግን ኢፍያ ሰሎሞን ምስ ኩሉ ጥበቡ ኮታሲ ኣብ ሓዳር ኤግዘምፕላር ዝበሃል ሰብ የለን እሱ ስለ ዝኾነ ከዓ ሓደ ንሕና ርእስና ክንቅበል ኣለና ፐርፌክት ዘይምዃናሲ it's okay it doesn't mean excuse ንግበር ኣይኮንኩም ኣነ ብዙሕ ተጋገ እግዚአብሔር ምስክረይ ተወሰነ እዋን ድማ ኣብ ቅድሚ ኣምላኽ ዝበደልኮ በደል ድማ ንርእሰይ ብኹነታተይ ጃስቲፋይ ዝገበር ኩሉ ዘመን ስለ ዝነበረ ጌጋይ ስኾውን ኣይግብኦም ግን ኣብ መጽሓፍ ቅዱስ እቲ መንፈሳዊ ዝኾነ ኣብ ምድሪ ስለ ዝትግበር ኣብ ምድሪ ከመይ ጌሮም ሃንድል ይገብርዎ ዕቡታት ኮይኖም እንብሎም ሰባት የብልናን ግን ጋድሊ ዝኾኑ ፕሪንሲፕል ግን ኣለና እቲ ጋድሊ ዝኾነ ፕሪንሲፕል ግን ብባህሊ ብፍልጠት ብተመክሮን ብናይ ሰብ ምርጫንካ ኢንፍሉዌንስድ ስለ ዝኸውን ዝያዳ ነቲ ዘሎ ፍልጠት ዘማዕብል ሓሳብን ምኽርን የድልየ እዩ ብፍላይ ኣብዚ ንዘለኹም መንፈሳውያን ብልበይ ዝብለኩም ብፍላይ ሓደሽቲ መርዑት ተለኹም I encourage you to see ገና ከይተባኣስኩም ከለኹም ገለ ከይኮንኩም ከለኹም counselors ክትሪኡ just Christian counselors ከመይ ጌርካ ሰብኣይ ትኸውን እቲ ዓንተ ወይ ኣቦም ረኹም ዝመፀኩም ሰብኣይ ትብሉ ወስኻትኩም I don't know ምሂርኩም ዝፈልጥ ተኾይኑ ኣነ ከምዚ ኮይነ ዘለኹስ ከምዚ ስለ ዝገበርኩ ኣነ ይተማሃርኩ ኣቦይ ንፉዕ ፕሮቫይደር ብጣዕሚ ፈቀር ኣቦይ ነይሩ ተመስገን ወደይ ከምዚ ኢሉ ብዛዕባ ሪሌሽንሺፕ ብዛዕባ ዝምድናን ግን ዝማሃረኒ ሰብ የለን ብሃሳስ ለበና ስጋዕ ቀረባ ግዜ ሄዳ ኩላና እና ኣብ መጽሓፍ ቅዱስ ኬድና ብዛዕባ ሓዳር ከመይ ክኸውን ኣለዎ ዝበሃል ነገር clearly define ዝገብረልና ነገር የለን እዚኣ ኣጸድቕኩም መርምሩ እሞ ሪጀክት ክትገብርዎ ትኽእሉ ኢኹም ሓሳበይ ሼር ዝገበርኩም okay please feel free okay መጽሓፍ ቅዱስ ዝተጻሕፈ ከምናተይ ምርዳእ ዝብል ዘለኹ ወዲ ሰብ ሓጢአተኛ ከም ዝኾነ እግዚአብሔር ኣብ ታሪኽ ሰባት ኣትዩሲ ብእስራኤላውያን ኣቢሉ ክርስቶስ ብምምጻእ ምድሓን ንኹሉ ሰብ ከመይ ገይሩ ከም ዝገበረ ንኽነግር ዳኣምበረይ ፋይናንሻሊ ከመይ ጌርካ ገንዘብካ ማኔጅ ከም ትገብር ኣብ ሓዳር ከመይ ጌርካ ሰክሰስፉል ከም ትኸውን ቆልዑት ከመይ ጌርካ ከም ትዕቢ ዝተጻሕፈ መጽሓፍ ኣይኮነን እንታይ ዳ ተዋሂብና
ፓራሜተርስ ግን ተዋሂብና ኣሎ ካብዚ ስጋብዚ ግን ክንወጾ ዘይብልና ግን ዲፋይን ገይሩልና ምክንያቱ ክኒኡ ሞት ናይ ዘለዓለም ሞት ስለዘሎ ስለዚ እዚኦም እንድሕር ኮይኖም እቶም ንሓዳር ወይ ድማ ንሰብኣይ ኢንፍሉዌንስ ክገብርዎ ዝኽእሉ ንኩልኻትኩም ሰብኡት ምሳይ ኮይነን እንታይ ዝብለኩም ኣብ ተሓሳስባና እንዳለወጥና ኣብ ግብርና ድማ ለውጥ ከነርኢ ይግባአና እዩ ኢለ ዝሓስብ ኦኬ ቅድሚ ናፍታ ዝቐፅላ ነገር ናፍቲ ሪስፖንሲቢሊቲ ናይ ሰብኣይ ዝብል ክንኣቱ እንዲና ቅድሚናው ምኻድና ኤርሚ if you don't mind እንድሕር ምናልባት ክበርህ ዘሎ ምክንያቱ ዘን ሕጂ ተዘራረብናንሲ ፋውንዴሽን እነዘን ብድሕሪት ንዛረበን እሞ ሕቶት እንድሕር ኣሎ ወይ ክበርህ ኣሎ ትብሎ ነገር ተልካ ወይ ኤርሚ ወይ ክንቐፅል ትብቃ ወገኔ ጽቡቅ ኣሎ ጃካዊ ነው ላቲ ቀፅል ተሚሓዊ ጽቡቅ አላ ኦኬ ስለዚህ ስጋ ሕጂ እንታይ ናርኢና ዘለና ተራ ሰብኣይ አቤት ዝብል እንዳታርስ ተዋሂባህን ዘላ ተራ ዝብል ትሮል ዝብል እንታይ ማለት እዩ ብከመይ ዲፋይን ኸውን እናት ባህሊ እምነት ዘመን ተመክሮን ከም ዝጽሎር ተመክሮ ክብል ከለኹ ሰብኣይ ምዃን ዘይኮነስ ፐርሰናል ኤክስፒሪየንስ ናይቶም ሰባትን of course ሰብኣይ ክንብል ከለና ሓዳር ስለ ዝኾነ ናይታ ሰበይትን ናይቲ ሶሳይቲን ተመክሮ ማለት እዩ ካልእ ካብ ብዛዕባ ሰብ ሰብኣይ ክንብል ከለና ሰብ ምዃኑ ነፍሱ ኣተሓሳስባ ስምዒቱ ብምንታይ ከም ዝጽሎ በተዓባቢኡ በባህሉ በተመክሩ ጉዕዞ ናይ መገዱ ውዕልኡ እዚ ኩሉ ዝጽልዎ ከም ዝኾነ በይና ኣለና እዚ ምስራኣና ከመይ ገይሩ እዚ ነቲ ሰብ ኢንፍሉዌንስ ዝገብሮ እዚአን ክልተ ዓበይቲ ፋክተራስ ንሰብኣይ ዝጸልዎ ድማ ብምርዳእ ዝልወጥ ዝዓቢ ኢቮልቭ ዝገብር ስለ ዝኾነ ንሕና ክንገብር ኣለና ዝብል ኢና ፋውንዴሽን ለይገርና ስለዚህ ሕቶይ ድሕሪ ዝንሪኦ እንታይ እንታይ ካትፈቱ ወይ እንታይ ካትፍቅር እንታይ ዝብለኩም መጪ ሓደ ሰብሲ ኣብ ትተራ ዴፊኒሽን ክቐንሕ ስለ ዘለዎ ኤርሚ እንታይ ትፈቱ ተዝብለካ ሕጂ ንኣብነት ድሓን ዳያሎግስ ክንግበሮ ያዕቆብ እንታይ ካትፈቱ እንታይ ትፈቱ ያዕቆብ ክትገብር እንታይ ትፈቱ መዓልትካ ክትመልስ ያዕቆብ እንታይ ትፈቱ ትበልዕ ተዝብለካ ወይ እንታይ ትፈቱ ክትገብር well I don't know كم زي سيالات انك من تصارف سيرني كسايغني فتو ጭንቅ ግን አይፈቱና ብረሰ ከሎኒ ማለት ከዚህ ኦኬ ስለምንታይ ጭንቅ ዘይ ብሉ ነገር ትነብር ትደልይ ነው ጭንቅ ማለት ክብደት ሲ አይፈቱን ኩሉ ማለት አይፈቱን ኦኬ ሪላክሴሽን ትፈቱ كفتحه كتقعه كفتحه قال يدلي ኤርሚ እንታይ ትገብር ትፈቱ well abzi adi the most expensive commodity ኮይና ደላ ድቃስ እጂ ስለምንታይ ያዛሓት ዘለኹ እታ እንታይ ተፍቅር እንታይ ትፈቱ ተተባሂልና ብናይ ሬጉላር ዴፊኒሽን እንጣቅሶም ንሕና ኢንጆይ ስለንገብሮም ይኮነ ኦኬ ድቃስ ስለዝዕርፊ ነደይ ፈትዋ ተይላነሲ ነደይ ብዝገብረላይ ኮንኩን ዝፈትዋ አደይ ስለዝገበረህለ ይጽ ይኮነ ማኪና እንድሕር ኮይና ንኣብነት እንታይ ትፈቱ ተተባሂልካ ናይ ቴክሳስ እንጀን ፎርድ ላኹም ደን ፒክ አፕ አቦ ቫንኩቨር ወላ ደሓንኩም ብዙሕ ኣይኮንኩም ኣለውና ብዙሓት ሓረስቶት ኣለውና ኦኬ እጂ ማኪና ከምዚ ኤፍ ኤግዘን ኤፍ50 150 ዝበሃሉ ብቴክሳስ ፈትዎን ምክንያቱ ናብ ኩሉ ስለዘገልግሎ ምግቢ ኣነ ክትፎ ፈትየ ምክንያቱ ኣይ ኢንጆይ ኢቲንግ ገሌ ከምዚ ሕጂ ኣቋዋናት ቫኬሽን ትፈቱ ትኸውን ብምንታይ ናቲ እንታይ ተፍቅር እንታይ ትፈቱ ተተባሂልና it's in terms of what me in America okay መጽሐፍ ቅዱስካ እቲ ቀዳማይ ናይ ሰብኣይ ሮል ይወዘሎ እንታይ ከምቲ ክርስቶስ ንማሕበሩ እንታይ ዝገበረ ዘፍቀረ ሕጂ ፍቅሪ ብዙሕ ግዜ ዲፋይን ክንገብራ ከለና ብምቕባል ዲፋይን ስለንገብራ
حدا كلير قدم نافتي سبايسي كفكر له ناب قدم مقتاونا فقري مالت مقبال زي كونس مهاب مخانق نلقو أجداس حدا جيزي إنفلونس زقبرنا انتهي كل نقراتنا معلتاو نقراتنا فاتوا النفقرون نبلو بتناتنا بنفيت رينا يا سلام نتأنح شعو أفتن إحنا كفكر نبلو زلنا خا قربت اللي انتهي قونا الناي بنفيت كالكليت نقبرين صحابكم زيكمكم دحان أنا يقبري أوكي إنت أنا خفوتوا زقل نقر انتهي إنت أنا بقى إن شاء الله يحبوا سن زبل كونا إن شاء الله نعيسي يحبوا سن زبل كوي فوتوز ندي فتواي أدي كان يرى تتخول ندي تلاعي من سايكون هذن إنجرا بربرة زي فوت تخوينا كتفو فوتون ينبر كتفو إنجوي سلسل قبرقل كتفو فوتين تبنفتاو زبها النقر بتي نعاي بنفيتي أما تحف قدوس جن فقرب خمي ديفاين جروازر له actually sacrificial زخون النقر نتحدى زتعمو نقر مدبار I'm not saying it's easy. I wish I could tell you حجمتي لس أنس كنت كريستوس لمحبرو زفقراس نسبيته يفقرا ويدما كريستوس لمحبرو كم يجري يفقرا أنت زبلونس أنت أنا جيرا نسبيته يزفقرا خلون تبعتين I'm just telling you right now أجا هذا سؤال تحسخهم حق يكون فتبعت فيها جنيه مهنياتها يكون جن أفت مجمر أنت هيلنا لنا قدم الزرعنا سلايد على تذكركم أنت هيلنا لنا زي كل زي بمردع قاز الوقت انتخونه البارامترز جنتهي ونالله متحف قدس يبنى سلازي ترول سنرأيه سلازي إنا حنتي نقول لنا الفقر زبها النجارتي كنتي كريستوس حنتي كابز تجرب نجار انتهى by the way I hope أنا تجاك هو نايسبيتي responsibility كان مجمرة أنك أخلته أنت أصلاً memorize غيره سبيتي بزاء خمس الله مسابقات إزاز خمس الله قال كله I can tell you exactly what they are the same تقصير زيابير كزارب كله أتمانستي نسبوت أتمسبوت ننستخم نجروان كم يجرن كجزاءهم أيضا نعنا انتهي لنا نعنا ينجرنا انتهي لنا سبوت كم زجوريلو أتنا نستدم مايلو directly نتنا نستدم okay سلازي فقري كن حسب كلنا بتنقبله زي كونس بنهو بحونا اتي كلا اي نايسب اي حتى تنتكنا ناب سبيتنا ناب بيت كريستيان ناب كوميونيتي ويس ناب عملا اوكي زي كنا حاسبوا لنا مبزحت جزء أنا زريون أنا تمكركو بهوتين ناتنا accountability نامن تاني قبل كم سبوت ناب سبيتنا شعو كاو حالفنا خان تاني قبل بعد شرچ خا وا بعد سباي كوستون ديو سبيتو كو إنها قرب كا أو خاولت اللي كافتا أقلقلوت قال لها كاين فلت كان دلينا حضرنا زلنا شجرة شرچ ما حسيت فلت يقول لهم تعالوا كاو حلف في الكهافت كوميونيتي تزغر ماكم نغرغن ناب سبيتها يكون ناي سباي كمنا كيمردا accountability نا ناب املاخ يلي ناتي تصواعنت سي اب املاخ سلامنتا يزا اقداس اندحريدنا accountability ناتي اب رأسي ويدما اب املاخ انتيله نرأسي disappointment هاي قبرد اندحر ناتي تحتاتنت ويتتصواعنتي اب سبيتي لكن subconsciously point score يقبري هاي خاصو كلتا نغير يزمر حتى تحده ناب تحد زخونه التحساسبا مالت كل غيزي فقرخت عدق بغبرخا كاب سبيتخا اندا غبرك حاتم كم سباي حداركا بقى تتصعت ليتر معلتم تسرح شو مجرشه انت هذه اسي هي تردان انديا دي احنا تسبيا نمبر نمرتها
ምክንያቱ reciprocate ዝገብር ነገር ብፍላይ ምዘይትረክብ ካ ሽግሪ መጽእ on the other side ካ እንታይ ይኸውን በቃ ነቲ መወዳእታ ዘይብሉ ናይ ሰብ ድላይ ክትመልእ ክትብል ሙሉእ ዕድሜኻ ገና እኮ ከም ዝግባእ ኣይሐጎስኩን እንዳበልካ ክትፅዕት ኢኻ ትነብር ምክንያቱ እንታይ መስለኩም ርእስኹም ረእይዋ ኣነ ርእሰይ እንደዘርያ ብናይ ገዛ ወላ ንራእሞ ንእሽተይ ገዛ ዓበየ ለኩም ናይ መጀመርያ ገዛ ክንገዝእ ከለና ኣብዛ ዓዲ ድሓን ዝኾነት ገዛ ገዚእና ዋይ ክትዓቢ ኢለ ገሪቡና ዓብ ገዛ ዝገዛእኹ ይመስለኒ ነይሩ በታ ዓቕሚ ድሓር ቁርፅንሕ ኢልካ ደሞዝ ውስኽ መሰበልካ ናይ እንዳኻለኦት ሰባት ምስ ረኣኻ ኸ ዋይ ክትንእስ እዛ ገዛ እዚኣ ናብ ምባልካ ድሓር ከዓ ደሞዝ ውስኽ ተቢልካ ኸ ካብኡ ስፍሕ ካብኡ ስፍሕ ምክንያቱ ናይ ሰብ ድላይ እንታይ ይኸውን እዩ በቃ ታባዶ ተኣዳም ገና ክምና ሓጢኣት ክገብር ከሎ ኩሎም ኤደን ገነት እኮ እዩ ዝብል ዘፍጥረት ካልኣይ ምዕራፍ እንድሕር ኢና ካብ 8 ንታሕቲ ተንቢብኩም 9 10 ካልኣይ ምዕራፍ እግዚአብሔር ኣምላኽ ንምርኣይ ጥበብ ብምሃቡ ዘብህብ ኩሎም ኣብ ምድሪ ኤደን ገነት ኣብ ቆሎ እኮ እዩ ዝብል ኣብ ሳልሳይ ምዕራፍ ክትሪኡ ከለኹም ግን ነቲ ሓንቲ ኣይትብልዕ እያ ዘተባህላሲ እግዚአብሔር ኣምላኽ ካብዚ ገለይሉ ሰይጣን ኣብ ኣእምራ ምስ ተወላ ኣተሓሳስባ ቀይራ ክትሪኦ ምትጀመረት እንታይ ላይ ይብለና እታ ኦም ድማ ንምብላዕ ጥንቲ ጥበብ ብምሃባኻ እተብህብ ምዃና ፈሊጣስ በልዐት ዘስም ተንካሎት ኩለን ከሆመ እየን ነይረ ግን በቃ ናይ ሰብ ሓጢኣት እንተኣትዩ ግን ዘይውዳእ ጽምዓት ስለዝሕድ እቲ ኣብ መጨረሻ ክዕግብ ዝኽእል ከዓ እቲ ቫሊዴሽን ኣብ ኣምላኽ ከሎ ሰብኣይ ኮይኑ ሓደ ግዜ እንታይ ይገብር accountability ወይ ኣብ ቸርች ይገብር ወይ ኣብ ሰበይቱ ይገብር ወይ ኣብቲ ኮሚኒቲ ይገብር ሞ ኩል ግዜ ካብዘን ክልተ ከይወፅእ እዩ ዝነብር ወይ ትሑት ሰልፍ ስቲም ሒዙ ይነብር ወይ ከዓ ኩል ግዜ ካቨር ክገብር ክሽፍን ዕራቆቱ ክሽፍን ዘዝመፅእ ክገብር እዩ ዝነብር ዳ እምበር ነፃ ኮይኑ ክነብር ኣይክእልን ስለዚ ተራ ሰብኣይ ቅድምፍቲ እንታይ ክገብር ኣሎ ንብሎ ድማ እዘን ክልተ ንርአየ ለዝፍቲ መጀመርያ እንታይ ርኢና ኣለና ነቲ ሰብኣይ ኢንፍሉዌንስ ዝገብሮ ነገራት ዓበይቲ ሰብዩ ኣተሓሳስብኡ ነፍሱ ይፅሎ ኢልና ኣለና ካልኣይ ትተራ ከዓ እቲ ተራ እቲ ሪስፖንሲቢሊቲ እቲ ሮልስ ዝበሃል ንሰብኣይ ዲፋይን ዝገብሮ ከዓ ብካልቸር ብእምነት ዲፋይንድ ይኸውን ኢልና ሒዝና እተን ክልተ ድማ ፍቅሪ ዝበሃል እንታይ ማለት ትርጉሙ ከም መፅሓፍ ቅዱስ እቲ ተሓታትነት ኣካውንታብሊቲ ከዓ ኣብ ኣምላኽ ምዃኑ ከዓ ንርኢ እግዚአብሔር ስለዚ ሎማ ዓንቲ ተራ ሰብኣይ ዝብል ሰለስተ ነገራት ኢና ክንርኢ ሰለስቲአን ክንርኢ ከለና ግን ሓደራ ብዓይነ ኣምላኽ ጌርና ተሓታትነተይ ሰብ ኣምላኽ እዩ ብዝብል ነገር ክንርኢ ሓተት ስለዚ እቲ ቀዳመይቲ ኢሉና ዘሎ ኦፍ ኮርስ ከምቲ ክርስቶስ ንማሕበሩ ገይሩ ዘፍቀራ ኣቱም ሰቡት ነንስትኹም ዝብል ምክንያቱ ናይ ፍቅሪ ነገር እንድሕር ኣብ ምቕባል ጥራይ ጌርናዮ ይስልችዩ ፍቅሪ ከዓ ከምቲ መጀመርያ ሓዳር ክንኣቱ ከለና ኣይነበረን ሓደ ግዜ መምርተኬ ዝበሃሉ ነይሮም ምፉዕ ኣገልጋሊ ጎይታ ባርኮም ሕጂ ናብ ጎይታ ከይዶም ኣለው I wish ነቶም ሰብኣይቲኦም ቀዲሕናዮም ተንኸውን ዝነበሮም ዕንቀት ፍልጠትን ልቦና እንታይ ኢሎም መምህርተኬ ሓደ ግዜ ከዕሉና ከለው ሓደ ንእሽተይ ወድስ በቃ መርዖኒ ኢሉ ጨኒቁና ኢሎም ኣብ ቤተክርስትያን እንታይ ወደይ ንሕና ቤተክርስትያን 6 ወርሒ ሕገለና መምህር ኢሉ ሓደ መዓልቲ መፅኡ ስረበሾ መምህር ንስኹም ዘይርዳእኩም ዘለኩም በቃ ማራ ፈተያሲ ይህ ኣቢለስ ውሕጥ ከብላ እደል ዘለኹ ሽዑን ኣብቶም ሽማግለታት ከይዶም ኣቶም ሰባት ንዕመ ዝቆልዓብ ጌጋ ከይወድቕ ነመርዕዎም በር ከምዚ ኸይድ ዘሎ ክጋገ እዩ ኢሎም ኣመርዐሞ ድሓር ተመርዒው ዓመት ኣይመልአን ከዓ መፅኡ መምህር ኣነ ክፈታሕ ኢሉ ኣንታ ኾንካ ኢሉት ኖ መምህር ተኻ ኣቢልሃኒ ከምዚ ኮይኑ ዶ ኢሉ ብላ ስማዕ እንዶ حيخ قبل أخو حتى أدي بالكنا أنت بلو هاتم حجسي حيخ قبل طف قبل أدي الله هيلو انتاي خاء اتي فقري زبحال ديفاين كوينز نبر انتاي سلز نبر ايه بالسلف ديزاير سلزمات السوخ اي ركبني سكو من اللهم السو سلزي ركب كاء ابسمعت زتمركوسه سلزخونه كتشبط اي كلني حجي سوقوت كنا فكر ندحر كنا فقري كنرينا حد 4 نغا تندق انستيوم غزار سخو
فقري ما تورنا teenagers كم تمشي I love you sweetheart صخب تصبق جلز بالنايك قالت I think we're way past that مش ده I hope we're past that فقري انتي مالتي مخنياتو سبيت متيام فتوني يخبل دحر كويناس إذا تقبر سلازم سبعي إذا تقبر له تنزق بلاها إذا خري له هناك حق إني فقر السي قويتاسي متيس نعلم فتوى تبقتي ما يكون منه he gave his life he acted on لازم تقدم ما يكون رجع زلنا بزعبة فقري جبريع جس تقبره نجاراتي سلازي اتي يفكر يزبل جبري يخرج زلوا تا تفقير دي أي تفقركم كتب زلوا خا جبري سبعة يخرج زلوا فقري فرتريا انتي مالتي فرتريا فقري اتلومي زغبرو زي كونكسي صباح بزمت نجر يالو ما انتي اكتب كده بزعبا ناي غويتا يسوع كريستوس كزارب كلو نبعل بطرس كم تاع مصحف قدس ننببو خبانا خفي ما يكونن ግን مسኦም ዲል ምግባር ዓለም በሙሉ ኣብ ሓደ መዓልቲ ከማን እንታይ ልሎ ጎይታ كل خط ما مقدرهم كتوديو خب أتي أبوي جن سايكون له in that moment even past أبوه مسؤول كنا لا مع الثمن حليفا طيب لنا متحف كده أبوي لم تحدث كني سقع كل ذي تعجز سجل نتايلي لنا كنيته مسكال زمت فرس لزرعي جن تايجرو سقع مسكال تعجز لازم الكوميتمنت ناتنا دحرتي نفقرينا نقبرو نجر كمت يخيل النبلو تصفى سلزلنا إنا النفقر دحرتي النفقرو زلنا كمت يخيل النبلو فرتها زي بالناجن أنا خبط مكرين نبركم الله المفكر حيل مسئل سلازي بزعبة حجي زلو زي كوناس إذا مستقبرس كمت يخيل نجرجل كلاريتي خيلو إنه يقباي السيوخ أنت يتقبرنا أكتخ نقبر زدفع شعور لو مي سمعت ذيك هلو خون رت ذا كونتراري زواجا كان نجر كهلو خون سقع التريو نجر ذا هلو كاجن كي تخلي خا سالساي فقري أي تتصبنا مالك حتى النتا مفكر مهاب كابلنا حتى النتا أب أملاح كابلنا expectation لنا reciprocate زجبرنا كم زي كند زخ جبريمو كستها كند زخ جبريو ويجلا زبحالو نجر زي كونسي just one way زخونة زجبرنا فقري it's an investment هاي مالتي an investment تقع أفتي نعخ return زي كونس أفتي نايت تهوبو زلخا تبوء نجر نمرأي تجبرو investment فقري سلازي وزح جيزي كنا فكر كلنا اتنحنا النجبرو تلاي بمقطر بزي جل reciprocation نجبر زلنا كمون تجرنا نحنا النقبلو نجر كمتسدي أي كمتسد نحنا قداي كونني حاجوسنا influenced أي كونني okay سلازي تزعبيت نجر كنجبران نخل قويتاكو أبوي له تنا متجرشة وانجلي يوحنس معرف 10 شوعة تايلو بذهب كان كله فتس إيمان تاي جبركوها أخبركوها إلو بقى تاتجبوا نجر نابو accountable كوينسي I have done تستخدم ذهب كان نسي جيران تاي جيري بقى دحر تمعرف كتصل بالكم تنببكم ما جن تايتنس لكم نزياتهم أفكروا يوميتهم نعاتهم أفكروا جن تزجبروا تجبارن حتى تنتونجن نابوي نيرو دامبر كابيتروس كابجل أيكون نيرو تتصلي إذا خبلكم كلكو أنا خموس لازم نبرة أيكون زي بهير حجي نجركم يا will be very transparent مساحتكم حجي إلى شجر كتبلكم أيضاً أيكون نجن حق الساعة ناو سترايب جبر garden يودق يتس أبكم إذا له جن that's exactly the true definition of love okay سلازي تقدمه عند حرناي سبعي كفكر كوينو تخلى دما مريحنتي ويت leadership مريحنت بزح عينت مريحنت الله
دنيا عدنا مرحنة الله مرحنة كم زناي قويتا بأبنة مرحنة الله مرحنة كم ناي بعل داويت الله مرحنة ناب أملاح ندات أمت كاتقبر مرحنة الله انتبت جن leadership ناي حدا كن ردو زلنا جن انتاي مرحنة مالت حلافنة indulgence አይኮነን አነ ይዝክር መጀመሪያ ቸርች መሰረተ ክርስቶስ ምስተቃወመ አጥቢያ ዝባሃል ነይሩ ቤተክርስቲያን ከንከውን ከለና ሽማግለታት ተመሪጽና ወዲ 10 ዓመት ነው ደሓር ካብ ኢትዮጵያ ዝመጽ አገልጋሊ ምስራኤና ሽማግለታት ምርጫ ገብሪሎም በዓለመንም ዘገልግሉ ምስበለ በዓል ንሕና ቀሪድና ማለት ነው መቸም ተዘመነቲ ሕጃ አይሁብኩም ቦልድነስ ክህሎና ጸዊዑ ናይ ባሕቅ ኣብዚ ቅድሚ ሰብ ልቦና እንታይ ዓይነት ከም ዘለኩም ኣይፈልጥኒ ሽማግለ ንክትኮኑ ስማትኩም ነጽንሉ ነው ይልና ግን ልጠይቃችሁ በመሐረኛ ገ ሽመት ማለት ሺ ሞመት መሆኑ ታውቃለህ ወይ ይልና እንዴ እحنا ሀውለት እንዲና አዎ ገለና በቃ ምሻለው ይስሉ ሸው አይ በቃ እኔ ለዘር ሰዓ አነ ሕጅ ሰዓትኩም አይኮን እንዶ ሺ ጊዜ ሞመት አንድ ጊዜ ሞመትም ትችላላችሁ ያላቀምና ሽማግሌያት ሆኑ እንዛግ ዳቴ احنا حررنا كورونا قلنا مخنياتو አይኮንን እኮ ቢልና ይልኸውልና ህዝብ ወላ መሪጽን ይገላ የለ ናምላ احنا ኸድና ድሕሪ 2-3 ዓመት ከዓመት ሽዑ እንደገና احنا ጸንሕና I think ሕጂ ግን ይኹም ተዳዲኹም ድሕሪ 3 ዓመት እንታይ ኸዚር ሰዓ ሽመት ማለት ሺ ጊዜ ሞመት ያ እና መሪሕነት ቀዳማይ ሕጂ በቃ ገዛ ነኮ ሰብአይ ገለኽ ንብለሉ ዘይኮነ just حلافነት أبصرحنا we don't do that أبصرح حلافነት ተለኩም ናይ ሓደ ግሩፕ ሊድ ተኾንኩም by the way I am the lead الكاس repeat አይተገብረኒ 10 ሻ ተሰርሐ ስራሕሲ it just puts you in a position ኮነ ኣብ ሓዳር ድማ I think መራሒ ሓላፊ ገለገለ ምባል አይደለም ተዳ ክትብልኻ እስኻ ክትመርሕ ሓላፍነትካ በዓልቲ ቤትካን ስድራኻንካ ክስዕብ ሓላፍነት መራሒ ኾንካ ማለት ኩሉ ክስዕበካ ማለት አይኮን እሳ መምርጫኻ ከመራሒ ግን ዝግባእካ ምግባር ግን ሓላፍነት አለን ምባል ግን it's your responsibility ከላይ መሪሕነት ዓቅሚ ሓትቲ ወይ ክእለቲ ሓትቲ ወይ ኮምፒተንሲ ኣለዎ ኣብዚ ኮምፒተንሲ ወይ ዓቅሚ ሓትቲ ክንብል ከለና አጸቢቅና ክንሰምዖ ክንርድኦ ዝደልዮ ነገር እንታይ እዩ ብፍላይ ኣብ መንፈሳውያን ብዛዕባ መሪሕነት ክንዛረብ ከለና ወይ ብዛዕባ ዝኾነ ይኹን ነገር እዚ ጸጋ ዝበሃል ቀለም ሉዝ ልንጥቀመሉ ጸጋ ሓደ ሰብኣይ ክኸውን ሰብኣይ ዘብሎ ወይ በባህሊ በሕብረተሰብ በተሐሳስባ በእምነት በተመክሮ ይጽሎ ካብ ኮነ ካብ ጻይካ ተማሃሮ እዩ ሰበይቲ ተኸውን ካብ አምላኽ ድብ ኢሉ ዝወድቃ ጸጋ እዩ እንታይ ዳአሎ ጎረቤት ዝበሃል ኣሎ ደቂ ቤተ ክርስቲያን ዝበሃል ኣለዋ አረገውትለዋ እንታይ ኢሉ ተናማ ማሕበር ዘለዋ ግና ነተን ሓደሽቲ እንታይ ይግበረን ኢሉ ይምዓደን ጸልያለን አይኮነን ኢሉ አብነት ይኹነን ኢሉ ሰብአይ ኮምፒተንስ ሎ ሰብአይ ናይ ሙኻን ብቕዓት ኣሎ እትመሃሮ ነገር ኣሎ እትሓቶ ነገር ኣሎ ሊደር ሙኻን ክትመርሕ እንድሕርኩምካ ከመይ ጌርካ ተኣሊ ከመይ ኣሎ እዩ አው አይ ንሕፈርያዋት ብዙሕ ጊዜ ኣብ ቸርችታት ዘይሪኦ እንታዩ በት መንፈሳዊ ዝኾነ ዳይና ንላገብ እምበር ኤርምያስ ሓወይ ያዕቆብ ሓወይ ብሓዳሮም ጽቡቕ ኮይኖም ኣታስምሕ እንዶ ከመይ ጌርኩም ከምዝን ትገብሩ ኣብ ናይ ደቂባት ጽቡቕ ረለኹም ንገረን እስኪ ምባልሲ it's a wisdom ጥበብ እዩ ሽዕሶም ክነግሩኹም እዮም ንሕና ሓቲትና ተዘይተማሂርና بتمكرو خنمهارينا فللي جنتاي مسلكم حتيتا تتمهيرنا كنترفينا بتمكرو تتمهيرنا جن كنترفينا اوكي
experience ጽቡቅ እኳ እንተኾነ it costs you a lot ብፍላይ ኣብ ናይ ሓዳር ነገርካ I wish እዚ ሕጂ ዝፈልጦ ፈሊጥ ነይረ ተዝኸውን ኣነ ዝሁሉ up and down ዝኸድናዮ ነገር probably እግዚአብሔር ይፈልጥ ኣይመሓለፍና ንኸው ግን competency ብቕዓት የድልየ እዩ ኣብ ካልእ ኩሉ ነገርና ንፉዕ ዘዋሪ ንፉዕ መምህር ንፉዕ ተማሃራይ ንፉዕ software developer ኩሉኹም ከውን develop self እንታይ ዝበሃል professional development ዝበሃል ኣሎ ዝገርመኩም ነገር ኣብቲ the most important ነገር ግን ኣይንገብርም መሪሕነት competency የድልየ ስለዚህ ኣብ ቤተክርስትያን ልዕሊ social institution ስለዝኾነ ካብቲ ጎይታ ባረኽ ኣምላኽ መስገን ሃሌሉያ ዳዳዳዳ ወጪና እና ኣምኖም ሰባት ረኺብና ኤርሚያስ ሓወት ረይካ ኣለኹም ዝበዓልቲ ቤትካ ጽቡቕ ረክብ ኣለኩም እንታይ ትገብሩ ሽግርኩም ከመይ ጌርኩም ትፈትሑ ከም ሰብኣይ ኮንካስ ከመይ ጌርካ ከም ትገብር ኣለኻ ኣብ ቸርች ረይካ ኣለኹ ተገልግል ኣብ ገዛ ረይካ ስራሕካ ከመይ ጌርካ ዝኩሉ ተካይዶ ኣለኻ መሪሕነት እንታይ እዩ ኮምፒተንሲ የድልዩ ብኮምፒተንት ክንከውን ብዓቕሚ ብስላት ክንከውን ይግባአና ብዙሕ ግዜ ዘይርዳእና ወይ ዘይንገብሮ ነገር ተሃልዩ ንሱ ካብ ክንወፅእኻ ይግባአና ኦኬ መሪሕነት መጀመርያን መወዳእታን ጎል ሴቲንግ ዘለዎ ስለዚህ እንታይ እዩ ዕላማና ኣብዚያ I have to be honest with you ክኸውን ስለዝብልኩም ኣብ ናይ ውልቀይ ብጣዕሚ ንፉዕ ጎል ሴቲንግ ብጣዕሚ ንፉዕ ኣብዚያ ዝምካሓሉ ንርእሰይ ነናይ 5 ዓመት ደብዳቤ ጽሕፈ every 5 ዓመት ንተመስገን ደብዳቤ ጽሕፈሉ ዝኸበርካ ተመስገን ኢላ ትጅምር እዛ ደብዳቤ ከተንብብ ከለኻ ኣምላኽ ረዲኡካ ከም ዝኾንካ ክትጸንሕ ትጽቢት ኣለኒ ኣብ ህይወትካ ኣብ ገለ ኣብ ሓዳርካ ኣብ መንፈሳውካ ኣብ ትምህርትካ ኢለ ደብዳቤ ጽሕፈ every 5 years okay ምስ በዓልቲ ቤተይ ኮፍ ኢለ ግን ኣይገበርኩን I failed on that I failed big time ጌጋይ ስለዚህ I encourage you to do that እንታይ እቲ ጎል ናትና financially ብዛዕባ ቤተክርስትያን እንታይ እዩ ሓደ ተማሃርኮ recently ቀረባ ግዜ እንታይ እዩ ምንጋርን ብሓንሳ ኾንካ መምዳርን ዝፍልልይ ኣሎ ኣነ ኤርሚያስ ክነግሮ ኸለ ከምዚ ዝገብር ኣለኹ ብሎ ኸለ ኤርሚ ኢንፑት ካንታይ ኢንቴንሽናል ዘለዎ ምክታታት ተፈላለዩ ኦኬ ስለዚህ መራሕነት ሓላፍነት እዩ ክእለት ኮምፒተንሲ ሓትት እዩ ካበይ ድማ ናበይ ከም እትኸይድካ ዘለዎ እዩ እዚ ኮይኑ ግን ነፍሲ ወከፍ ቤት ኣብቲ ቅቡል ዝኾነ ናይ መጽሓፍ ቅዱስ ስፔክትሮም ናታ ዝኾነ ቦታ ክትፈልጥ ኣለዎ እንታይ ማለት እዩ ኸዓ ዝኾነ ስፔክትሮም ኣሎ እንዲ ኣብቲ ስፔክትሮም እቲ ናተይ ጎል ዝብሎ ናይ ኤርሚያስ ጎል ዝብሎ ወይ ናይ ያዕቆብ ወይ ናቶም ካልኦት ኣብ ዘለኹ ጎል እትብሎ ተፈላለየ ይኸውን ይኽእል ስጋዕ ሓጢኣት ዘይኮነ ካብቲ መጽሓፍ ቅዱሳዊ ዘይወፀኻ it's okay ሓደ ግዜ ኣብ ቤተክርስትያን ንሰባት ግልትነስ ነሰምዕና በቃስ መራሒ ኮይኑ እንታይ ዕላማ ሃገለ ወይ ኣብ ከምዚ ክንዛረብ ከለና ደቀይ እኮ ኣገልገልቲ ክኾኑ ዝሪኦም ዘለኹ ጽቡቕ ትምኒት እንዲሁ ግን are we generally true ዝዓብኡ ግን ንሕሰብ ኦኬ ደም ቆልዑት ናትና ይኮኑ ናይ ኣምላኽ እንዲኦም ካው ስፍሕ ዝበለ ካብቲ መንፈሳውነት ውፅእ ዝበለ ግን ክንዘራረብ ጽቡቕ እሱ ግን to the comfort of the family መራሕነት ግን ኢንፍሉዌንስ ዝገብሮ ነገራት ኣለዉ ፖዚቲቭሊ ኢንፍሉዌንስ ዝገብሮ ኣለዉ ኣዎንታዊ ዝኾነ ጽልዋታት ዘለዎ ኣብ መሪሕነት ኣለዉ ንሳቶም ከዓ ሓደ ሰልፍ ኣዌርነስ ርእስኻ ምፍላጥ ክንምለሶ ኢና ክንኣትዎ ኢና ዝጥልቕ ኢና ሓደ ሰብ ንፉዕ መራሒ ክኸውን ሰልፍ ኣዌርነስ የድልዮ ኣብ ስርሐይ ናይ መጀመርያ ግዜ ሓላፊ ክኸውን ዝኾነት ንእሽተይ ሓላፍነት ከምዚ ሕጂ ንእሽተይ ሓላፍነት ኣብ ሓደ ቤት ትምህርቲ ሓጋጋዘ ናይ ሓደ ክኸውን ክምደብ ከለኹ ልዕሊ 8 ሰዓት ምስ ክልተ ሳይኪያትሪስት ኢንተርቪው ገይረ 2 ሰዓት ኣሚን 8 ሰዓት ክልተ ሳይኪያትሪስት ስለምንታይ ሃሱ ትትኸዶ ዘለኻ ቦታ ከምዛ ዓይነት ፀቕጠት ስለ ዘለዎ
emotionally self awareness ኣለካ ድዩ ኮታስ ብዛዕባይን ዝሓትዎን involve ዝገብር ርእስኻ ምፍላጥ ብጣዕሚ ኣገዳሲ ዝገርመኩም ነገር ብዛዕባ መጽሓፍ ቅዱስ ብዙሕ ንዛረቢና ብዛዕባ ሕዋት ንዛረቢና ኣነን ያዕቆብን ተራኺብና ኮፍ ኢልና ብዛዕባ ኣገልገልትን ነቢያትን ብዛዕባ ኤርሚያስን ቫንኩቨር ዘላ ቸርችን ፓስተርኩምን ክንዕልን ምንም ፀገም የለን ያዕቆብ ግን ብዛዕባ ያዕቆብ ክፍትኢሉ self awareness بزلوا خعللنا جن أبهلنا بزح يكون I hope يعقوب يلوم ما ينشوف كعسر تشعر شو إنه it's okay تتصور إن أنت خبلكم إليه self awareness is very important أنت مالتي self awareness كن أنا خمسة بس أنت يحرقني أنت يحبسني كم زت مالي مشيت مسلك عايزنا برا رقيقة تبلكم صارت أريله كارت أخذ صوت كم سبات أو عيوم كبكعسي بقى بزيد أكمل أرعى كل تاجي مستتصاوتنا تطاب بلا كيلو على صحتكم ملك أسيك كندي ما علت له أبصرح قرب كبير سلزبل حد جزء أما كنا خوينا فرق ساعات بين يزخونه له مخنياته كما إلى جزء أحمد اسمه زي كده self awareness كنرينا تونا رأسها مفلات أوكي هتصدق كفلته ترسها تفلت له قربته كنبلنا تخلأي ownership نتي ناتنا زخونه نجار إنه نمر أدم قدامي تجاجي جانتايو أنت هون كخاب أبلي خمس بلنتاي تباهيلو الساهي بهني لي كنا no أنا زبل نجار نفع مرح انتاي زبل أنا إزي أبصر حي حلفنا تعلني إنه يعقوب سلك تزارب بنبر بنهري لي سيكفال بس بلاني جندحن كم دايركتور أبتحتي حموش تتحقق له نناتهم ديبارتمنت له أفتابت مرتز تجاجي جيجا زخون يخونه ولا نمتى ورديا زيكا أنا إيه أونز جبرا حلافي تكتمت خلا خمسو خوينو إلى هالناس بعد كستم ديو ما شجروا من التيلياسي أي تقبلنا نمبري أتون كم أنا عايز أروح زلوا كا أنت هونكم تيليوم كا كستم دي تيليوم أنا يقبلوا من البري مغنياتو قدامي تخبر براز دليوم تا ownership سلازي مريحنات ownership own it حدا ريت عيت ديا حماق ديا I guarantee you I own it كم تمسكن اوكي بين بعد تبيتي تقبرينا قلتينا زت قعنا يا جازنا انا خا مرح عند حكم كوينا خا well unfortunately زبازح ነገር ካና ባይመጽም ማለት اوكي ثالثاي self confidence እቲ awareness and self confidence እንደሆነ ርእሰ ተአማንነት ክህልወካ ጽቡቅ ነው ولا حدا ሰብ የለን አመርሕነት ዝመጸ ኩሉ ናይቲ መሪሕነት ቦታ ፈሊጡ ዝመጸ ፕሬዚደንት ኦባማ ቀድሞ መሆኑ ትራምፕ ቀድሞ መሆኑ ባይደን ሶሪ ዘምናታትኩም አይፈልጠም ሶሪ ትሩደን ዝናትኩም ፕራይም ሚኒስተር ዘሎ አቦ ፕራይም ሚኒስተር ነይሩ كمت كلوسي كل تفلت ريحتكم ما يفلتون جن after the login confidence اك بك او خيدس كفلت ايه اذا نجر اون جيرسي invest خجبري سلازبل جن قطبا خبل كله ناي قطبا سب دحتته ፖለቲካ ወግ ተይለሞ ናይ ፖለቲካ ማህርት ለዎ ዜና ተይለሞ ቅድም ዜና ምምጹ ናይ ዜና ዝፈልጡ ናይ አሜሪካ ክዛረብ ተደልዩ ብዛዕባ ናይ አሜሪካ ዴስክ ለዎ ግን self confidence ግን ታይገብሮ አፍተ ፖዚሽን ተቀምጡ አሕዋቴ ብቋዓትኩም እግዚአብሔር ብቋዓት ስለዝበለኩም እቲ ጊዜ ተዘመን ሰብካ ስለዝአመነኩም ብቋዓት self confidence ክህልወና self confidence ማለት ኩሉ ምፍላጥ ማለት self confidence ማለት ምፍላጥ አይኮንም أنا بزعدي زم تعدي بتعني مزح قسم بتعني أنا هذا بتعني يزمها بتعني أي كلام يزبها النجري بالله أبانا ترى كيكون ده أمبري بقى ذهونا تلمو they figure it out أما أحد resources يزلوا جد نزا self confidence تشجرنا جنت يا مثلكم تبزع على self awareness لزي بلنا كي جاجس لتفرح فتجاجي خجاج كي يقول خاص لتفرح بدل لني لني إرماس كده أنت خمسة أشجار الله حداري كله سل الشجار جن confidence كل ما تصين هذا حتى confidence كنا okay
ስለዚህ ሓደ መራሒ positively influence ዝገብሮ ርእሱ ክፈልጥ self awareness ownership ናይ ውሳኔታት ዘለዎ እዩ እቲ ርእሰ ተኣማንነት እዩ negatively ከዓ influence ዝገብር ንመራሒነት ካሎ ሓደ clarity ዘይብሉ ነገር ንጹርነት ዘይብሉ እንታይ ክግበር ኣብቲ ሓደ እንታይ ተንቆልዑታን ክገብሩ ይፈልጡ ሓንታ ሃትገብር clarity ዘይብሉ ነገር ክኸውን ጽባሕ እቲ ካልኣይ transparency ዘይብሉ ግልጽነት ዘይብሉ እቲ ሳልሳይ ከዓ honesty ወይ ድማ ሓቂ ዘይብሉ ንጹርነት ማለት እንታይ ማለት እዩ ኣነስ ከም ዝደልየ ንባል ኣትደልያ ኣነ ዝያደልየ transparency ማለት ከዓ ሰብ ምስሓተተካ ብዛዕባ ትህቦ ወይ ከዓ ንስኻ ብዛዕባ ሓደ ነገር ካብ ሰብ ትጽበዮ ካልእ ተጉላባ ዘይብሉ ነገር ጌርካ መቕራብ ሓቂ ማለት ግን ብፍላይ ከም ሰብኣይ ኮንካ ምናልባት ኣነ ጥራይ ክኸውን ይኽእል እንስተዶ ንሓቂ ብፍቕሪ እንዳሰዓብኩም እንዲ ዝብል መጽሓፍ ቅዱስ ግን እንታይ ንገብር ኣክንዲ ንሓቂ ንስዕብ ኣነ ናይ በዓልቲ ቤተይ ኢሞሽን ይሕሉ ሽዑ ምእንቲ ኸይትኹሪ ንሓቂ እንታይ ይገብር መስለኩም ወይ ሸለል ይብላ ወይ ቢጉዕ ጽጻ ከምኡ ምስ ገበርካያ ትራንስፓረንሲ ክጠፍእ ይጅምር ምክንያቱ instead of እቲ ናትካ responsibility ብዛዕባ መሪሕነት ኣብቲ ናይ ሰብ ስምዒት ፎከስ ትገብር ሽዑ ኣኡ ምስ በጻሕካ እቲ clarity ዘይብሉ ህይወት ክትነብር ትጅምር ሽዑ ኣብ መጨረሻ መጽኢኻ ክትዝገርመኩም ነገር ሪቪዚት ትገብሮ ነይና ይመስለኩም ከመጀመርያ ሓቂ ዘይተዛረብካላ ናይ ሰብ ስምዒት ኣነ እኮ ከምዚ ስለ ዝብልክ እምበር ከምዚ እኮ እየ ነይረ ትመጽእ ሽዑ እቲ ትራንስፓረንሲ ዲል ይግበር ሽዑ clarity ከምዚ ጎደሎ እጅሰሰር okay ስለዚህ መራሒ እንታይ ዝገብር emotion should be a secondary to your choices ካብ ጌጋይ ተማሃሩ ስምዒት should be secondary ሓቅን clarity should be first ሕጂ ከምዚ ክብለኩም ከለኹ ሓደ ሓዊ ኣሎዳ ኣይበልኳን ብለና እዩ ግን ክንስሓቅ ከለና እንታይ ንብሎ بورس لسمعنا ارمي سمعوا اخوني حنت حفت مصياسي هيوتي دخيم الله يلاته سخا تصلي له خديلوا تصلني شرچخه تخددو هكيدني كلام لك كتنبب ديلوا سينببني يلاتسي انت لا دخيمه تبلن مويته يزلخ زي تبلني يلوا هجي كما عينت مشالو حقوسب سبر حقي تزاريبكا سبر ايكونن حقي بفقرن ساعات ግን ኢሞሽን ፈርሕካ ግን ንሓቂ ግን እንታይ ትግበር ወዝሆል ባይ ምክንያቱ 00 እትትፈርሑ ዘለካ ኢሞሽን ምንጻይ ሰብኡት ፕሊስ ስምዑን ብፍላይ ካብ ናተይ ተመክሮን ካብ ብዙሓት ዝረኣኽዎ ንሓቂ ከይንዛረብ ፍርሒ ስለ ዘሎ ምክንያቱ ከምዚዶ ከይትፍርየንዶ ምክንያቱ ናኡ ዝእትወና እንታይ ይመስለኩም ናትና ተሓታትነት ኣብ ሰቤትና ስለንገብር ናትና ተሓታትነት ኣብ ሰቤትና ዝገብረና እንታይ ይመስለኩም ናይ ፍቅሪ ዴፊኒሽንና ክንቅበል ስለ ዝኾነ ተረዲኹም ሎም ተዓንኬል ከመይ ይዘውራሎ ምክንያቱ እንድሕር ሎም ማዓንቲ ሕጂ ሓቅ ተዛሪብያ ክትኩርያ ተኮርያ ከዓ ብካልእ ጥምት ኣብቲ ገዛ ምስኣቶ ከምዚ ኸውን ድሓርኩም ተኮይኑ ከዓ ፍቅሪ ክእለኒ እዚ ኩሉ ኢንታንግል ስለ ዝገብረና ሽዑኡ ፕሮዳክት ድሪቭን ንኸውን በቃ መታን ሰሕኩስ ተኮይናት ዘለኹ ክረክብ ኣነ መታን ክፍቶ ኣነ ምንት ገዛ ከምዚ ክረክብ ኢልና ሪስፖንሲቢሊቲና ኣይንገብር መስለኩም ንህቦ ኣብ ስራሕና ከምኡ ይገብርና ኤርሚ ኣም ፕሪቲ ሹር ፕሮጀክት መሪሕካ ኣብ ፕሮጀክት ክትመርሕ ከለኻ ናይ ሰባት ኢሞሽን ኣይኮነን ዘገድሰካ እንታይ ዘገድሰካ ይሪስፖንሲብል ግን ሩድ ማለት ኣይኮነን ዝሓለፈ ዓመት ኣብ ስራሕ 6 ሰራሕተኛ ሰጉርና 6 ዮም ክሰጎም ከለኹ ምክንያት ነይሩናይ ወላ ሓደ ካብኣቶም ሰርፕራይዝ ኣይኮነን ምክንያቱ ኣቀዲምና እንታይ ንገብር ነርና ንዓመት ሙሉ ንነግሮም ነርና ኢና ታዘላስ ከም ዘላታ ዚያ ጽቡቕ ኣይትሰርሕን ዘለኻ letter of reprimand ግን ብሪስፔክት ሚስተር ኩስቶ እንዳበልካ ቆፀራ ደጥመካ እዩ እንዳበልካ ከም ስጉህቡ ትነግሮም ክላሪቲ ሆነስቲ ግን ይህልወና ይብል እዚ ኸ ከሬጅ ሰብኣይ እሱ ይዝገብ ከምዝን ኢሉ ክዛረብ ክኽእላ why is it important ስትረስ ገብረሉ ዘለኹ ስለዚ ኸሰርኩ ኣነ ስለዝተጋገኹ
ينقركم ولا لازم مجمريا جاي لكم دينيره عند حرجاك بس يكتب لكم هلا I'm okay but that's the mistake I did now زو توخن تاي مسلكم accountability نا ابسب ስለሚገብር accountability ና ابسب ስለሚገብር ካንታይ ምክንያቱ approval ና ابسባት ስለሚገብር ንዑ ጸለዎ ከንታይ ድሕሪና ተዓባብያና እቲ culture influence ስለዝገብረና መብዛሕተና ሰብኡት ኣዴና ባቕባቕ ስለዝበለህና ሰቤትና ከዓ ባቕባቕ ትብለና እንደሊ ታምባቕባቕ ክትጎድለና ከዓ ንኹሉ ሽዑ ኮምፕሮማይዝ ክንገብር ምክንያቱ እምባቕባቕ ተርፍ ኣክንዲ ኖ ናተይ ኣፕሩቫል ሲ ኣብ ኣምላኽ ኣብቲ ዝተቐበለኒ ጎይታይ ሓታትነተይ ከዓ ኣብ ኣምላኽ ዝበሃል ነገር ክህልወና ይግባእ ኣምላኽ ኦኬ ሶ ርእስኻ ምፍላጥ ክንብል ከለና ክልተ ሓሳባት ክንርኢ ጽቡቕ እሱ ከዓ እንታዩ ብዛዕባ ርእስኻ ሰልፍ ኣዌርነስ ክንሓስብ ከለና ብዛዕባ personality identity ዝብል ነገር ኣብ ቋንቋና ቁሩብ ፍልሊ ስለ ዘይነብሎ ክንርድኦ ደስ ይብለኒ ማለት እዩ personality identity እዚኡ ኻ እቲ identity ማለት ኣነ ሰብኣይ ምዃነይ it's my identity ክልውጥ ኣይከኣልን ሓበሻ ኤርትራዊ ተኾንካ ኤርትራዊ ኢትዮጵያዊ ተኾንኩም ኢትዮጵያውያን ክትልውጡ ይትኽእሉም that's በቃ your identity መሪጽኩም ይኮንኩም أبوكم أي مرضون إرتراو مخانا يحيش إثيوبيا مخانا يجدد just happen to be إرتراو لإثيوبيا تقرينيا مزرابي أمحرنيا مخالي تقرسه هو وعرب تقولوا ترلفهم وإنجليزيا مخالنا just to show it's just my identity بحد إيرو identity مالك منيخا تباهيلكا تملشوا من الناس أوكي أو منيخا تباهيلكا سي تملشوا من الناس اتناتكا personality ግን بحبرتسبن كنتاتن زقرته ኮራይ ልኡም ለጋስ ተዛራቢ ጠማዕ ካልእ ከምኡ ዝኣመሰሉ ነገራት ብሶሳይቲ ሼፕ ዝኸውን ነገር ናትካ ፐርሰናሊቲ ንኹነታት እትምልሰሎ ስብእና ወይ ባህሪያት ነገራት ጽዕቕ ክብል ከሎ ጽብብ ክብል ከሎ ክልተ ሰባት ኣብ ሓንቲ ኩነታት ኣትዮም ከቁዕ ተፈላለየ ምላሽ ክህቡ ይኽእሉ እዮም ትሩ ስቶሪ ሰብኣይን ሰበይትን ኣበስመራ ድሓን ናብራ ዝነበሮ ካብ ኣስመራ ንሱዳን ከይዶም ካብ ሱዳን ከዓ ብቀይ መስቀል ዝበሃል ገይሮም ንኣሜሪካ መጽም ፊላደልፊያ ተሞም ኦኬ ፊላደልፊያ ምስኣተው ተንሰበይት ክዛረባ ከለዋ እንታይለን ገርም ይበቃ ገርም ዝነበረና ናብራስ መራኮ ድሓኒ ነይሩ ግን ኩነታት ምስከፍአ ደርግ መሰጽ ኣበበልና ንሱዳን ከድና ዞም ሱዳናውያን ከዓ ኣይደቅ ዓዶም ኣይደቅ ባህሪኦም ኣይደቅ ሃይማኖቶም ሲ ተቀቢሎም ሞቆት ከይኮነኩም ኢሎም ኣብ ደገ አንጽፎም ቅጫም ጽም ሂቦምና ናቶም አሉ ገለ ዝብልዎ ብኡ ገይሮም ማይ ሂቦም ጽቡቅ ገይሮም ዕንግሎም ናስጋዕታ ናይ ቀይ መስቀል ጭዑ ከዓ ዝገደዱ ከዓ ዞም ጻዕዱ አይን ፈልጦም አይን ይጥቆም ነፋሪት ገይሮም ካብዛ ካርቱም ኣብዛ ዓድም ጽዮ ኣብዝ አፓርትመንት ሂቦም መሊሶም ከዓ ገንዘብ ከዓ ወርወርሒ ገንዘብ እንደሃቡ ከዓ unemployment ዝበሃል ገይሮም አላህ መስገን ጽባአለና አይደል ሰብኣይ ካብ ምስእኔም ካብ ዓዲ ወጽኦም ሱዳን በሓንሳኦም ነይሮም ብቀይ መስቀል ገይሮም ፊላደልፊያ በሓንሳኦም ሶም ከዓ እንታይሎም ክዳ ናብራስ ኣስመራ ነይሩ ኩዕሉ ትሩ ስቶሪ ዝነገርኩም ዘሎ ኣስመራ ነይሩ ዳዓር እንተሞ ደርግ ኸይቀትለና ፈሪሕካ ተወዲብካ ገለመንታት ኢሎም ዳዓር ናብ ሱዳን ከድና ዞም ጭኖት ሱዳን ኣታታታት ኣቶም ሰባት የማታ ኣታታፍት ደገ እንደም ዝነብሩ ተትሪኦም ዛሕ ምስበሉኡ ሽዑ እቲ ቅጫ ዝብሎ ለፍት ጣውላ ተኸይዳ ዝሒዞም መጽም ድርቢም ዘብልዎ ዛዘይ ጠቅም ሻሂ ሃይ መኽለካው ገለበጥጥ እና ተኻርቶ ዳሓር ከዓ ዞም ጻዓዱ ከዓ መቸም ነቶም ጸለም ተደሰቡ ቆጽሩናዮም ነፋሪት ኢሎም ይህቦምናሞ ታ ነፋሪት ግን ካርቢያ ነራ ከመቕሓግ ገላቢጦም ካብ ዝዓድ እትዮምና ሃይ ጠቅም ሂቦምና ሓንታ አፓርትመንት እትዮም ከዓ ንሄለናልካ ተዓድዳ ሰላም ግበራይ the same people the same experience the same መገድ ኸይዶም ከብቁዑ ብዛዕባት ኩነታት ግን እቲ ፐርሰናሊቲ ናቶም ግን ናቶም ተመክሮ ናቶም ኩነታት እንታይ ገይርዎ ፈላሊ
حجي اتناتكم سبقنا ات personality كم مننتنا نفلايو سلازي مننتنا هنقيرو ينخلنا who you are is who you are and you should be proud حدا خاب حدا إثراو خاب إرتباء يبلت إثيوبيا خاب إرتراو يبلت خاب كيناوي نبلت خاب رواندا يبلت جن أنا إثيوبيا ونيرو تزخون I would be a proud كبراو سودانا ونيرو تزخون I think مخونكم مثلا كلوت أي كلمة personality خم جل زلوات أنا حرقي زبهال دمقرناي يقرأها قبرناي مخنياتو بزخونة ساينس زتدقف يكونن لن زبهال behavior اللونا نمهارو behavior سالو إنيت زبهالو بتفترو أكل سبزلو بساينس زترقاقت متحف قدوس كازمهرو بهرخ اللونا كميجيرنا نسحق نحدش نجر curiosity زلنا مخانا نحزن مخانا حنت الشو نبل مخانا زي أتنين اتن إنيت behavior نايودس كالق جن نمهروينا ماني خابخاتكم سكنقاروني ارمي خندي مع الشهاستنا لنا اسمرا ثانك يو كتبت سامع كيف لقيت اسمرا هلها ساتي خاب كيرجلا كتخيل كيركا حججن دايتبل ثانك يو خندي شاع ثانك يو شي حقي زي انا يذكر حوي مجمرا 91 حدن كاب امريكا مس متص عب حونايو انا خيتولدك يوصيو نغزازل عليو غزا بطعمي مزخبرو شعو تمسجن ما يمصالي يبلن ايوس ودا 16 15 عمت قل عيني شعو ما يمصالمو يقن يلا يبلن شعو قال خادل ابوي تتمسكن هابون ببلن يهبو يقن يلا شعو ابوي was very offended ابوي شعو اتا يما نودي انت خودي كم غانا 10 شعا قن لي تبل حو خاندي تتلاخا كانت هيكوني مخنياتو ايلمدنايو اوكي ابزا عدي كبقاسيو ميلكا بقى تطافيهم تبل هاي لو اخي قاس بعد زباص حج قدادرو الحركه نورمال كاخون ابصراحه حقن في اليوم ازي تمهارو نغري نحنا if we are willing remember after مجمره بزعبه بحري ناي سباي كنزارب كلنا سباي زبحال مني ابو امرخا انتاي سباي زخبو امرخا زمصو بمنتاي فاليو تبغيسكا خنتون بحراتي اتو مريت كايوم كم زبلنايو ات فاليو سيستم ناتنا انت عرينا بحرنا ممكن عري نخيل after all متحف قدوس انتاي للون نسخاتكم أقولسي سالساي معرف كابت شعات تسقع عسرته نتا أرجيت سب مس منتايو مس قبرو أنتيتكم كم تي مثل اتزفت أرو جيركم نتنفلتت زحدس حدش سب زلبسكم انتاي زبل زلو فلتت ناولج من مصر خبسي زلوات نقرار لكم يزم سلازي رأسنا كنفلت سلف أويرنس كهلونا ندحر كوينو بزعبا رأسنا انفلت اوغيزي كهلونا تراي زي كونس نتزيد اللي بحري كاب نفسنا زمت ناي سميعيت نجر نفعت مرحت خين كون أبجزا زحزنا زلو نجر كتلوت أتخلي خحول حدا جزي حنت حفتي دات لنا خلنا بقال نجر ترت هتقالي انت خونك اخوالي كم زعينة بحري زلكي زي كريستياناوي تقول كان هاي لهنسلكم اكيد نات واي تمسكن صحاكو بيت املاح تفلت انهم كاحمد قدمكو انا ايتفلت اندي حوري قال زبلني سحبا بيله بتيستن بوكس ما حيزبلون يريلهم من بقى ازسي كم زي لوط غير حيزاتو نو يلوط ايو كم زي لوط كم يغير نغركم مسلكم ابصراحكم انتي تصاركم تخدد لهم زي لوط نيرو تزخون ابصراحكم اي مخالكم منه سلازل كالكي لكم يخون فاليخون جنا مرحتكم كتكدو خلخو ابغزا سلتقيرو شعو you want to act differently مخنياتو you already change your value the way you see your environment personality خا زلوت ايو بمنتاي جنزردا بمردا اخا تغلوطو سلازي نفعت سباي مرحي اندحرينا مرحد ما خونه زغبو بزح نغرات سلازلو سلف اويرنس كهلونا يغباي سلف اويرنس من تخلونا جن امونغو ماننت ايدنتيتي امونغو سبنا بيرسوناليتي زلو جن نفلايو بيرسوناليتي خا يلوت تخلي خا
هدي إلو تزارباي كتكون تخيل سمعتك حرق تهونك كتقوص تخيل there is a way سبا train كوينوم يخونيهم أنا كوينو لكم بزحات اللو يكأل إيو أما أنا بقى أملاكم يجيرو فتيروني حسود أملاك يكوننكم يجيرو فتيروكا زعبيك حبرة سب حدا عركين يروني أم حراي تايب لهن يرو أب البكر خلاه دي تمسجن يلو يا جره سووش إثيوبيا أنا خيري فلتني نيرو تايلو يا جره سووش بق عندنا هي تيستا متلوت نمياقوت يلو أنت تقولك ينياسو إحنا نتعرف بالنايل أو أدي سابق تيستا يلو حجي بخمينا هم ديفاين كوينا كم سلزة عجنا سلزي أبيت سبعي مرحلة دحرت كونكا حدا خفت تقبل تقبلك self awareness كا feeling emotion control تقبل تخليها emotion is a choice سمعت مرجعي okay كم يجري كاتتولس I will leave it to find it again إذا كان أتبعنا هم فلتو يجبأنا إلى يحسن okay بزعبا مرحنة اتصالساي كنرأي خلنا I think جلجليو أفتي بق أنا سخولو ده زحدار زبهال خونه فعليو جليو أفتي no I كلوني زبل كهليو خلو خونيو جليو خا كجبر دليه شعو كمي جري أخبره شعو I will try بدحري I will try مسبل كها أوكي خفتني تبل يخلي زبهال أمنتي مت شعو أوكي I'm going to do it تبل أما ترى شو هم انتهت بتصح I did it كل درجة له زاسكيل زي أنت زقدف لما أنت سبعي مخانسي بفل لايك عند حادث سبعي مجمرة بزمرتكم مو كابحاتكم وتع خالي سبعي تخوينو مسؤول سكم كتودا درو خلهم سي أبيت رخبوا I hope كل خاتكم عبزي yes I did it زبها I can do it زبها تهليكم تبوا جن ستيل ولافتي نو كم ودا خمي جرنا نشعو أنستون كأكوري عدنا نستوكو سمعي نيرن أنستي جل بزحمانيات كنتي ده السايد حتى تنتنا نعمل حصل زخانة أبينا ينهلو جن بزعبا أتي رأسة أمان النت أتي self confidence بهالنجار جن نيش تك الزارة بدون كم تزنجر كوكب أما تحف كدوس روي زخانة principle دا يزلنا نمبر صوري أبنت زخانة سبعة يزبحلهم قالوا ما لو زبلو نحن نحضرنا أبنت كخريستوس هيتمرحل كنا بكريستوس اوكي كريستوس ناي ገንዘብ ተሐዛ أبنت خونه ካይከለኒ ምክንያቱ ገንዘብ ሒዙ ማኔጅ አይገው ምክንያቱ ኢንቴንሽኑ ገንዘብ ተሐዛይ ናይ ክርስቶስ መምጻ ዕላሙ ካሊ ኣብ መጽሐፍ ቅዱስ أبنت خوننا ዝኽእል ሰብ ዳርጋ ኣነ አይረኸብኩም ሁሉ ኸውኒ ምናልባት ግን ቅድም ጥልቕ ኢለ ምዝራቤ ዝሓሸ أنا أرخبكم تبركي كلهم تم عبيتني أملاك سبات تبهلو أب حدارون بزح شجر زنبرون actually إتزحاشة أب حدار صبوا أبنت كوينو زرع هو إيوب جي مبزحتنا متشم سيت إيوب رأسان دينا نبلا كم سيت إيوب جن كلنا نستنا يقبرنا أوكي كم سيت إيوب كلنا نستنا كم يقبرنا أملاك مسلم سلامتاس لكم نبراتو زنبرو كل لوز جيرو دقو كل لوز جيرو تعنو لوز جيرو فيسفول لجنتاي تقبرو نيرا سابورت جيرا سيرف تقبرو نيرا اوكي نحن هاجن ازغو ولو قدف عبيلنا نينيتينا بتقول عبيلنا وسيلنا نعم الله كحديلاتو ذا سبيتي زي عيلكا بقى كندرب عزي قبرناسي بقى قراريتنا ودينا نو بطعمي لبام سبيت يعني لبام كوميتد زخونت من سبعة سبيت يعني فيسفول so much so كبرت سبعة حالة أبكر معرفتو تأوز بلد أفتقوانتي رأسكم تتأتوه انتهي مالتي مسلكم حجي بانكرابسي غيركم جزاكم توسيدو هوملس كونكم سي سبيتكم دردحو إمتياس سبعة ينديو أنا كاب جزان دا سدراي زخيل أفتات أرجع من السبعة أنت تبلوكم سبيتكم حجسي
I don't know أنستهم صوم تفلتوا سبوت كنا هم دم جبرنا قد سيت إيوب رايا نريا إيوب نا إيوب حداري حدا أبننا تاوزو خنا حدار كهلون نازخ المتحف okay سلازي داويت أب حدارو قالت كلهم قاموا تأجم كاب نبرام حدا زي أبيه يفلت إيو our imperfection مساعد اللهم قدوسان بفلاي أب كريستيان بيتسب أب كريستيان وتأخا أبانا أبزوم تغرينيا تزارب تزوخنا there is significant burden أب سبعي هجي نتنا أحد يقرب لالي كم قبل كرلخو سبعي كوينة عمل كعليني I know it and جيجا إخا أرستسلستوها بهني خمهرا سلازلنيا I wish بالن state تبت مهروز زازل لازم the truth is there is tremendous burden أب سبعي تكالتشر بعلو تكالتشر زلنايو communal سلازخونه محرت زي جبر كالتشر سلازلنا تزعبنايو بحلقة أبزمت تسأليونا ناود الدر أتينا سلازلنا أكندي حتى تنتهي أب أملاخ يوزبها تتسوى عنتنا أب community أب church أب سبات جرنا سلازلنا there is so much burden to prove that you're right you're perfect أم مدرخ دايبنا داويت زياب هيرز فوتوز نبر خم لبي زبلنايو إلنا خنزارب تبعت زلنا سبات ربع داويت حتيات نزقبر سبعي محت كين يقبرقل لبنا تتسببنا as a result of that to project نقبرو standard inhuman سلازوخونا خا ناي سبقوت self confidence strip كوينو السوط رايك ايكونن زلنا يو media in every way سيمسون زبهال شو عنه قلعت قناها عابي خود لو زريوه ناي قلعت موبي قالوا I don't know كندا لو دي سيمسون زبهال family تاريخهم سبعة وزلوا حدا عنجل the most irresponsible سبعة and it strips اتناتو imperfection against fight كم نقبل أمو بتات النوريو أب تلفزيون تريوه توعي سبعي كوينو جزام الرحيو زبهال نجر with an imperfection سبعي كنبرو لوزخ he what projected يكون كreality what I so much so سبعتي أب سبعي dependent تكون يا ناي سبعتي successي سبعي وحلافنا تزلوا بمبال كل أوصل زودق سب نرأسو كل جيزي زي كونه خوينو تخبيدون اللو كبلو زي الانفايرمنت كريت لازم جبرنا لو سيلف استيم ابو زح ورأز مصحف قدوس نريهم ني املاح سبات جنا اب حدارهم بزح سكسسفول زي كونه اذا قبل كلخو جن مصحف قدوس جن سات زغبرو تسفا جنا لو تسفا انتاي اب املاح قبولات ان املاح نس تطوعتنا نا املاح سغا زغبرنا بكريستوس يسوسي مولاتينا نسو رأس كل حلقناتن سلطاناتن يو نسخاتكم دما بو تمليكم اللهم تبل فيلد ايكونن كم زمملا ايكونتن تزاربا you're complete in him بوس فصومات كونكم ياتو you're complete ارمياسي you're complete you're ملو بقى املاحسي چونتو حب چونتو مان هو سيدكان اني هوت السوسي بقى ملو confidence كهبنا يغبو اتكالا ايجن ات سيلف كونفيدنس كهلونا لو زبحال كانتايو ولا حدا سب يلن كاريج بلو زعدي مكارتر زبحال جنرال فول تواغا يا امريكا زنبره سوري نايتا نعدهم حد اكزامبل ايفلطني ابزغن نا امريكا فول جنرال زنبره مكارتر عبيت غوداناتات بيت تمرت غلز خفتو نفوت جيغنا زنبره امزبلو انتايلو كاريج لو زي تبعت زبحال سي is not the absence of fear courage ማለት ፍርሐ ብልካን ማለት አይኮንም courage ማለት is actually it's a power to decide in the midst of fear ፍርሐ خلካሲ ወሲንካ ንዕላማ ሀጠጦ መባል ማለት ተረዲኹምኒ ፍጽምና ዝባሃል ነገር የለም ጳውሎስ ባዕሉ ክዛረብ ከሎ ሮሜሻ ምን አይ ምዕራፍ ክዛረብ ከሎ እንታይ ይሉ ዘሎ ካፍታ ፍቅር ክርስቶስ ዝፈለና ምን ይሉ ኮነ ካፍታ ፍቅር ክርስቶስ ዝፈለና ምን ይሉ تحراو كقصل كلو جن انتايلو
اتنودو قا من كلاتنا احلفو ذهابون برزينا حافو كميدا اخو كله مسو زهيبنا نتهم حريات املاخسي زخصوم مني املاخي تزصدق يدلو سلازم انت يزبد زلو زفلي الناس مني يلوسي سبات مصيم خصنا ولا كنت خنسي اتي انكو خصص اوتوريتي زلو እግዚአብሔር እንዲው እግዚአብሔር ካ ሙሉኢ ኃይልኒ ስለዚህ እቲ ማተር ክገብር ዝግብኦ ኣብ ክስስ እግዚአብሔር ካ ነፃ ይሉኒ ድሕሪ ወፅል ካብታ ፍቅሪ ክርስቶስ ዝፈልየና መን እዩ ከመዩ ምእንተኻ ሙሉ መዓልቲ ንቀተላሉና ከመባጊዕ ማሕረዱን ተቆፀርና ዝብል ጽሑፍ ዘሎ ጭንቀዶ ጸበባዶ ስደዶ ጥሜዶ ዕርቃንዶ ፍርህዶ ወይ ሰይፊ ሞት ኮነ ወይ ህይወት መላእክት ኮነ ወይ ገዛእቲ ዘሎ ኮነ ወይ ዝመጽ ወይ ሓይልታት ልዕል ዝበለ ኮነ ወይ ትሕት ዝበለ ካልእ ፍጥረቱን እንተኾነ ካብታ ኣብ ክርስቶስ ኢየሱስ ጎይታ ዘላ ፍቅሪ ኣምላኽ ኮቶ ክፈልየና ከምዘይ ኮነሉ ኣርጊፀ ኣለኹ ዝብል ዘሎ እንታይ ዝብል ዘሎ እቲ ኣርጊፀ ኣለኹ ዝብል ዘሎ I am confident እንታይ ማለት ይመስለኩም ብዙሕ ፈተና እኳ እንተሃለወ ኣነ ወሲነ በዚ ሁሉ በተዘፍቅረና እንታይ ንገብሪና ኣጸቢቕና ንስዕሪና ዝብል ዘሎ ከምዚ ዊነር ገለ ዘይኮነስ ኖ ኣብ ኣምላኽ ኣነ ወሲነ እዩ I have decided ከምዚ ክመጽ ወሲነ there is no decision ዝገበርኩሞ ኣብ ውሽጥኹም ኣብዛ ዓደታ ይብሎ butterfly feeling ዝብልዎ ኣሎ ዝኾነ ሓላፍነት ዝኾነ ሓድሽ ነገር ክትጅምሩ ከለኹም ቁሩብ ፍርሓት ስማዓኩም ሰብኣይ ምዃንካ ቀሊል ኣይኮነን ብዙሕ ቻሌንጅስ ዘለዎ ነገር እዩ እቲ ሰልፍ ኮንፊደንስ ግን ክጠፍእ የብሉን እንታይ ኸንዑ ኢንፍሉዌንስ ዝገብሮ ሓደ ዘመን ዝደረኾ ዴፊኒሽን ኣሎ ንኣብነት ሰብኣይ ዝበሃል ቀደም ዝነበረ ሎሚ ተፈላለዩ ንዕኡ ሚት ክንገብር ከዓ ሓደ ኦብጀክሽን እቲ ጎልም ኣይንፈልጦን ኢና ካልኣይ ከዓ ኩል ግዜ ሙቭ ስለ ዝገብር እቲ ታርጌት ኮንፊደንስ ካ ሰርቀካ እዩ ኦኬ ካልእ ናይ ሰባት ምርዳእ ዝህቦ ወይ ዝትልሞ ሰባት ዝብልዎ ነገር ኣሎ ወላ ዕላል ሲምፕል ኢንፍሉዌንስ ዝገብር ኣታ በዓል ያዕቆብ ክነፍዕ ገለገለ ያዕቆብ ከምዚ ገይሩ ተሰሚዕኻ ርእስኻ ክትርኢ ከለኻ ኮንፊደንስ ኣይሰርቀካ ካልእ ስምዒት ትፈጥሮ ገሌና ምናልባት ካሪርና ኣብ ስራሕ ትሕት ስራሕ ንሰርሕ ንኸውን ወይ ከዓ ገሌና ከዓ ስራሕ ጽቡቕ ህልወና ኸውን ኣብ ስራሕና ሆ ብሉዕና ይውዕሉ ኣብ ገዛ ምስ መጻኻ ከዓ ድስቲ ሕጸብ ትበሃል ሽዑ እናውፀካ እምበር ኣነ ሰብኣየ ትብል ወይ ድማ ኣብ ስራሕ ጽቡቕ ኣክለይድስ ትረክብ ምክንያቱ ንሓለቓኻ ስለ ትሰርሕ ሓለቓኻ ትብለካ ኣብ ገዛ መጺኻ ከዓ ከምቲ ተጸበኻዮ ኣብ ስራሕ ዘለካ ስታንደርድ በዓልቲ ቤትካ ስለ ዘይትብለካ ንርእስኻ ሰልፍ ኮንፊደንስ ትስእን እምበር ኣነሲ ዝበሃል ነገር ይመፀካ እዩ ካልእ መጽሓፍ ቅዱስ ዝሃቦ ስታንዳርድ ግን ኣሎ መጽሐፍ ቅዱስ ዝሃቦ ብዛዕባኻ ግን እንታይ እዩ እግዚአብሔር ኖዊንግሊ ሲ አፖይንት ገይርካሎ ታትከውን ሰብኣይ ክትከውን ሓላፍነት እቲያሲ ይብካሎ ንስኻ ስራሕ ሃልኻ ተማሃርካ ሆነ ኣይተማሃርካሲ ነታ ስድራቲያ ሰብኣይ ክትኮናሲ እግዚአብሔር አፕሩቭ ገይርዎሎ ሕጂ ዝኽብል ከለኹ ናብ ካልእ ቴዎሎጂ ከይከድና ከለና ከምዚ ሕጂ ኣነስ ምስራኤል ክምርዖሲ እግዚአብሔር ብትንቢት መዲቦ ነይሩ ኣይኮንኩን ዝብል ዘለኹ እሱ ኣብ ምርጫ እኳ ተመርኮሰ እንተኾነ ኣብ ምርጫኹም እኳ ተመርኮሰ ተኾነ ግን ኣብቲ ሓደ ኢንስቲትዩሽን ኢልኩም ኣብ ቅድሚ እግዚአብሔር ምስኣተኹም ግን መን እዩ ሰብኣይ ክኸውን ዘለዎ ግን እግዚአብሔር ኢንዶርስ ገበሮ በረኸት ግን ኣብ ልዕሊ ይሓላ እንታይ ምግባር ጥራይ ዳይ assume that position ሕጂ ኦኬ እቲ ሳልሳይ ክንሪኦ ደልየ ዘለኹ ስለዚ እንታይ ኢልና ኣለና ምፍቃር ምምራሕ ሓላፍነት ኢልና ኣለና እቲ ካልእ ግን ተራ ሰብኣይ ኣብ ቤት እትብል ግን እቲ active participation ዝበሃል እዛ ስእሊ ጉግል ገይረ ክደሊ ዝፈተኽዋ እንታይ እያ መኒ ትገዛ ፀብሒ ዝሰርሕ ዘሎ ገለገለ ኣይገደሶም ኣብ ዲስ ሞመንት ይመስል ሰብኣይ ታሰበይቲ ጽቡቕ ተኸዲኖም ኣለዉ ካብ ስራሕ ኣትዮም ምኾኑ ኣይፈልጥን ባዕለይ ዝፈጥሮ ዘለኹ ታሪክ ግን ታስእሊ ክሪኣ ከለኹ ንዓይ እንታይ ማሪኹኒ ክልቲኦም ካብ ስራሕ ውዒሎም ዝመፁ እዮም ዝመስሉ ዘለዉ ኦኬ ክልቲኦም ካብ ስራሕ ውዒሎም ጽቡቕ ተኸዲኖም ኣለዉ ናይ ክሽነ ይመስልን እዩ ደቆም ከዓ መጻወቲ ሒዞምሎም ኣለዉ ኣብ ጥቆም ገለ የለን ኣክቲቭሊ እንታይ ገይሮም ኣለዉ ኢንጌጅ ገይሮም ናይ ሰብኣይ ግደ ድማ
actively participation نابنت ኤርሚ ቸርች ታይ ትገብር ተዝብለካ ነገር ካነ ነርካምሽ ሽማግሌ ወይ ያቆብ ታይ ትገብር ናይ ስድራ ቤት ሓላፊ ረቡዕ ኣለና አኼባ ነተመስገና ዓዲምና ያለና ብድሕሪ ንኹስተኹን ዕድሞ ኢና ዘራረቡ ከለኹም ናይ ቸርች አክቲቭ ዝኾነ ፓርቲሲፔሽን ጌጋት ተገይሩ ንፓስተርኩም ደውልኩም ክንዛረብ ደሊና ክትብሉ ወይኹም ኮታሲ አክቲቭ ዝኾነ ፓርቲሲፔሽን ሰንበት ንጎህት ኮዶ ከለኹም ቸርች ተኸዲንኩም whatever dress code ዘለኩም ጌርኩም አክቲቭ ዝኾነ ፓርቲሲፔሽን ኣብ ገዛ እንታይ ትገብር ኤርሚያስ ተዝብል ተመስገን ኣብ ገዛ ታይ ይገብር ተዝበሃልሲ will I have active participation ወይስ በብዙ ማውጣው ለኸዓየ አሕተሎ ተሐጽብ ኮታስ ናይ ሶኒ ናይ ሶሉስ አይተመስልኛ ናይ ሶሉስ ናይ ሮባ አይተመስልኛ ናይ ሮባ ናይ ሐሙስ አይተመስልኛ ናይ ቀዳሚት ሶሙን ካ ናይ ካልአት ሶሙን አይተመስልኛ just life goals ስለምንታይ ኸሙ ዝብለኩም ዘለኹ ኣብ ህይወተይ ትነኻልት ስለዝራፍ ናብነት አምላክ ምሕረት ገይሩልና ደቅና ሕጂ ብሓን ኣለው ግን ክሪኦ ከለኹ ምስ ደቀይ ብዙሕ ግዜ ዝሕልፍ ብዙሕ በጣም ብዙሕ ግን እቲ ዝሕልፎ ከምዚ actively intentional በሃቀና ሓሲበየ ጎል ገረደ ተልካግን ኣብ ገለገሊስ ሓጓፍ ረኺቦም ናብነት ሕጂ ቅድም ቁርብ ጀሚረ ዘለኹም ታዩ ሕጂ ለበቃ ኣወርሒ ወርሒ በይነይ ምስ ወደይ በይነይ ምስ ጓለይ ከምኡ ኸ ራሄልካ ከም ትገብሩ ኢንከሬጅ ገብራ ኣለኹ ግዜ ነሕልፈሉ ምሳሕ ሒዘ ምኸይድ ኮፊልና በይንና ሓደ ክልተ ሰዓት ንዛረብ ደገ ሽዑ በቃ አክቲቭሊ ንዛረብ ማለት ኢንቴንሽናል ናይ መጀመሪያ ማዓልቲ ዝወፀናሉ ጽቡቕ ናቶም ጥራይ ክዛረብ መዲበ ወሲደ እዝን ሓንቲ ነገር ኣለዎም ብዙሕ ክዕርዮ ዝደልዮ ኣነ መጀመሪያ ማዓልቲ ግን ኣብ ጽቡቕ ጥራይ ሽዑ እንታይ ኣሎ ኣነ ክገብሮ ዘለ ከመቦ ኣብ ዝብዝ ጌጋታት ኣለኒ መስለኒ ሞ እንታይ ክብል ሽዑ እዚ ሜሞሪ ፈጠር ጥራይ ዘይኮነስ ፖንት ለዎ ስኩም ንለኹ ከም ምን ተማሂረ መስለኩም እዚ ከም መሳርሕተይ ኦኬ ንዓይ ሓለቃይ ዝነበረ ሃድን ሒዝን ዝኸይድ ሰብዓ ኣሎ ኣብ ዓመት ከምኡ ክገብር የገለይሉ ምስ ዝተዛረበ ተራኹስ ኣነስ ከም ዝገብሮ የዝብሎስ ከም ትራዲሽን ሲጸንሐኒ እንዳዳና ንገብር መስለኩም ከምዚ دحلفة صفعك زبها العينة هاللومش لايف ندخدت كلا جيجا تاريخها الرموت تبلون صبوا تاريخها ندخل كهلاها الجوخ زودي الكلام تحلف مريحنا تكنكم ما يكونه من يات أبصر حي أنا حجي نايس سلستور حفلان نوت نعمت نوت حجي نزمت زرلا عمت سبتمبر تمرت مستخفتس خفت ديو مرهاني تابلو داتا تاينا نرئي actively plan نقبرالنا نعاي حلقاي كاب أكتوبر هتحيزومسي أكتوبر نزمت عمت سبتمبر زخفتسي projection plan يوصونيرو شعو باتلومي زو سنوسي صباح happen زقبر control يقبرو سلازي أما حبركم تايتو قبري لكم ويبسرحكم تايتو قبري لكم كم زقبركم ما I hope أب حدرنا هامو actively نقبرو نقر كهلونا أنا أي قبركون فيل زقبر كل سايديزي منهم تبعت يا بالليل بزح قديلة actually بعلت بيتي أبزل تعمل فئتي أبزح جزيات أنا نيرا بزح يتردد أنا نيرا بالي نايزنا قرتي جن active نقبرو كهلونا يقبول نعون نقبر جن حدا في intention هالون intention مالت انتايو كم زح يجي تسامحوا كل نقر قديفكم تطواب بالكم نازل تقولوا زنهم intention علامة يركون بزعبة roll off سبعي نعي مهارك تقولوا خلهم صارون دمان عين السبت تقولوا خلهم زراهم علامة ألكم جزء مدينكم فزراريبكم لنا حيس لمن حيس إنكم كاجركم هلا جزء commitment أنا بكالندري أتي الحجي أبناء سرح كالندري زين مسكول عد تقولوا نقرات تير سالساي بوتاي بلي
رابعي علامة يدلي انتهينا هنقول تدلاي وتصيد تاني مجرشا ግን unreactionary بتقرينيا انت خمس بلو طفيوني active participation unreactionary انت مالتيو نحنا كل ነገር لما عنتن حجن تزي تعرمو صباح زبحال زلا يمسلنا ناي قد ناي كونن كل لومي ادرسن لومي حجي مسترايقا شعان شعخ تقرم زلا بكيرته تسيراسي بكيرته تسيرا خمي غيركا تسبار سب كيوق محفاسيا تحيش دامبر بقى سيرو دي بكيري كاب قدمو كو تحزاب بكيري خدس هيبلن نيري كادرس مغبارسي it doesn't have to be today اب حدرنا the leaders konkagen that's sometimes what we do and react the same like ነገር ክትሪኻ it's okay it doesn't have to be today you don't have to react prioritize تقبر حجة address تقبر issue address له تقبر كم راحها prioritize غيركا تقبر address تقبر and that's how we go سلازي I think نوحت زاريبه مثلني خاب زغبان ادكمكم خوني نوحا نا ارمياسن نا يعقوبن فولتي حتيته يوم يتطو كبليلا قتليلهم قتلله سلازي this is what I have ከመጨረሻ ዝብላ ግን ተራሰብ አይክም ብል ከለና ብዙሕ ጊዜ ሴክሽን ንገብረይና መጽሐፍ ቅዱስ ከምዚ ገለ ክፋል ንሰብኣይ ጥራይ ዝብል ዘሎ መስለናይ ኣይኮነን ኩሉት ንሓደ ክርስቲያን ክሆኖ ዝግብኦ ነገር አቤቱ ክገብር ድማ ተጸዊዕ ኣሎ ሰብኣይ ካብ ርእሱ ስድሮ ከፍቅር ካብ ርእሱ ስድሮ ብጽኽሪ at the end of the day بغويتا محواتنا انتنور ገዛም ሰናዘን ማሕክቤትና ተንደቅና በጎይታ እንታዮም حواتنا ስለዚህ ትነዓም ከማመንቲ ክግበር ዝግብኦ ነገር ድማ ተመራሒ ትገለገለ ትርእሲ ገለጥ ራይ ዘይኮነ እዚ ስለዚህ ናብ ሕቶን መልስን ክንከይድና ከምቲ ዝበልኩኹም ክልተ ሕቶ ሓተኩም ሞ ብድሕሪ ክንምለስና መጀመሪያ ነይረኩም I know ራሰባይ ርእሲ ማለት ገለገለ ዝበሃል ተጸበኹም I hope ገለጠቅም ረህኩም ኮንስ ይኮነ ተዕላማ ነይሩ ሰብኣይ ካሎ ማዓንቲ በቃ በቀዳማይ ንዓይ አስሚዕን እንዲ ኸስኖ ዒል ክዝመጽሕ ሓፍተኻ ሶሪ ዲስአፖይንት ገረክ ዝኸውን that was not the intention እንታዩ አውኡ ዘሎ ተባህሪን ኢንፍሉዌንስ ዝገብሮ እትንሕና avoid ክንገብሮ ንኽእልን ክንዓብየሉ ንኽእልን ብምልጋሲ ርእስናኡ ኮይና ክትረኽባይ ግን እሱ ሓቀናሞ I hope ገለ ነገር ረኽኩም ትኮኑ ስለዚህ ተንሕቶ ቁርብ ሪፍሌክት ክንገብር ሓተኩም እንታይ ቀዳመይቲ ኣብቲ መጀመርያ ሓተኩም ነይሩ ሰብኣይ ዝበሃል ስመን ኣብ ህይወትኩም ሰብኣይ ትብሎ ሰብኣይ ስመን ይብልኩም በዚ ምስ ሓለፍናስ በሰም ሰብኣይ ደቦ እምረኹም ይመጽ እቲ ንዕኡ ሰብኣይ ዘበለኩም ከበዚ ቫልዩ ዝኽሪእዎ ከለኹም ሲ ወዘር ሓሲብኩም ልዲኹም ወላ just title ስለዘሎ ወይ ዝፍራሕ ስለዝነበረ ተፈላለየ ነገር ወይስ unintentionally to image ተወንደና መጽእ አቦና ተኾይኑ ፍቅር ስለዝነበረ ዲ ተመንበር አቦኻ ነዲኻ ሰብኣይ አቦይ I guarantee ብጣዕሚ ዝፈቶ ነይረ ህይወት የለን ግን ነደይ ተዛሐታ ግን I guarantee ወላቻው ግሊፋት ነግረና ነይረ ወላ አቦይ ነግረና ሰብኣይ ሙኻን ካሊኡ አቦ ሙኻን ካሊኡ እንታሰበይታ አኹም ማለት አቦኽን ድሕር መጽእ ክብኦም ረኺ ተመንበር ነዲኽ ሰብኣይ እዩ ነዲኽ ከኣሕተት እያ ከመይ ነይሩ ሽዑ ንሰብኣይ ክፈትዩ ከተብል እያ ምክንያቱ ከም ሰብኣይ አቦኺ ሰብኣይ ሙኻን ኣይኮነ እና በዚያ አኽደፈኩም ውድእ ባይ ወገን ወደይ ኣለኹ ናብ ከተመጽእ ሶሪ ጊዜን ውሕልኩም هذا حسب فور نبع على خير قولي نعرف التمرس اوكي እግዚአብሔር ባርካ
تمحوي بزح جاين غيرنا لنا እግዚአብሔር مسكن ምናልባሽ ከም ተትብሎ ጽናካ ብኸምቲ ዝተጸበናዮ መንገዲ ኣይ መጽኻናን ክትከውን ትኽእል ኢኻ ብሓቂ ብዙሕ ግዜ ክበሃል ከሎ ሰብኣይ ሮሉ እንታይ እዩ ሰብኣይ እንታይ ክኸውን ኣለዎ ተባሂሉ ከምቲ ዝበልካዮ ማለት እዩ ከምዚ ክገብር ኣለዎ ኢኻ ትብል ቀንዲ ዕላማኻ ሎሚ ዝጠቅም ሰውሃብካና ነገር ግን ነቲ ሰብኣይ ከምዚ ክገብር ኣለዎ ከምዚ ክኸውን ኣለዎ ዝበሃል ሓሳብ ንዕኡስ ከመይ ጌርካ ትረኽቦ ናብኡስ ከመይ ጌርካ ትኸይድ ከመይ ጌርካ ናብኡ ትበፅሕ ኢትቐንዲ ሎም ዓንት ዝነበረ ዛዕባና ማለት እዩ ሓቂ እዩ ኸ ብዙሕ ግዜ ሰሚዕና ኣለና ኤርሚ እውን ብወገኑ ነዚ ትምህርቲ እዚ ኣዳቂቑ ብዙሕ እዋን ወሲዱ ፅቡቅ ገይሩ ምሂሩና እግዚኣብሔር ተመስገነ ይኹን ሕጂታ ቀንዲ ናይ ሎም ዓንት ዛዕባና ዝነበረት ግን ይከኣል እዩ ጥቕልል ኣቢልና ክንሪኣ ከለና ብብዙሕ መንገዲ ብባህልና ብትምህርትና ብንሓልፎም ኢንቫይሮንመንታት ኩላቶም ፅልዋ ተገይሩና እዩ ኣብ ዝርእስና እዚ ሕጂ ኮይናዮ ዘለናስ ብሃንደበት ዝኾናዮ ኣይኮነን ብብዙሕ መንገዲ ሓሊፍና ኢና እንታይ ክብል ፀኒሑ ተመ ኣይደንቲቲና ክንልውጦ ኣይንኽእልን ኢና ፐርሶናሊቲና ግን ስሩ ለርኒንሲ ስሩ ኢንቫይሮንመንት ስሩ ኤክስፒሪየንሲ እንዳተለወጠስ ክኸይድ ይኽእል እዩ ምናልባሽ ኣብዚ ናይ ሕብረተሰብና ሓደ ፀገምና እዚ እዩ ኸ ብገለ መንገዲ መፅኻ ክትዕልል ከለኻ እዛ ጉዳይ እዚኣስ ፅቡቕቲ ኣይኮነትን ከምዚኣስ ተዘይ ትገብር ትሓይሽ ብለ ተባሂልካ ክዛርብ ከለኻ እሞ እዚኣ ኣነስ ንሳየ ከምኣየ እዚኣ ሞ እንታይ ክገብር ሰበይቲ እውን በዛ ከምዚኣ ምዃነ ይትፈልጠኒ እያ ትብል ሞ ኣብኡ ትነብር ማለት በኋላ ኣዘራረባ ነቲ ትሓልፎ ዘለኻ ዘይፅቡቕ ነገርሲ ከምዘይልወጥ ከምዘይሕቀቕ ናትካ ጌርካ ትወስዶ ማለት እዩ ግን ተሚሓዊ ሕጂ ክትመረና ፅንሓካ እንታይ ምርጫ እዩ ኢልካና ማለት እዩ ምርጫ እዩ ከምዚ ሓደ ግዜ ከም ፀጋ ዱብ ኢሉስ ኣባኻ ዓሊቡስ ንሱ ጥራሕ ዘይትልወጥ ኮንካ ኣይትነብርን ኢኻ ማለት እዩ ነቲ ነዊሕ እዋን ዝተምሃርናዮ ብብዙሕ መንገዲ እንመሃሮ ዘለና ካብ ብዙሕ መፅሓፍቲ ካብ ብዙሓት ለባማ ሰባት ንረኽቦ ዘለና ሲ ክንኮኖስ ንኽእል ኢና እዩ ናይ ጥቕልል ኣቢልና ናይ ተሚሓዊ ሎም ዓድ ትምህርቲ ክሪኦ ከለና ክንኮኖ ከለና ግን ኣብ ሓደ መዓልቲ ንኾኖ ዘይኮነስ ምስ ግዜ እዩ ጥራሕ ፈቃደኛታት ክንከውን ኣለና ነዚ ብብዙሕ መንገዲ ዝተምሃርናዮ ዝሰማዕናዮን ሓሳብ ዝብል እዩ ነይሩ እግዚኣብሔር ይባርኽካ ተሜ ብሓቂ ክኽወን ይኽእል እዩ ኩሉ ግዜ ዝበሃል ኣባሃል ኣሎ ሳይክልሲ ኣብ ሓደ እዋን ኣይኮንካን ትለምዳ ሎሚ ትዝውራ ትወድቕ ትወድቕ at the end of the day ግን ጽቡቅ ጌርካ ባላንስ ኻስ ትሕሉ ማለት sometimes ሕጂ ኣብቲ መጀመርያ ባላንስ ኣይትሕሉ እንትኸውን ድሓር ግን እዚ ግዜ እንዳሓለኻ ኢኻ ትኸይድ ስለዚ ተሚሓዊ ጎይታ ይባርኽካ ንፅርነት ክህልወና ከም ዘለዎ ግልፅነት ክህልወና ከም ዘለዎ ሓቂ ከዓ ክህልወና ከም ዘለዎ ጽቡቅ ጌርካ ምዒድካና ብዓብዩ ከዓ እቲ ተሓታትነትና ንኣምላኽ ክኸውን ኣገዳሲ ጉዳይ እዚ እዩ ማለት እዩ እንተ ደኣ ንኣምላኽ እዩ ትብላለያ ኮንካ ብናታ ፅልዋ ብናታ ዕዮ ወይ ካብ ናታ ሪስፖን ኣፀቢቕካ ኣይትኸይድን ወይ ከዓ ኣፀቢቕካ ኣይትጎድልን ሓቂ እዩ ናታ ሪስፖን ኣገዳሲ እኳ እንተኾነ ግን ቀንዲ ተሓታትነት ግን ኣምላኽ ክኸውን ከም ዘለዎ እንተ ደኣ ኣምላኽ ኮይኑ ተሓታትነት ንፅርነትን ግልፅነትን ይህሉ ኢሉ እዩ ተሚሓወይ ብብዙሕ መንገዲ ገይሩ ገብራልና ፀኒሑ ጎይታ ይባርኽካ ኣነ ብብዙሕ መንገዲ ተጠቂመ ኣለኹ ኣሕዋተይ እውን ብዙሕ ከም ዝጠቀሙ እርግፀኛ እየ ምናልባሽ ግዜ እንዳኸደና እዩ እንታይ ንብል ንዕርፍ ዶ ገለ ሻይ ገለ ወይ ማይክ ሰትዩ ግዜ ክበኩም 5 ደቂቃ ኣትሊስት ወይ 2 ደቂቃ ዋላ ትስእ ኢልኩም እስካ ሓንሳብ ወላ ተሚሓወይ ከምኡ ዶ ከፍቅደልካ ምናልባሽ ደኺምካ ከይትኸውን ያ اندحر عم فاين انا اندحر قرب جزء سلا زلهنا اندحر كانوا دليم عرفتي يوم اوكي اندحر ناكل تنل سنتين كهامل جاك حوين عين ايش تعدلتون هو وكا كير حوي وكا كير نالباش كب بلو ميلين غلاتو وي مايك ستي تدلي تهونكم تسيلكم انت دقيقه حوي
تداغي سوكي تبو حتى عند حسبنا غلنا متان ريلاكس كوينا شعوني حتى كل زوم كل زوم كاميرانا خفيتنا تصنحنا سي ما تنفسي قالوا تسريحهم سيتي تاريخ ما جاك حاوي زائد كامو ساسي ترايكم يا لا ترايكم ترين لا هو نعيس لزي ترايني اوكي ترين بلا انا خاني بلا قلت امكن عرى قرب والله ايش يمتر نامو قالوا جاكيت قبر انتهي يقولون له كاميرا مالتنا بستخدم متنسي كتحطوا خلهم فيديو كفيتكم تدا حاجتكم سي زبلت سيخون قلت له أخيرا مثلني أخيرا دو برباك متينا لنا غلاتنا يكونن عجل ثلاثة عجل تك أبيت كيف يا لا تعاجلي دوما ما يعني صار أبي ما نعمل أنا ساعة شو دي شغلة كويدة أبيت كان لا تعاجل عايزة مش كمان يملن صاري خفرك ساعة جها خزارة وحسيب كان لها آخر أنا لا عاوز حيزارني ما هسي شو دي شد تفلتني نحن ساعة حسيب كان هاي تخوني دي تري تغيير سيا تفلتني حالي إذا عجينا يتمي مقيار دمهر دلونا لو بغير اكزاكتلي اوكي مو يا كوبا قد من كيرو مهابكا جن هو بزعبة تعبا ناس خلط قلت له خو تصوي فاضلني تذكر كارلو كيرو تمام لا يلان كودو تمام تايمو صبوت راي دلو وتم افتا ويت لا غيزه تيزو سغا حجي اما ام سكرنا دبال يبلنا مو እግዚአብሔር መስገን በወጋ ክንጅምር ኩላትኩም መጪኹም ተራሊኹም ብሩኻት ሓዋት ናልባሽ ሕቶ እንተለኩም ክትሓቱ ከለኹም ተኽኢልኩም ማለት እዩ ካሜራኹም ከፊትኩም ተሓትኩም ዝበለጠ ይኸውን ማለት እዩ ናልባሽ ከምቲ ኩሉ ሸይ ንብሎ ከዓ ኣይዛ ሓቶ እዚኣሲ ተዘይበፅሕናያ ማለት ባይ ከም ዝተሓተት ባይ ተሓተት ከም ዘላ ክፍለጥ ኣይደልን እየ ትብሉ ተኾንኩም ግን ናብ ሰሜ ስትሬት ኣዌይ ክፅሕፍዋ ትኽእሉ ኢኹም ናብኡ ክትበፅሖ መና ሓታ ከም ዘለኹ ይተፈልጠ መታን ክትምለስ ኣይ ፀገም የለን ትልኩም ከዓ ናባና ክትፅሕፍዋ ትኽእሉ ኢኹም ጎይታ ይባርኽኩም ኬሮ ሓወይ ባኻ ክጅምር ሞ ኣነ እኳ ሕቶ የብለይኒ እንዲ ብጣዕሚ ምስ ተሚ ሓወይ ድሕሪ ነዊሕ ኢና ንረኸብ ዘለና ወለዲ መታዓቢት ኢና ካብ ብናእሽና ማለት እዩ ብኣገልግሎት ደረጃ ድማ ካብታ ድሕሪ ናይ ዩኒቨርሲቲ ደገልገለላ ብድሕሪኡ ኣይተራኸብናን ምክንያቱ ስደት ሃገራዊ ኣገልግሎት ብምሉእ ክስታይ ስለ ዝኾና ስጋዕ ሕጂ ተራኺብና ይንፈልጥና ግን ኩሉ ግዜ ሓትተ ብዛዕባኡ ብፍላይ ሓደ ግዜ ደይርስዖ ንካኩ ሓቲተዮ ማለት እዩ ምስ ተራኸብና ኣንታ ዳሃይ ተመየ ጠፊእኒ በጃኻ ተመየ የገልግል ኣሎ ዶ ኢለ ምስ ሓተትክዎስ ሽዑኡ ኩሉ ግዜ እምበር ትብል መልሲ መሊሰለይ እሞ ብጣዕሚ ተሓጒሰ ታድኸድ ኩላ ንዳላስ ድማኒ ተኺለ ናብታ በረኻ ዝነበረት ኣገልግሎት ኣትየ
أبا أخلو أمت إخاء خيلان صباحيتو نقو أني ناب إيربورت بتيحي أي ترى خبنا نعدل أي رخبنا مالتي جن زي أقل قلت مو دحرنا ويحجي زي مو أبا خمسة عينتها كراربا بزته ودنا بكل نجارات وحزنا يتحسبات قال خري مس أنا حوس يدوهم مقبلات أنا حمو بتعمس قيله قرمت أنا هنا بحكي تمي حوي so it was amazing بتعامي قوي تاي باركها خمزي إلكا كابزي مش تفلت أسد بدقل جلز نبرة ما بأقل قلوتو أزيخ عبي خطري أو خلها خاب نلعلي زحوق سكان نجارات يلن خمزي تزارو قليلة مونغوس تايجيرا يفلتني حجي إيه خم عدو لله بعد إرمي مسكرم مخنياتو نتحقوس مكوت تارسل لسانكو إيه مالتي لازم تمي حوي كاب مرأي كم ودما وسيخ كاب كل نجارات مالتي على بتي دمسكركم لنا مسكرنت نايتي سرح كم ودما بتمنفس أو نجارات كأزيخا وسيخ كامرأي بتعامي إذا حقوس بقى على بيو تمي حوي بقى بتعامي دسيلني قوي تاي بارك Thank you كيرو قويتا بارك كذكري كابتن مجمرة نبغيتا نسمع أنا نبعلم ما هيابو كابتن مجمرة صلوت زمهرنا صلوت بحنسا نتلاقي زمرنا حوالي ذكري نتعبتنا كنت بحنسا نتمهرنا باستركم كحسو حدا جنيا تتعافين يعني الجبر حفصي بتفهم بري الله ده كيرو هو يا قانتا نيراتنا حجوكا أبويا قروا فيها تغستايس لزقورنا دارجا إيدي بمبر أو حاجة الله تا قانتاسي أنا جخا مسوع على إرمياس دير مقبال قال لي لا يكون لكم خاهل أنا إرمياس نقدرك أحد شيء تعرف طيب بارك قلت أعرف كده قلت السيو مالك أنا جريسنا كافتي جزاوتنا زعبنا يتفضل بها كافت ما أخذ ما بهوت من جاء كان هذا بوسل فراموت عندي influence more نفط حدين زعبنا للتعبير then I don't know why they are here come جيرو بدخان بالتعبير كده ما بدنا الله يسلمك قلت على حاجة بس كم كورتكم منبر سخم ودي لغو تمي حوي هو أنا قعدتي أوديكم بزح لكم مثلا اللي أكلت يوم شو دشاكم وهم يلو هم يسعى شو دشاز بلا عنده باسر يوسف نواخا قويتا استبارك يا أخوي تمي حوي قويتا يباركك نعم فليز بالي قرار بعد سنة أقرب كايتي ناي سب أي definition بتعمل دسيلني حتى إذا لني بزي مش المحج غن هانت أودس أنا حنان حجي زغرب كايو حساباتن قرب يفرالس لزخني I agree with you مسخاي خسامع قل نحناسي أبتمرتنا بمصحف قدوس بستفل عليه ملكع غيرنا سبب أي مالت كمزيو إلنا نتوم سوت قريصنا لهم سو حدا جول لارينا يومنا كوس حوا خاذ خلو جول أيكونا which is حجيري على إزد قبر زله destroyنا غيرنا so أبزانا يسبب حدا ربزح سوت هايتريني أي موتني من تايم دي موسوها كابتي دي سمعهم نحنا زقرصنا يو نجار على نحنا build up تقبرنا يو بدي على أنا أو قرب أو آتي قرب كزارة بس لازد له قرب كأنا عها كم حتى غيرها الكامو مور أبتان قعاتي خاختها نس من تاندلي زي أخزار دليل زله حجي بفلايت أنا كارتشر ديفرنس زمس أخايا نحنا حج خام إيرتراويان ناي إيرتراويات حساس وايز لنا بإيرتراونت كا بوزح تسألينا هنا حجي تي إيرتراوي سبعي لوزريو إنا كنرئي نخيل قرب لخون نايزي ويسترن كا حوس سابلنا لنا مالتي حجي خان حوس كلنا نايزي ويسترن نتنا هنا عند فرسنا إنا ويسترنا يزيد دخلنا نخيد لنا أن أبو كلتا إنا نخفل
ኣብቶም ሰውት ዘለና ጀነሬሽን ዝደለ ሰውት ማለት እዩ ስኻ እንታይ እዩ እቲ ብናይ ኤርትራ ፐርስፔክቲቭ ሰብኣይ ዝብል ሰብኣይን እቲ በዚ ናይ ዌስተርን ሰብኣይ ዝብል ሰብኣይን ኣብ ክልተ ኢና ንምቀል እቶም መብዛሕቶም ልዕሊ 60 ሚእታውትካ ኣብቲ ማእኸል ድሕንብሱ ዘለዉ እቶም ገለ ሓደ ጫፍ ሒዞም ሰብኣይ ማለት ኢሎም ዲፋይን ይገብሩ እዮም ነቲ ናይ ኤርትራዊ ሰብኣይ ማለት እዩ እቶም ሓደ ከዓኒ ካብቲ ናይ ኤርትራዊ ዝተወሰነ ኪሎ ሜትር ሳዲሞም ኣብ ሓደ ቦታ ኣብቲ ናይ ዌስተርን ኮይኖም ሰብኣይ ማለት ከምዚ ይብሉ ኣለዉ እቶም ኣብ ማእኸል ዘለዉ ግን ቪክቲምስ እዮም እና ነዞም ኣብ ማእኸል ዘለዉ ሲ እንታይ መልእኽቲ ኣለካ እንታይ ክትብሎም ትኽእል which is exposure ka የለን ተኺሉ ካብ ኤርትራ ናብ ገለ ማዓስከር ካብ ማዓስከር ka ናብ ካናዳ እውን ነዊሕ ግዜ ወሰደ ይኮነን which is 2 years ወሰደ ሰቢ so it's very hard ከኒ ኣብ ሓደ ዘይትፈልጦ ባሕሪ ከተሕንብስ ማለት እዩ so ኣብዚኣ ንእሽተይ ደኾን ወሰኽ መገበር ካልና ኢለ ይሓስብ ይተባረኽ ኣሜን ክልተ ነገር መጀመሪያ ቅድሚ ናፍቲ ሕቶ ምእታወይ ሓደ ሴፍ ጎይታ ባረካ ማለት it takes a courage ናይ ባሕቂ ከም ዝትብዓትን ሰብ ብሱል ምዃንን ምሕጅስ ገይጋ ሓስብ ነይሮም ጅፍሪኦ ከለኹ ዝብል ሰብ ከመይ ብሱል ሰብ መስሎ ናይ ተማሊ ገይጋ ተሓሳስባና ምግዳፍ ምዃን ክሊር ዝኾነ ምግዳፍ እንተንለምድ ኣብ ኩሉ ነገርና I think ንበፅሖ ሓደ ነገር እዩ ዝሓስብ ካለ ድማ ያዕቆባ ሳማራይዝ ክገብር ከለኻ ብጣዕሚ ዝገረመኒ ኤግዛክትሊ ትብሎ ደለኹስ ጽቡቕ ገርካ ገለጽ ከያለኻ እና it's a good segue ጎይታ ባረክኩም I think ዛ ሕጂ ዮሴፍ ዝሓተተ ሕቶ in terms of ገለፍቲ ናይ ዓዲ ኣለዉ ገለ ከዓ ኣብዚ ናይ ምዕራባዊ ዝኾነ ብዛዕባ ሰብኣይ ገለ ከዓ ላንጋላንጋ ኣለዉ ዝበሃል ዘረባ I think ተሓንቲ ክንፈልያ ሎማዓንታ ፀቢቕና ክንሕዞ ደልዩ ዝምሕዘብ ሓቐናይ ዝነበረ እንታይ ብዛዕባ ሰብኣይ እና ዲፋይን ክንገብር ከለና ሰብኣይ ተግባራቱ ኢና ዲፋይን በቲ ዝመሰለና ንገብሮ ብዛዕባ ሰብኣይ ምዃን ኣይንዛረብን እዚ ናይ ሎማዓንቲ ተማሃርናዮ ቱሉስ እንታይ እሱ እንተጌርናስ ርእስናስ we're going to find it ኣብ ሓደ ፅቡቕ ቦታ እቲ ፊልም ስክምለኹ እቲ ኢንፍሉዌንስ ዝገብረና ንዓና ዝቐርፀና ጌጋ ዝኾነ ምርዳእ ሂቡና ኣቮይድ ጌርና ወይ ጥዑይ ነገር ሒዝና ተኺድናስ ርእስናስ ኣብቲ ክትኮነ ዝግባእስ ክንረኽባ ምዃንናስ ርግፀኛታት ኢለ ዝሓስብ ኣነ I think in my opinion I think ብዛዕባ እዚ ሕጂ ባዕሉ እዚ ኣብ ገሊኦም ኣብዚ ናይ ምዕራባዊ ሰብኣይ ዝበሃልን ወይ ድማ ኣብቲ ናይ ዓድና ከዓ ኣብ መንጎ ዝበሃል ስፔክትሮም ገዛ ርእሱ I think ጥንቅቕ ኢልና እሱ ክንገብሮ ኣለና I don't think ኣነ ካብ ዘዛረብኩም ብናተይ ተመክሮ መብዛሕትኡ ሰብ ሰብኡት ዝዓዲ ወይ ድማ ኣንስቲ ዘን ዓዲ ዝብሉ ስለዘይፈልጦን 10 ዓመት ናይ ጻዕዱ ቸርች ኣገልግል ኣለኹ ኣነ ካብ ዝፈልጦም ናይ ሓበሻ ሓዳራት the most committed ዝኾነ ሰብኣይ ርእሲ ሰበይቲ እዩ ዝብል ኣብ ጻዕዱ ቸርች እዩ ሰብኡት ከዓ committed ኮይኖም ሰበይተይ ኢሎም publicly ኣነ ንሰበይተይ ኣጉሄያ ተሓቢኤ ከምዚ ገይረ ኢሎም ኣብ ቅድሚ ሰበይ የቕረታ ዝሓታ ዝብሉ ኣብ ናይ ጻዕዱ ቸርች እዩ ረዲኹምኒ ሕጂ ባዕሉቲ ብዛዕባ ሰብኣይ እንታይ እዩ ኢልና ዲፋይን ንገብሮ ኣቦና ጽቡቕ ጌርና ንፈልጠና ከም ሰብኣይ እንታይ ሪስፖንሲቢሊቲ ነይሩ እንታይ ሰብኣይ ዘከነ ምክንያቱ ኮፍ ኣቢሉ ዝማሃረና ሕብረተሰብ የለን እቲ ቋንቋም ከምኡ ደቨሎፕ ኣይገበን እስከምን ኣለኹ ስለዚ ኣነ ተቐዳማይ ክብሎ ዝደሊ እንታይ እዩ እዚ ፐርፌክሽን ዝበሃል ነገር let's be honest ኣይኮናን ኣነ ኣይኮን ኢለኩም እኔ ብሓቂ ብዙሕ ስትራግል ዝገብረሉ ቦዝ መንፈሳዊ ህይወት ኣብ ሓዳረይ ስትራግል እንዳገበርኩ ግን ተሓታትነት ዘለዎም ግን ሰለስተ ሰባት ኣብ ህይወት ያለው ንዓይሲ ብሁሉ ነገር ክሓቱኒ ፍቃድ ዝሃብኩም ሰባት ሓደ ፓስተር ካለ ኣብ ዓመት ክልተ ግዜ ንራኸብካ ኮፍ ኢለ ፀብፃብ ዝህቦ ሰብ ካለ እንታይ ይኻሱ ክመኸረኒ ምክንያቱ ኣብ ህይወተይሲ ብእየ ናይ ክሳራ ግዜ ሓሊፈ ሕጉስ ኣይነበርኩን to a point where ብውሽጥኻ ጠጣዕኻ መስለካ ብደገኻ ሰብ ዝረኣየካ ድሓር ግን ጎይታ ብዝረኣየካ ግን ባዶ ኮይኑ ዝተረኸብኩሉ ግዜታት ብዙሕ ግዜ ስለ ዝሓለፈ ማለት እዩ ስለዚ ክልተ ኣድቫይስ ክህብ ተኮይኑ ነቶም ናእሽቱ ብድሕሪና ዝመፁ ዘለዉ ሰብ ሓዳር እንታይ ሓደ ኣብ ስትራግልኩም we all struggle ኩሉ ሰብ ስትራግል ኣቦይ ስትራግል ገይሩ ኣቦኻ ስትራግል ገይሩ
أبوتات نديتاتنا نحتتن سبوت كم سبعي نبوي كميري خيوتكم سكون الله perfection زبحال إزي داويت مالتي ولا بشرش بفرلاي ولا فتو محلتاوي هيوتنا أحواتي إزي perfection زبحال سي أب كريستوس يسوس يزورنا سبات كوينا دخلنا زفلت إبراهيم روايم عرافي لولا بدخلنا خدن بتسألنا زي اللي كتانا كلنا مالت short coming season كم إلنا خلنا قد تقبلنا يمو حدار كا define تجيرو استمهرنا له institutions لزي كونه إنه قبرو جيجاتا tolerate كجبر زخل threshold بمفتار إتو window تكريت كم زجبرنا تحدى نسبات كنجرو من نخل تاي مسلكم نحنا vulnerable مثل نخول مجمرة transition شو ما قلتها تجرنا نبكلا إمرج إحنا أتخلنا بعد بيتك ولا عني أجاس نقرأكم سلازل له بن مساعدين في جبر لحد شو ما قلتها تكمرت كله نتم شو ما قلتها تسويه شو ما قلت أي مرة تني تخون كايلهم نو بعد بيتي ملو بملو أفتر رئيس لزي أتوتسي أنا حضاريت بقرا في حسب شو ما قلنا هون هيك لأني أي ريزاين هلا أجزي تمريت أخا كم أي لخا حضاريت بو أيكم كن له سلازي أنا I don't resign جن لكم جرا public لأنتم شو ما قلتها تأكيد مستزاربكم وجحات سبات كم ما أخذنا أوبن كوينهم أنا خد استراجل يزولون حجي وجحات حوات له مثال كوفي له زمعده مخنياتو I give them تسبق تمسجنسي استراجل جبري سلازي استراجلهم ما تيم شركة جبرنس كيلو رجعهم نحاته جد أنتي كوينا نحنا أبى خريستيان فلتأتينا دا شير نجبرنا هي وتشير نجبرنا رجعهم ني بزعبا نقلات نمهرينا هي وتناجن أي نقلات أنينا بزعبا مكفال منفسه هي وت نمهرينا بزعبا هي وت مكفال كنا أي نمهرينا صار إن جريخن حاوسنا نمهرينا تقرينا غيرنا قل تمسجن الشجرة زلون تمسجن زنفعل زلون قل أين زاربنا سلازي I think نتوم in what spectrum I don't know قل أما أخذ زلون أب هيوت زلون كنا حدا تنجورن زمازو زلون سووت I encourage you it will set you free بسبات كيركا قل شجر أنا مستراجل جبران له كا vulnerability زلون هيوت كنبر the best gift في النظام نقول حسب I hope تتحمل بس هو نايب حكي تا نحنا حوات سلازخونا تنزاربو تنبلو تنمهرو راي سمعنا خويني يسمعني مالتي سو نحنا ملؤ بملؤ وننبرو خوينو سلازردهم سو نسون كل شيء فيليريتي يسمعهم مالتي سو كاريجو سايكونونيوم نتي خوصحو زلوهم من تان كوصحو نتي كلوت وزلوم درجة من تان كلوت so easily withdraw قبرو مالتي so كابتحنتي زوسد كوا we should say نحنا قودولوسي بقنعنا خنا كافل كنكل كم زلنا خيني يسمعني so أتمال الدماء كنت نحنا نزاربو تراي ليكونا السوء perfection so تي تقوليو ولا حدا خبصب وندي بس حوزل له قوليو ስለዚህ እሱ አማዕሊዩ ንዑ አማዕሊዩ ክሪኳን ሰብ ክንመክር ክንምህር እንተለና ግን ኩልና መንገድ ከም ዘለና ኩልና ምስለንስትና ንገራጮም ኾና ኩልና ጸገም ከም ዘሎ እዚ ድማ ናይ መጀመርያ ክትምርዖ ከለኻ ዝነበረ ናይ ኤሌመንታሪ ጉዳይ ደይኮነሲ all the way ስጋዕት መውትሲ you have that kind of struggle ስለዚህ እዚ honest ልኮይና ሼር ክንገብር ሞነቶም ኣብ ሓዳር ዘለው ኣብ ማእከል ዘለው ኣብኦም ጥራይ ዝፍጸም ዘሎ ኮይኑ ስምዖም ዘሎሲ ገለ ካሬጅ ምኾነ ነይሩ ኢለ ይሓስብ we are good to cover ማለት እዩ good ነው ብጣዕሚ ንፉዓቲና ኣብቲ cover up ምግባር ኣብቲ make up ምግባር ኣብቲ ካልኦት ሰባት ኮይና ክንርአ ምድላይ ሲ very courageous ኢና ግን that's our weakness ኮይኑ ይስማዓኒ we should be how we are ከም ተዘለና ኮይና ክንግለጽ ከለና ግን ንብዙሓት ሰባት ትብዓት ምኾንና ኢለ ይሓስብ يتبارك كاتمي حوي very interesting ምናልባት ክምላ አለ ሓንቲ ኸለዋላ እንደቀና ናይ ደቀይ ቤት ትምህርቲ ሓንቲ ፍልት ዝኾነ ሪሌሽንሺፕ ካውንስለር ሃይር ገይሮ ወደይ ኦል ሜል ናይ ወዳት ቤት ትምህርቲ በሙሉኦም አወዳት ጥራን ዝመሃሩት ቤት ትምህርቲ ዛሰብ እዚኣ ናይ መንግስቲ ሓለፍቲ ትምህር ዩናይትድ ስቴትስ አርሚ ብዛዕባ ሪሌሽንሺፕ ኮንሳልት ትገብር ሰበ ዝገረመኒ ነገር እንታይ ኢላ نولدي نتم تمهروا مجمرة بزعبة relationship نهراته أودات سلزخون في التمرتي بزعبة مسبال كمجرتا
ريليشنشيب تجمر قال مهرم كلا بتاعهم تنقلعت ريسبوند مسقبروا نولد كلهم كمهرون لا معنا تصويعتنا اوكي متصوعتنا نولد تصويعه كندي كابزم ولدهم كباسو ريخم تفلط إلا مبزحتنا حفابنا معناته قدامي جنريشن لا قلت بعلها تفلط اندابل زخد جنريشن يو رينا من ولدنا ولا تعدنا ولا انا مسؤول كوينا دي حفابنا مالي ابزم حج زلهم جنريشن كنديكم اب قدم دقكم تقاقكم تفلط إلا ولا حدا إذا حفظ بالتسائل معناته حج سلطنا تباهلنا ديفرنسنا بيننا اينا نقول شو انت لا زغرنا اي اوبننج زفنا اتزبزح اب قلت زنوح ريليشنشيب ا فيرست يير سكند يير كولج زلو ريليشنشيب يلاكم شدش تورحي عمت تجرمس اتس لونج ريليشنشيب يلا مبزحتهم ستادي مسغبرنا سلامتا ريليشنشيب يباسالو مسلكا نا مجمرا معلت دونغي مسمص بوي فريند اسي دونغي خمصي خمس بلطسي تقايقاتوس صرصر يلو ريليشنشيب فحفحبل مخنياتو ابونا ديو كم هو بحال سميعو ما يفلطني actually you're doing them disservice لا ስለዚህ ንደቅኹም ከተርእዎም ዘለኩም ኢላ ኮንፍሊክት ከም ዘለሞ ኮንፍሊክት ሪዞሉሽን ኣብ ሓዳር ከም ዘሎ ምክንያቱ ዘለኩም ፍቅርሲ ርእሲ ዲፈረንስ ምዃኑሲ ኣብ ቅድሚ ደቅኹም ተሓዳኸሩ ተቋይቁ ኢሞሽን ይግበሩ ብድሕሪኡ ግን ከም ትፋተው ተራይኹ you have to model ኢላ ንዓይቱ አይ ኦፕኒንግ ኣነም በዓልቲ ቤተይን ቆልዑት ከም ዝደቀሱ ፈሊጥና መደቀሰ ዓፂና ታሕቲ ዓፂና ኢና ሆን ባህል እምበር ኣብ ቅድሚ ደቅና ጌርና ይፈልጥ it was really eye opening እና ፓስተር ዮሴፍ ነተሐሳብ ከዘበረህ ዘለኹ I encourage us to be honest with people ሁሉ ታሪክና ለሁሉ ምንገሮ ማለት አይኮንኩም ግን we should have a circle of people that we trust ሁሉ እነዚህም ሐደሽትን እንገረብ በጀኻትኩም ምክንያቱ ምን ትሩሱ ህይወት ኣብ ሰብአይ ብዙሕ በርደን አለው ወንዱ ኣብ ቸርች ኸአ ዘይኮናዮ ብፍላይ አገልግሎት ካብ ርእሲ ያትሕስካ ንምሕረት ዝኸውን ቦታ ዘይነ አምላኽ ባዕሉ ድኻም ካህድን ግጸልካ ዝኽእል አምላኽ ይለካ ላ ተባህለስ አገልግልትና ድኻም ይክድንጉጽ ላይ አይክሉን እዮም ተባሂሎም ሲ እትና ፍትሕሞ እሱስ ቁንዕ ኢለ ዝሓስብ ሶሪ thank you ወታባረክ እግዚአብሔር መስገን ከምኡ ከምቲ እንታይና ንባሃል ዘለና አልዋሽ ንብትቀራሉ ዛክን ፐርፌክሽን ዘሎ ሓዳርሲ የለን እዩ ወላ አንቶ የተሚሐወይ ካብ መጽሐፍ ቅዱስ ናይ ብዙሓት ኣብ መጽሐፍ ቅዱስ ተጻሒፎም ዘለስ ምሳሌ ኾንሲ አይክል ይልና ኣሎ ማለት እንታዩ ኣብ ሓዳርና ፐርፌክሽን አይንጸበ ይቱ መልእኽቱ ናልዋሽ ሕጂ ኣብ ብዙሕ ጸገሙ ክነህሉ ስለንኽእል ብዝተፈላለየ መንገዲ ኣነ ፐርፌክሽን ዝኾነላ ክትልወኒ ትኽእለ ብገለ ነገር ኣነሲ በዛ ጉዳይ እዚኣ ንፉዕ ክኸውን ይኽእል ሓደ ሓወይ ከዓ ብኻልእ መንገዲ ንፉዕ ክኸውን ይኽእል ሓደ ከዓ ብቆልዑት ንፉዕ ክኸውን ይኽእል ሓደ ከዓ ብናይ ገንዘባት ትሕዛ ንፉዕ ክኸውን ይኽእል ሕጂ በታ መንፈዓቱ ጥራሕ ያዕቆብ እንተዳሪኹሞ ዝበለፀ ሰብኣይ ክመስለኩም ይኽእል ምናልባሽ በታ ሓንቲ ወገን ተትርእዩ ከዓ ካልእ ሰብ ኮይነ ክትረኽቡሉ ትኽእሉ እዮም እንታይ እዩ እቲ ኣብ ሓዳርሲ ፍጽምና ዘይብሉ ተኸኢሉ ዝነብር ዳምበር እዝን ምስተማልአ ጥራሕ እዩ ዝቕፀል ዘይትበሃል ሓንቲ ተሚሓዊ ምናልባሽ ፀቕጣ ቢልካ ክትዛረባ ኣለኻ ዝፈተኽዋ ዓንቶ እዩ ዝትበልካያ ዘረባ እንታይ ትብል ፍቕሪሲ ዘርኢ ትርእያ ብፅሕና ትርእያ ወይ ከዓ ኣብ መጻኢ ዝውለድ ነገር ዝዕቀብ ነገር ዝኽወን ነገር ትርእያ ዝበልካያ ሓሳብ ብጣዕሚ ፈትያ ብዛዕባ ንእሽተይ ፀቕጣ ቢልካ ተተዛሪብካና ኸማን ዝሓሸ ይብል ምናልባሽ ካልኦት ኣሕዋት ሓሳብ ወይ ሕቶ እናዳለኹም ከለኹ ነታክስታይ ጥራሕ ዶ ሶሪ ኣብ መንጎ ምዝራበይ ቁርብ ምትዕራቕ ተድልያ ኮይና ስለተሰማዓትኒ ምናልባሽ ኤርሚ ቅድመይ ተተዛረብ ምስ ዝሓለፈ ዝምህሮ ዝነበረ ትምህርታት ንዚ ከዓ ነዊሕ ዝኸድናዮ ናይ ስድራ ቤት ኣመሃህራ ምስ ሓንቲ ምዝ ሕጂ ከዓ ተሚሓዊ ከዓ ዝመሃሮ ምዛ ናይ መወዳእታ ዘምፃ ሓሳባት ቁርብ እቲ ምስ ዝነበረ ውሱን ኣርእስትና ዓላማ ናይቲ ትምህርትን ምስቲ ሕጂ ከዓ ንዛረበሉ ደለናን ዳሕራይ እውን ኣብ ፋሚልና ደቅና ዝርእዎን ዋላ ከዓ ነቶም ኣብ ትሕቴና ደለው which means ብናይ ሓዳር ተመክሮ እንበልፆም ሰባት ከነርእዮ ዘለና ነገራትን ምዝ ሓሳባት ቁርብ ምትዕራቕ ደድልያ ኮይናት ስለተሰማዓትን እዮም ምክንያቱ ከም ደላታ ጥራሕ እንድሕር ወሲድና እያ ኣብ ገሊኡ ሚስ ኣንደርስታንዲን መታን ከይትፈጥር ማለት እዩ እንታይ ማለት ሕጂ ንምሳሌ ኣብ ዝነበረ ትምህርታትና እንተዳርእናዮ በበርእስቱ ንዕኡ ዝምልከት ብዙሕ ኣርእስትታት ተማሂርና ኢና ማለት እዩ ኣብ ሓዳር ግጭት ከም ዘሎ
أب حدار بزح مفحفح كم دلو سي تماهرنا هنا تذكروا يا أخوات أب حدار دلو قريتشتاتنا فتاتحو أمن أب حدار perfect خم زي كونه كل جزء قريتشت كم دلو سي تماهرنا هنا obviously سرعة مرت تماهرنا هنا سيزنعوس ولا تزنبرنا يقدم حجز حنصنا يتمرتات كابر دغور نغرات اي نبرن عليه حدا نسا تاخال اي تخاني منال باش حجي مستقدم حجز محارنايو ابدقنا حدا غيزه نزغلتيو خمينه تعرقو منال باش تشغراتنا كله انت دعا ريمو ወይ ድማ ቲ ንገራ ፈጦ ነገራት እንድሕሪእሞ ምናልባሽ ወንሱ ኣብ እምሮኦም ዝፈጥረሎም ጽልዋ ክህሉ ስለ ዝኽእል ናብ ካልእ ነገራት ከአንዖም ከይስዕበሎም ግን ኣብ ሓዳር ብመሰረቱ ግርጭት ዝበሃል ነገራት ከም ደሎ ግርጭት ከአኸመይ ጌርካ ከም ትፈትሖ ግን ከትምህሮም ግን ጽቡቕ እዩ ምሳሌ ዛ ሕጂ ተሚሓወይ ወሲድዋ ደሎ ስጉምቲ ጽቡቕት እያ ምስ ደቅኻሲ ቴንሽናሊ ሓደር እስቲሒስካ ግዜ ምሕላፍ ዝበሃል ነገራት በብቲ ዝበጽሕዎ ዕድመ ካብኡ ሓደ ድማ ንሱ እዩ ኣብ ሓዳርሲ ንምሳሌ ሕጂ ብጽሕቲ ኣላት እንናዓይ ማለት እዩ ኣብ 18 ገጻት ከይደላ ማለት እዩ 19 ገጻት ከይደላ ማለት ኮፓቢለ ኣብ ሓዳር ዝበሃል ግርጭት ዝበሃል ከም ደሎ እንታይ ምዃን ሪሌሽንሺፕ ገለ መለኽ ምህራ ይግባአኒ ማለት እዩ ሽዑ ኣብ ሓዳር ዘለዋ ነገር ካልኣይ ከዓ ፕሪሜሬጅ ካውንስሊንግ ዝበሃል ከዓ ኣለና ኣብዚ ቸርች ማለት እዩ ክንምህሮም ኮለና ካብቲ ሓደ ኣብ ሓዳር ደሎ ግርጭታትና ፈታትሑ እንምህሮም ኢና ክንምህሮም ኮለና ተማሃሩ መስካኸርዮም ኣብ ህይወትና ኣብ ሓዳርና ዘጋጠመና ምስክርነት ከይተረፈይና ንምስክረሎም ማለት እዩ ስለዚ ነዚ ነገራት እዙውን ሲ ከነት ዓርቆት ሒዝናዮ ዝመጻና ነገራት ሲ ነዚ ናይ ተሚ ሓሳብ ተሚ ሕጂ ሓንቲ ነገር ዛረብ ጸኒሕ ተራ ሰብኣይ ኣብ ሓዳር ስለ ዝሃብኩም ምንበር ካልእ ተትውን ሳውሲናቶ ስለዚ ኣብ ኣዩ ክዛረብ ደሎ ማለት እዩ ስለዚ ብዙሕ ዝተሃንጸ ነገራት ከም ዘሎ ክንሓስብ ሲ ይግባአና እዩ ኡመታን ክስታይ ከይንገብሮ ስለዚ ደሎ ጎይታ ይባርኩ برئيسي حنتي نيشي ترايجا كاوي تفقد كالي تراي نيشي كوس خلاج تميحاوي قويتا برخي بالكايتوز wonderful presentation ابتخت مهرنا خلقا كمان دتقس كايا حنت نغر نيرا مالتي نحر بتصبق سميعكا خوينا تتنكيقا سميعكا انت لا خوينا انتاي لك اخت مهرنا تنحكا سب نحنا تا سلسته ነገራት ከም ዘሎና ነፍሲ ስጋ መንፈስ ከም ዘሎና ከም ተዛረብካ ነፍስና ኣብ ብዙሕ ነገር ሪሼፕድ ከም ትኸውን ሕሉፍና ሼፕ ከም ዝገብረና ናይ ብዙሕ ነገር ውጽኢታት ከም ምዃንና ኢኻ ነጊርካና ማለት እዩ ወ ናይ ብዙሕ ነገራት ውጽኢታት እኳ ተራኾና ንሱ ኸ ይድርኾ እኳ ተራኾነ ነቲ ሕጂ ንነብሮ ዘለና ናብራ እቲ ክንኮኖ ዝግባአና ነገር በጽሓፍ ቅዱስ ሓዊ ሓቂ ምዃኑ ግን ኣይ ከሓድካየን ንዑኻ ኢኻ መጨረሻ ፍላይ وزعاتن ستاندرد خطقمطنا خلخا expectation ناي منينا كنبر نصعر زلنا ناي حبرت سبنا دينا ناي سبيتنا دينا ناي كاد دينا نو ناي املاح دابا اينا الا مش لازم املاح اندحر خوينو ستاندردنا املاح يو تستاندرد عبيو مالتي سلازي by no means standard خورد تحتي اي كدنيو by no means مالتي طعمن صبوق زخون املاح ابلعلي نسو زقمطو ستاندرد ناي سباي سلازلو اي مالتي نعوينا كنمطاطر زلنا انتوي كتزارب كلخا تزارب كازروا نيرا انا ناود اي مطاطر عليكم بر ايكون كون الكانير كما سلازي اتا علامه بنسو زخونه ولا حدا سب كم زي لرغوت يونه imperfection نا ردو يمات but we have a standard مشو እግዚአብሔር ዘቀመጠና ናይ ሰብአይ ስታንዳርድ አሎ ባዕልኻ ጽቡቕ ጌርካ አንተ ዘቀመጥካ ያ ሰብአይ ተቀዳም የተሓላፍነቱ ንሰቤቱ ተኸገብራይ ከፍቅራዩ ተጸውዒ ዘሎ مفقار مالت مقبال مالت هون المهاب كايو الكام هير كان هم تغرستوس غيرو زفقرا ايو مجو that's where the standard begins حجي زي عند حروينا تا standard we fight and strive for that one مالت نزي حق زي انا نبرنا نصعر نخيد مالت ابودونا ግን كل عينت ነገራት እንዳመላና ክንከይድ ካብውድቀትና ክንመሃር ካብ ስንፍናና ክንዕረብ ከአኒ ብዙሕ ምኽሮን ማዕዳን ይብካና ኣለኻ ማለት እዩ ግን ስለዚ ሓንቲ ጽቡቕ ጌርካ ሎማ አንተ ዝሓዝናያ ኮይኑ ትስማዓን ዘሎ ስኻም ኣብዛ መወዳእታ ክትምልስ ከለኻ ምሂብካያ ነርካ ታመለኽቲ ናይ ጻዓዱ ሓዳር by no means is our standard ማለት እዩ by no means at all ማለት እዩ ጻዓዱን ምንዳፈለጥና ምስ መጻና ሓዳሮም ንዓና ስታንዳርድና ኾነና ይክእልኒ أنا هم تقول لك زي زبلو عدلني أخون أبو أيراهون سلزي نعي ستاندرد زخونني أبو يبلين مالي سلزي I have never seen him
ስለዚህ I don't have a standard ዝነብሮ ማለት እዩ ስለዚህ አኮታቴን ሓቦታቴን ኮኑኒ ኩሉንም ናተይ ስታንዳርድ ማለት ግን we have a መለክዒ ሳሎና ንኹላትና ክጠምረና ዝኽእል መለክዒ ታዝበልካ ኸይን ዋሕኩ ዘረባ ግን ኣብ መጽሓፍ ቅዱስ ኳድኣ ብዙሓት ኣብነታት ኣይንርከብ ዳ እምበር ኢልካና ነርካ ማለት መጽሓፍ ቅዱስ ግን ክንኮኖ ዘለና ስታንዳርድ ግን ኣቐሚጡልና እዩ ከዓ ኢልካ ምሄድካና ነርካ ስለዚህ ሁሉ ግዜ ስትራይፍ ክንገብሮ ክንመጣጠሮ ዘለና ነገር ንሱ እዩ ማለት ናብኡ ገጽና ኢና ክንከይድ ዘለና ዝበልካ ኮይኑ ትሰሚዕኒ ሞ بتخكل دي تردي كار اللي ختم يحوي يتردى أخوان كرداني لي صبوق غير عملات نخلاتنا أنتي أب حاجة كنكون. رأيها انتهي بلو بوتاتنا مثلك أبرز سوات أزوات اسمي وات انتهي لا يوطيت إنديو الفيلم مهران أكيبكم مهارت بلونا شعو خمسة جيرو يوطيت إنا ما لا all jokes aside انتهي زي بتزلق وإرمي حوي after concept I totally agree with you. مالتي ناتي ستاندرد بزحات أمنت انتهي زي بالإكسكيوز لنا قدام الله يوحنس كاب كونتكست واتس أنتينا حتى يقولوا حسي زي بالمو حتى يدورنا قال زي بحلا يكون متحف كدوس معاي ماتيوس 5 معرف 4 ساعات كم تسمى يبوكم فتش مزخونه فتش ما تكون تقول ستاندرد اب ستاندرد دا يكون كاب ستاندرد اي ثينك كم تعانت يزبلكم متحف كدوسي كلير زخونه ستاندرد صوعنا نبراين كزارب كله نحاتيات سغع موت هيتغادلكم مو يلنا ስለዚህ ናይ ስታንዳርድ ናይ ቅድስና እንታይ ስጋዕ ሞት ስታንዳርድ ኔጎሽየት ይገብራ in the middle of the journey ግን ሰብ ኮይነ ግን ሲርሚያስ ሓወይ ግን ሲምፓታይዝ ይገባ እስከምንላም ክፍልል ናይ ሓዳር ስታንዳርድ እሱ ሓዳር ሲ it's very ቅዱስ ሆነ ግን I have to be bold enough to be a person too ኣነና ተይርክብ ምስከሩ ምሳኻ ምስካሎት ኩልሃትኩም ሲ ሰብ ምሰብ ግን I have to be honest بزعبا زلم استراجل مغنياتو እንታይ ክንኮን መስለኩ لما አንቲ بزعبا ጎደለይ ምሳኻ ኮኔክት ምግባረይሲ ጽባሕ ክንኣትዎ ንኽእል ፐርፌክሽን ሲ ሪያሊስቲክ ይኸውን እንታይ ግን ትሽግር ዘሎ ኤርሚያስ ከካ ከለኹ ሰበይት ሃጽቡ ቸርች መጽሓፍ መርከለኻ ነጽያነ ስለምንታይ ንዓኻ ሽግረይ ዝነ ዚያ I think we have to be very clear ማለት ያ ስታንዳርድ ዘይኮነስ after journey ግን ንሰብ ዝኸውን ዊንዶው ክህልወና حسابي أجن رمندر تايلكم على هو إذن نورمس تسمع معنا له يليو مرمرومو كتقبلوا سوكي خا على حد كذا نتنسس اسكم نرمحون بفلاي كم زي كيروح لوت أنها خا نويح كونتكست اسكم زي مهاركم من نجارات بزرنا أوش تفهمسي أو ما كنا خدنا خمسة زي السعوين أوكي بزحات أخوات إنفست سبابور لندي مهاران كان تاني قبرينا سايد نوت حد كذا فينكف نبلا لندي سو أورا نجار خون قبلاي كنا له that's why أتصدقنا هذا بالقوات عايزين قوازل زي بالقوات سمعوا ستاندردنا نورد هذا بالقوات زي بالقوات جننتايو جورني سالنا 5 سنة okay after أنتوا كيروحوا يزبلاجن ذا conflict زبلاجن conflict resolution way في اللي كان مقلات مالت أنا زي professional سلزخونة I can tell you without authority مالت this is what I do for living أبانا conflict أنفلتني كونفليكت اب حبرتسبنا كونفليكت انفلتنا كونفليكت احنا باسينا نفلت وي سلاميخا وي باسي كونفليكت امونكو كله معتي حريقنا دينا ديسابوينت دينا خويدنا معت ايموشنز كله ناتنا غنتاينا نفلت مسلكم وكيرو حوي كمزا عينت تقبر سي بتاعي حزينه زلخو سلامتاي كمز تقبر ግን كيرو بجاي لك اذن عين سمعتي كمز غودان دافلتك سلامتاي كمز غيرك تغاغيخا خا أتجاوبهم نحن كاي تجاوبهم كم كل كونيرو أوكي مدحن زربا زي ندفع حسابهم بالكاتور تخيل أبزي خا سخنت عين دون قريخا أبغى دون قرو سخدون قرو تباهلك نبزي اللي تخيل خا تكالتشر نحسكم من لهم نقول إتزهاسيهم كا في اللي يكون جن the way we address our conflict جن نسقول emotionally scary قولو السو كرمز اللي هو بحري نحسكم من لهم what I am saying conflict خمزلو بحدار جن I guarantee you إذا كنقرأكم أتصدقه بزعبة حدار متحفتن بيبا conflict resolution سرحيو تماهيرون لندي أب حدار أتخي experience كتبرا خطريقهم فكايو تأتون دل كتلت كتريقو خلها emotion involves لازي قبر I think it's better ذا زبال كيرو شير نقبرو مينا it's very تبو أبجرشن كوم شير كنقبر تبوي سبات دماغ كريقوها تبوي جن سرعات زلو I think conflict resolution مثلا لندي أب حبرة سبت المهركة
صبغ إذا حدا نريد دمصها ندال علكا أب السو كونفليكت السو سدمه السو زي مفلات السو حاسياي سمعتها وزخونه حاسياي نتم قلعت قدفهم سبعين سبيت بيننا خوم تتباهلنا أفت سبعي زمت حاسيان أفت سبيت زمت حاسيان كرماج جيران كزقط كتو خيح I'm telling you مسارحتين نيرا قل عاخل له بوي هرمن نيرينا قل عسر تغلط عمت مسكونة تسوي عبا حجي تهرم من عدال تكون خلوة شو حدا معلتي أبيت مرت حماق جرا تسويعه لما أنت بقى أخذ disappointed كوينه سلازم زعبازنا جرزت حسب دلك كلهم بحر ساعات كن الزرارين إلى النبوي لهذا شو أنت لا توساسي قل فوت إخا على تأنيب مهنياته كاب ساعات سوق تبلسي بقى تمقلق ستحاج مهنياته physical إذا كان نقولعت هاسيا زورد زيابير محرة جوارنا حواتي أنا سلت تجاربه أبحر حدنا نكون يوم دمتها عوابيل كم الزراب conflict resolution يكون نحلنا والكل السخن الرمور السوق أبانا محاسيا متصير أبعلت بيتنا محاسيا متصير قلعت جناخي كم I guarantee قوم إلكم زحدركم ما سبيتي صباح أبدأكم يا قوم إلى زحدر هكاسب this is given mental scarcity كبيدي مالتي أنا زبر زر نخدم تتعيزوا هنا conflict resolution we have to be okay to express our feeling مالتي ግን መርምርዎ I'm not saying I'm right I'm just expressing it in the context of the okay sorry thank you نلوش كان نهالوت كعدل كنب كالوت انت اللي خونكم نامنت مايك ريو له مايك هواي قالو مايك هواي حجي كالك عملواش انت لهم مايك يدو سلاز جبر لي ريو له كالوت يدكم دير اخوم تلني نراش كتصحفوا تخليهم اوكي مايك حوي እሺ ሰላም ናሃትኩም ኩልኩም ተሚ حوي ካጎይታይ ባርካ ኣይትፈልጠን እንተሆና ግን ቀደም የድፈልጠካ ዩኒቨርሲቲ ሆለና ማለት እዩ ብዙሕ ኤክስፔክት ዝገብረካ ዝነበርኩ ሰቢኻ ማለት እዩ ማለት ኣትሽዑ ዝነበረካ ካሬጅን ጉያን ኣቐን ኣይነበሮን ናይ ሓቂ ክሪኦ ከለኹም ከምዚ ለብምራይ ደስ ይልኒ ምናልባሽ ናይ ኣይትፈልጠን እንትኸውን ኣነ ግን ስለዝፈልጠካ عم دسيل نقول تاي بارك كاتم يحاول كم تاكير دبلاسي أبي يكون هلو كم يكون قلقل هلو له expect زجبرك كاسبيخا تبق مرتنيرو أزي سفيح نفسه كست أسكايو أرستي نيرو نبعلو نفسه كفت تنكفون وركاس نبعلو أرستي نيرو مالس نقول تمرت ذليه نيرو جن limited سلازوانكا قرب كم كله أجلس كان كتكون تخل جن قويتا باركات ذهب كنا ينافي جل جن قلت سلزخان كاتن كابتن سمع خوانسي كتب رهندلقو جلنا تبتات الله حانتنا تانا فقر قلت سأقول لها فقري مهابيع بزعج زون إرمياس حونا ويكالتون مهرو من عندهم جن تا فقر مهاب كتكون كلاسي زدلتو كتبا دي والاسي السخاء كتبا تدليو ويدما كتكون الكات تدليو مهابي sometimes بزح جزء من سنستنا زباسنا زدليو خنقبر لهم كلنا دس كيبلنا هنا نقوله أبزنتين عنكون دلنا practical كنكون الله حكي تنزل شقانا نتويا تاليتي expectation أيتو no expectation يلكا أبا قرب مالت كمزي دس عيبلتن انت حسب ما دس عيبلتن مالسي expects خنقبر يبلنا عندنا نمثال إسحاق سأب إسحاق معرف حمبشتسي إسرائيل سي كم سبيتي أعتقد صار نيرا كم سبيتي يمثلوا يملت ما صاحب كده أو جن كوسكيسو كله تخلقيرو الميعو دون كل آلي أمانة كل آليسي زبيب كتفرنا تتصبحسي ما تسيت أفريا سلازي نعور عيلي شو نعور عيلي إلو بقى زابيرسي نعور عيلي سلازي expect زي نقولوا لهم تبغى الناسي what's our result مالسي كأم لاخدي حاسمنا يكون دالنا دينا نبر سبع سلازقنا مالتي إني كنا نمو كل شعطة emotional لاتن سلازنا حقولوا كتب رح الليلة anyway ملس الوكاي definitely كالي حتى تنتنا أملاخيو إلكا دقاقين كات تتكس نيركا جن مجرى الشخاء قرب السخاء حتى تنت
ዝውከሶም ሰለስተ ሰባት ኣለው ኢልካሞ ንዓስ ኩልሽ ኣምላኽ ጥራሕ ዲ ተሓታትነት ከምኡሲ ኣብ ቸርች እውን ኦፖዝ ንገብሮ ነገር እንዲ ሓደ ኣገልጋሊስ ተሓታትነት ኣምላኽ ይኽብለና ከሎ ብዙሕ ግዜ ሕርኽርኽ ያትብለና ብርግጽ ከም ዝበልናዮ ተሓታትነት ናብ ሰበይትና ኣይነውድቆን ኢና እሞ በዓላ እንዲያ ከምዚ እንዲያ ከምዛ ዝበልካያ ከይትኹሪልና ገለ ግን ባክ ዝኾኑና ወይ ድማ ገለ ዝሕጉዙናሲ ተሓታትነት ተሓቱና ከነጉድል ኮለና ግልጽ ንዛረውምሲ ኣይድልየና እንደሆን ራብዒቲ ተብዚሐዮ ሶሪ ሕፅር ዝበላይ ኣብነት ናይ ዓመትካ ሓዳፊት ወታይዳተን ሓፀርቲ እንደ ሓንተናተይ ሓፂርካ ክትምልሶ ስለተወ ኣብነት ዝኾነና መጽሓፍ ቅዱስ ዝሓሸ ኢልካ ኣብ ኢዮብ ወዲቅካ ማለት እዩ ኣነ ኸኣሲ ፕራክቲካሊ ዘካርያስን ኤልሳቤጥን ሲ ጻድቃን ብትእዛዝ እግዚአብሔር ድማ ዝመላለሱ ነበሩ ኢሎም ንኽልቲኦም ሲ ብማዕረ ሚዛን መጽሓፍ ቅዱስ ዝገለጾም ኣብ ዝኾነ ሙሉእ መጽሓፍ ቅዱስ ብማዕረ ሚዛን ሰብኣይን ሰበይትን ዝገለጾም ኤልሳቤጥን ዘካርያስን እዮም ካልኦት ሜቢ አብርሃም ክልኮሎ ሳራ ቁርብ ውርድ በለትያ ተሓደ ክስታይ ከውን ከሎ ቁርብ ኢዮብ ከዓ በይኒ ጻድቃን ኢሉ እምበር ሰበይቱ ጻድቃን ኢላ ተገልጸትን ኣብዚ ግን ኤልሳቤጥን ዘካርያስን ግን they were perfect ኢሉ ገሊጽዎም እሞ ደሓን እታ ንኣምላኽ ክሒድካ ሙድ በለቶ እኳ እታ the worst word እንዳ ተዛሪባቶ እታ the worst ካባን ላዕሊ ምንታይ ኣኽትብሎ ማለት እታ ዝኸፍአት ቃል እያ ተዛሪባት ሕጂሲ ብርግጽ ተገልግሎ ነይራ ከም ዝበልካዮ ኣማራጺ ነበራን ክኸውን ይኽእል ወይ ድማ ባህሊ ሰበይትሲ ኣብ ዓድና ባህሊ በቲ ዝነበረ I don't know እስራኤላውያን እኳ ተዘይኮኑ ግን በቲ ዝነበረ ግዜሲ ባህሊ እውን ይሕዛ ነይሩ ክኸውን ስለ ዝኽእልሲ ደሓሹ ኢልካ ሞስ ዝሓሹስ እዚኦም ዘይኮኑ ባሊለ እሞ I don't know ድሕር ኣካቢ ደዮ ኣይተሓዘለይ ተሚዓወይ ጎይታ ይባረኽካ ማይክ ኣምላኽ ተመስገነ ይኹን ነታ ዓቢትኻ ዝነበረ ቤተ ኣምላኽ ቀጥታ ኣኽረም ጽፎ እንጂ ገተሰዩ a couple things ግን እዛ ኣብነታት ዝኾነና ሕጂ ናይ ዘካርያስን ኤልሳቤጥን ዝበልካዮ ሰውዕና ባህልهم ዘካርያስን ኤልሳቤጥን ዝበልካዮ ኣብቲ መንፈሳዊ ህይወቶም ኢና ንፈልጥ እምበር ዘካርያስ ከመይ ዓይነት ሰብኣይ ነይሩ ኤልሳቤጥ ከመይ ነይራ ንፈልጦ ነገር ምንም ኢንተራክሽን ብዛዕባቶም የለን ሓዳር ክንዛረብ ከለና ከዓ ጻድቃናት እኮ ብዙሓት ማለት ካልኦትም ነይሮም እንዲኦም ጳውሎስ እቲ ዓይነት ሰብኣይ ከም ዝነበረ ይፈልጥ እና ተመርዒ ከም ዝነበረ ናይ መጽሓፍ ቅዱስ ምሁራት ይነግሩና እዮም ግን ብዛዕባ ሓዳሩ ዝተጻሕፈ ነገርስ የለን ማለት እዩ I'm pretty sure እኮ ክህሉ እዮም ካልኦትም ኣብ መጽሓፍ ቅዱስ ናይ ሓዳር ዘለዎም ኣለው እንዲ ኣብቲ ናቶም ኢንዲቪጁዋል ህይወት ጻድቃናት ነይሮም ክኾኑ ክእል እዮም ኣይፈልጥን ከም ሓቂ ግን ተርእናዮ ሳራ remember ካብ ናይ እምነት ኣቦታት ክትጥቀሱ ከለዉ ኣንስቲ ካብ ተጠቕሳ ሳራ ሓንቲ after personal commitment ሕጂ ብዚ ኢና ክንፈልዮ ዘለና ኢንስቲትዩሽን ዝበልኩ ሓቂ ንዛረብ እንደ ማለት ሕጂ እዚኣ ደቕና ዓለም ክንዛረብ ኮይና ብዙሓት ሰባት ሰብኡት ኣለው ካብ ርእስያት ሒዝካ እዩ ያዕቆብ ክነግረኩም ይኽእል ቸርች ንጎይ ለና እንዳበልካ ሓዳርካ ተረስዕ ክንደይ ሰብ ኮይኑ ቸርች ፍቱ ኮይኑ ሓዳሩ ግና ክንደይ ፀገም ዘምፅእ ሰብ ኣለኩ ጸሎትን ባይብል ስታዲን ዘየብኩር ኣብ ገዝኡ ግን ሓላፍነቱ ዝረስዕ ሰብ ብዙሕ እዩ ስለዚ ኣብቲ ጽድቂ እቲ መንፈሳውነት ፍልይ ኣቢልና ሶሻል ኢንስቲትዩሽንስ ኤግዛምፕል ኤልሳቤጥ እንታይ ስለ ዝገበረት እያ ሰይት ዘካርያስ ንፍዕቲ ነይራ ትልካንሲ ወይ ዘካርያስ ንፍዕ ሰብኣይ ነይሩ ክብለካስ ዝኽእለሉ ነገር ሳይነበረን ማለት እዩ ስካንልካ ንዑ ተዘይኮይኑስ ይህልው ኮኑ ኣብኡ ዲስትራክት ከይንኸውን ማለት እዩ ጥራይ እቲ ኤግዛምፕል ግን እንታይ እዩ ትቐንዲ መምፅኤ ግን ኣብ መጽሓፍ ቅዱስ ዘለዎ ዓበይቲ ናይ ኣምላኽ ሰባት ኣብቲ ሓዳሮም ከም ሰባት ኮይኖም ጎደሎ ርኦም ተመላለሱ እና ኢትስ ኦኬ ብዘለና ጎደሎስ ሌትስ ፊል ኦኬ ግን ኣውጦጦ ኣይንበል ከምቲ ኤርሚ ፓስተር ኬሩ ዝበሎ ግን ናፍቲ ስታንዳርድ ስትራይቭ ንምግባር ግን ትብዓት ይሰማዓና እስከምን ኣለኹም ናይ ሎሚ ጎደሎናሲ ተስፋ ንምቑራጥ ዘይኮነስ ጽባሕ ኣሚንካ ኣብ ጽቡቕ ቦታ ንምርካብ ግን ምኽንያት ይኹነና ናይ ሎሚ ጎደለይ እንታይ ይኹነኒ ንኤርምያስ ሓወይ ከይደሲ ኣነ ከም አብርሃም ከም ካልኦት ናይ ኣምላኽ ሰባት ጎደሎ ኣለኒ ግን ከ ኣብ መጽሓፍ ህይወት ስመይ ተጻሒፉ እሞ ንምትራሕ ቤተ መቕደስ ግን ሓይሊ ክረክብ ግን ንብል እስከምን ኣለኹም እሱ እቲ ዕላማ ናብታ ናይ መጀመርያ ግን ብዛዕባታ ፍቕርሲ ምቕባል እዩ ዝብልካዮ ንኩሉ ዝሓቶ እዴን ንህበን
ويس انتاي زبلكا يا تذكر دحركم حتى حتى ابي هو يتغاغفو انتاي لله حق مزراب حق جنب بفقري انتاي لنا تزارينا تذكر دحركم سمعت سبسي ايكون ندرخنا لنا هذا خط تمهرنا هذا what is right should dictate what we say offended كيكونا كيكوريا الكازي كونسي no if it is no it is no راين تايقون بخبرتن كاب صبق حقنا رديكمني فقرن محاز سناي ነገር ንምሓዝ ፓኒሽ ንምግባር አይኹ حقنا ቅድሚ እግዚአብሔር ጽጹ ይስጋዕ ዝኾነ እንድሕር ዘይተሰ ሕጅና ኣብነት በዓልቲ ቤትካ ኢንሳልት ከይገብራ ይፈልጣል በበዓልቲ ቤት ይክነት በዓልቲ ቤተይሲ ወርቅ ዳይመንድ ዝደል ዘለኹ ኢላህንም ድሕራን ባንክ ክተሽሕ ኣለዋሲ ናይ 6000 ስለ ዝበልህ ምስተዓድ የምን ትስከብር ሲብል ኖ አይገዘኒ ነው ወይ ጽባሕሲ ቤተክርስቲያን ከይደ ኢለያ መደብ አውጪስ ما أنا لما أنتي مساكتو على ذلك كده هنسي وطعمي أسفتوتي جد مدة بعطينا تزارينا قبل ساموني زي أخبر من بعد سيد سوكي رديهم مني السوق تي خارجير لنا أرستهنا تزارينا ما يتحول أباك توصل تيمي سورة إنك فكا تاني فور خمس بالكايو سيلو قفح زبالة نقر تكونس لمسالي سي نحناس أناس حجس معرة إذا حاسوي إن نتابع على بيتي زجبر الله معرة مالسي قالوا هجبر أكلني كنت أنا حاسوي زغل حجي إذا حاسوي زلقة أنا زي بقول أنا أخون غلي قولوا له قلوا أنا غلي ماني maybe تسات حاسوي زلا رايت خون غلي how can I solve نزي خمزي كم حسابيتها مسلك حدا جزين تاين خولينا أبغاتكم كميك أنا حجي أب حدا لي مجمرة تجاكفو كفت عبيت جيجاتها التيفة يعرفتوا بحدار زي مقباري سب حدار وزب بيجنس مهنياتو point of reference يبل ردهم تزجبروكو أقول لي زجبرو by the way بحق أنا نخنفرد سبوت زي أبى عليك نتركم ناتي جيجا بحق أنا خم كتفردوا أيتفتن أما أنا خم عندي حسيبة جرالك سايتبول مهنياتو لب خيري أنيسة ترديهم لي مبزحتنا خانت هنا ندلي بحقنا نخن فردينا ندلي بحقنا كل سبقنا بمن تاي داي جيجا زخون زلو there is social institution حدا set زتجبر ستاندرد سلازلو influencer سلنخون نا اي حجنا عبدنا سبيتي مصحف حقفنا زعمني دسمي نا حدا خامنا بدس كيف نخون نقلينا نستي فلاور حنت حفت لها حج انس فلطه سبعه فلاور تمصيلا 4 ورح قلو كده قلو كنبركم هيك قال ان كان الله فلاور تهيب كان قدم كستايد تقبر خاط زبلا خالو ترديهمني لانجوج فقري بتنايت السب دحر علامانا نتسب محقاس كوينو بتنايت السب كنكيد على بخمينا خنفلط من البات اخواتي انا حجه نبركم ببعث بيتي مجمره ديت سوق خان زي دغن في دغنت انا دغم خد ايفتن اي فانطن لحري لميده تخاف سنة كسر دينا ملو مش هتكن على المشنا مسلنا تاخذ فترة تاخذ مغنيات بناتي صبوا قبر الله خير زبد الله ترديهم لحرق مسحاتكو كل سبز قبروا ترديهم شو I was the one who was wrong حج انت يزب لك زلخو I think the honest thing مقبار انتاي أنا by the way I really appreciate my coma عينة honest أب كم زعينة ميدياسي ويتابع this is the freedom انت يزب أنا تأمنهم كابتشرت بعد فاستر كيرود لوجي كونكت مقبار نسبات سرحنا شو تأمنهم قرب ازخون حدا خمسة ثلاثة let's be honest أنا حج عركيد لما مساي شماغل بتخرستان حبيت زبهر كوفيلنا تزرع أما عالتنا ذكرينا كوفيلنا بخيدان قعرفتهم مثل سقع خندينا خنكي سقع خمز خمز زعب حدرنا سقع خندز خندز زي خيدان تخونا نايلنا تزرارينا خيدانات اجي أنا أنت خمزي أجرس كم زي أخوي نبلو خمزي أخوي نبلني حدا جزء وحوم خدبر دينا من معها هذا بلوكم زلهم نتأنى تهبل حجة هذا بلوكا أنا بوي فلاور كبار إيه فلت نبي I love you خلاص إني إيه فلت برزدي كارد برزدي أيفوت ناتو يفلت سلازي نسبيتي برزدي كوريش أنت خبري مثلك أنت تخوينا زي أنا يتعدي سؤال كلام يدا زي خبري قنعي صحاح قنعتيا السلام كنا يكتبلنا تتوات أن نجرنتها يرمي سمع عنده هذا سبيتي سي برزدي بعد كنا تخبر قال تقول يرمي استخبر شو تتعلم تهم قرأ خا كلنا عندنا نقبر قالت يلني شو عم سير ماسي بقى سيكون تحن كذا زي تنقرني قلت عمدكم إن حولني نخوني تردي هاني أكن ده أنا أنعز سلازس I encourage كم circle مدبرنا
بزعبات expectation زبل كاي قلت لي كلير ناتنا حلفنا كنقبر كلنا expectation ايهالون it doesn't mean good انا خبص بيتي زصبيسي clearly communicate مقبار قل clarity زبل رينا نيرنا تذكرون لكم clearly قل سبيتي انا سي كم سبعيك خمزخ تقبر خلقي I feel valued كنبل قل متحف قدساو زخونه حلفنا مخنياتو نحنا خا حانت نجر كنقرأكم إذا خا professional لزخونه authority غير نقرأ strong خوينا emotion tolerate نحن كتصاوري خمتصاورينا نبل زلنا I guarantee you تحمق بحريكم أبزي تتصبخم مركزي خمتي سلازي we're not that strong we're not أب سماي كيبنا فتسمنا مسرخبنا ده أمر حجي we're fragile so much so emotionina tolerate كنقبر مثلا سلازي تاتوات تا expectation نا clear نقبر جنك استعي نقبر نابنا نجوه نبعلت بيتي فتية حج سبيتها بورصة تفتت خوينا بورصة تمتصلح لها إذا أنت خوينا شما سبيتها إذنك تحبوا سليل كهبا ده أمبري هبان دي بورصة مشيت كابك مساي كفكت بلا تسعمني على الكاش أنت زي سعماتك بورصة جزء لاني نام نبلا يتفهم كنت سعمكات اللي تخونك إذن أنا كنت سعمني دليل بورصة تهلي فهذا بورصة تمتصلح لها جن إذن محبوسة should be enough نعم expectation هذا مالتي اسكم من الله محور لو ما عنت قلنا يسبع عندنا تماهرنا كم تاكير رجل نفتر استيك مدلس نافزير استيك كي لو قدام ما يسارون تبو غيرا مثلا نستي مهراتنا expectation clarify قال سبت يدل الى نيرو تسلست حرك انهبويا كهوي تاع اسمرهم ابراهام الو ግን ዳታ ይመለሰልኝ oh sorry حنتي زوكسوم املاخ زبلكا by the way I don't believe أنا كستأمنني إتنا أملاخي تحتاتنا نخبر كله زاب church by the way أبزر لهم كل ما هاتكم كنا نقولكم past وصار لكم شما قلتها لهم دفرات زي بتخيل كل كنا نقول بالبيز نبات خريستيان نتازل للوكال church زي جزء زبلسر أجارنتي أملاخي جزء 100% خنيز أملاخ مسكري سجع ساعات زي مسكن دي churches تسحب له حنت معلتك زي بهير رديوني حنت مع الكيز لكم زي به الردي زمان يقولوا نسبة خريستيان ديس اوبيز قبلكم اوتوريتي اب هيوتيك قبلكم الله اوتوريتي ناتشرت انا املاح كم زده قبات علني قال مينستر لني قال زبد ነገር بدفرت يزبلكم حسب نزرع ايو حو فكر زي كاله نزرع اي املاح كفكر اي كاله كم زبله نزرع ايو اوتوريتي خجزا زي كل نزرع ايو خجزا كل حتى متنتنا انا املاح يقبل كله انتي مالتي accountability يبنان مالتها هاي جنزب زلخو إتا أنا زقبرسي سبيتك تحقوس زي كتحقوس زي كونسي حلنا يبقدم أملاح بممر مارجنا مهنيات مسابيتنا هنطبران خلينا بورصة دس زبلا لبي شفيت خلو بورصة دربي الله خير بتقول أملاح قد نسوا يكون نزبل حدا ربع له باي ذا واي بناتي دفنشن حدا نا أملاح قويتنت إن اللي ما مدلو انستوتيشن انتينا نبل زلنا مهنيات حساب بندو سبيتك أنا عهات بزا أكاكو سبيتي كابين دعني تمهرتها actually تمرت أنا اسمها يونيفرسيتي أبصال سي عملت تسوقي سنة تباهيل بعلت بيتي كمل يونيفرسيتي قدام يزوج لذي نحيك تجزأ الناس بمنتهى من زنما أنا ماسترس كي جور خلا ماسترس جيران بدحرة يجي جنزب أنا خيف خلا هو سا بروفيشنال صراحة جنرال جد أملاخ أبرقسي إلا ما نأملاخ كم زجزو كرئسي نسب أي زيلات تنجبل زخان ملكة تقبل نحنا أكون نستنا نفكرانه حد جزء حتى ده يكون حد جزء كله إن شاء الله مع أخذ بيتا بارخ كنا تعرف سلا زي نفرح تابويتا بارخ كنا بتعرف نغير له معلته كله جن تاني بالمسلكم أبسماي أملاخ اللهم سلا زي أمنو جن تزبلنا حكي كل ما مد أملو قوي زنبرنا من الله سلا that's what I mean accountability أبسبات كسلام انتاي نأملاخ سلا زجزاء جن سلسة سبات عندوني فلايك حدا باستر كلها يزنقرأ كلها لكم كله كابتات صبغتي سقع زودا السحاء 5 كوين مش هاي connect تقبر I feel good I confess and I survive اسكم من الله نزوم سلسة زبلكم زلهم عرفتي كا تزراري ناينا حجي إرمي هنا وزحات هذا اسمه رين بس لو ما هرتنا أيدول الله مهنيات تايمس لكم أبكم عين تعرف إن التأتي الدنيا نرأسي كتعمل سو إلى أن إرمياس دولة فانكوفر كميلو إرترا كميلو تعاون كميلو I don't want to waste my time أنا إرمياس دولة لوس إرمياس كميلو دبو كميلو
سبيتو كم إلا أفتناتو بيرسونال كعلل يدل مبرة زعبا إرترا زعبا إثيوبيا السو خلاأي قدم زعبا إرمياسن أنا مخول سكان لها accountability كهلوها تبو جن حلناها تي approve كجبرلك نفسب approve نو نعملخ كتجزا نعملخ كترقل نابرها كبر مالك accountability I hope أبره يا أخوي نالواش مو أسمرهم أبراهام تبلي أنت ريالخو كالي عدلك أنا حواتنا حتى اللوات مي حوي ترينا اللي خاب زنبر دحري الكاميرا اللو حوات اوكي كابن كاغله حتى اسمع فرق لك حجو دس مبلني انتي مجمبرا ملختنا يزي لو محيزنا يزلنا نبوداتنا مش بحال ازراربا ددباب يمين بوز بالحساب سي اقمبيتنا اينا نزارب زلنا حجي عودات دبدابينا اينا ننبب زلنا مالت دبدبي اوالت تخون الله مالت يا عودات انكارجمنت ايدلينيوم مالت ايكون جوخان بال ايدلينيوم مالت ايكون تيكيو بال ايدلينيوم مالت ايكون نعوان زخون دبدابيت كم زلو اسيوم غيرنا اينا نبللا منالباش نساتن زنت زي غيرونو اوغن بو متنكاتي نحنا نغبرو زغبا الناس كاين غدفو نمالتيو امبرتي استواله ادلاي سبس لزخونه بزح انكارجمنت كدلينا المخانو ردو نغير اسمرهم ابراهام تبل ريالخ منالباش حتى انت لا اسمرهم ابراهام እግዚአብሔር ይመስገን حرا ያዕቆብ حوي ድምጽ ይሰማል هو سمعنا اسمرهم اوكي እና አምላክ ይመስገን መጀመሪያ ከምዚ توعات غيرك منالباش فيديو خنريك كان تخيلنا منالباش حتى اقاطامي اب شودن اندي زرخ ازي مشتي زرخ او سوري تعامي انت هذه تركس كيتولوني جن اذا بروجرامات بتعامي حوكم والتا تخافر الله توارخك اسل زبلني ثانك يو እግዚአብሔር ይባርኩም በሐቂ حوي ተመስገን በጣም ፉሊ መግላጽ ካብ እግዚአብሔር ኮፍ ይለህም ማህርጸኒ جي اتي زلنا يو امدر سدتسي مستاناي مننتن ناي باهلن مس منفساو امنت تبل اي حتى تريدي بتجبروا اغلغلوت እግዚአብሔር ይባርኩም كم باب مصحف ቅዱስ ናይ ዘዓመት መስሓትኩም መዓልታዊ ካፈላለሁ ስርዓት ይብሉ አና ወአዘን በብኔረ ሕጅግና ስርዓት ገይረ እግዚአብሔር ይመስገን ጽቡቅ يبل حرغفتهم زغنا أغرقلوت زنورهم حوي إرمياس عم مدرخ وطيهم كزمرون كرلهم أبنت نغنى ألكم زنبرنا أنا أشتحواتكم هنا جن أبسدت هذلنا كيرا حوي كأجز أبي ريوارك أب كامبالا أوغندا قال كيران كن أسر مسمع التبيتين لو معسر دخلت عملت من دحرية مريسة أبو قواساقون كارقوا مسحونا ستيف كويتا يواركم تحطي حجي نحنا كم ناقشتو أبوتات أبو حجوان قال شمون عمت ولا لاناتني اتعملنا تبلتني حوي أب هاجرش ورن حجي كابت حدا أزيو كبدنا على أبي تمرتي مهروم أنصر منفساوي أنصر مصحف قدساوي حجا نحنا خا عبيناس لازم مصانا مننت درجة يقاچون ناي مستناي شودن بحرن كانوا زين خلاوشنا له بعبيت منفساونا حجي ابس كم ابو كم ترانا ابو معناتي انس نقالي اتمنفساو مننتن اتي ارتراو مننتن اتشورناو مننتن سلشتيوسي كمي غيرنا اينا ما اكلا وحيزناس كنعبيو من نخل غنياتو 13 عامت مس بصحو ابز عدي يبلون بزح غزي ازيو ما شجرت يوم بلومو كم ابو بزع بتعامي الفرح سقاو فرح لني قلنا እግዚአብሔር ይዝገርፈው ግን ከመሃርካ አይደትሊ እንታይ ይገብር አሉኒ አብዚያስ እንታይ ትምዕደና በብዘነና ያ ሀገር ነናቱ መንነት አለው ወንዶ ነናቱ ባህል ለዎ ይደቅናሲ ትገልጹን የርከና ይወደኻና ይወዳት ቤትም ብትማር አብዝ ኻርሱ ዝኻአለ ንሕና አብሽወለን ዘለና አብዝ ሆነ ቻሌንጅ ለና በትመንፈሳውነት ሓደ በቲ ሹረናው መንነት ሒዞም መዙ ንሕና ኻ ኤርትራው መንነት ሰለስት ይሕጂ ዋቅዓናሞ كابت صلوت حليف ناس بأمرس انتاي كنقبر تمعدنا نزوم ناشتو بوثات قويتا يواركم thank you أسمرهم حوي after chat سيلفوني دروب جرال كارله رايها ركامو وترخات تسليل كارله نالله كارتر استهني وتسجع على تعالي عن اتكالي بشو زخاني سلازخونه هلا إكا برسنال مرجعتات زلو قداي سلازخونه سفحب لخير لازم مساحات
داس مبلن اب ترخيب كافتي بيرسونال دينا بخنا في جروب هايكون ما بخاي بيرسونال سجل ما تشات ريين رخيب كاس مرة رخيب كا كتنقرني اوكي حسابي ابزنت هو مسيحتنا لا تمي حوي حزامت وي فايبر غيركا اسمرو ميلكا صحف اللي مثلا مجمريا سيفت جبره اسفا حد لمساح لازم مدنا ግን جنرالي تسبقنا ግን كالتشر انفلونس بروجرام مدق اي حجنا مثلا تግርኛ يمهركم ناتي مرجع جاغن مرجع انتي خاصو تسبقنا امس زعد مثلا قوتات ሆኖ انتي اليوم زبل كلايكا بيبي سيتر نات نخاطات انا حبشه يخطط والباكستان اميرا انجلش ميرا زخور تግርኛ ደስ በመለኒ yes ግን حنتي نعي متمسكن كما بو خمولد نعي ملحد فين ግን we have come to realize عدوم ابز خمي جرم قوتات فمدن ولا بتخرستنا حجي كان الهبو زلنا عدوم زينا we have to be careful زبل انتي زلني ግን ابزي بليس قنحن جيغان يبودن مرጭ አስለሆነ ድፍሪ ለخزارة ምክንያቱም ናይ ኩላትና ምርጫ ተፈላልይ ነው ካልእ ግን ብዛዕባ መጽሐፍ ቅዱሳዊ ዝኾነ ስብእና ግን እቲ ስብእናን ፐርሰናሊቲን ዝግርኢና እንዲና ፍልልዩ እቲ ካልቸር ተቋንቋ ተከዳድና ብዙ ኢንፍሉዌንስ ክገብረና ኣብ ሓቂያትን ጽድቅን ዝመጽ ግን ኮምፕሮማይዝ ዝግበር ነገር ኣይኮነን ብዘመን ኩሉ ጽድቅ ዝነበር ቃል ኣምና ኣስመረም ሓወይ ከናይ ቆልዓ ግን ቴክስት ጎረለኻ ሞ ደውለ ስራሕ ዘላ hala ዝበካ ደስ ኦኬ ናካላ ምናልባት ሕዋት ወሓት እንተ ዘየለኸን فولي حتى زلوا خالص سمتلنا تجي هلو أقوى دانيل واه حري دانيل سلام نأخذكم أبتلنا في ذلك مثلا نقطع ظاهر رأيكم هون أبتيك المهارات أنا هنا أقوى بزو حتى يبلين كم حتى just appreciate خبرت اللي نزحونا قلقالي تمسكن مثل ما دلوت البرنامج كا ويتاز جواركم ببزح كابتن فرح كواسي وكي كابتن فرح كويس من أجل it's very wonderful as you بزح بفلات من الناس سبعي شيء كم سبعي من الناس سب مخانو تقول أجارت صح تعمي صحيباتنا معلش كوخن بس تبلت على جالس لدخنا مثلا ناس سبعي زبل كان بعلو كم زي حدا ما الناس جيرنا نحرسي ناسي كنت سلطوا بهالناسي أنا سبعي حابب بالنجار بزح جيجات كاو كبر جالس لدخنا كابتساب زبل ما الناس نحسب جسنا جن the better way معلش أنا هجي مزا أسمرهم حوي كابش ودن ده حتى تحطه at the same عينة تحطه سلا زلاتني أبزخ تعرس كابتعرس وصاي مخانس لزرد أتنسي نتمي حويسي كم تان نسمرهم حجزويلو أبتيك لا أنتش مدقور استده بني مخناتو that very important question تحطه أنا هجوم سكولي خمس تناي نايسب حدا رجع بجلس حياتي عيرة تحطه تي أمانجو ثلاث زلوناي مننت متحواسي كم يجينا شالج من قبل خم نخ دبل نحن خم إرتراويان نسوم كابز عدها كم كنداويان ونمتنا أو دمهارون نحن نملون بينو خون كم يجينا مع خلاي دخونا حساب حجنا نتن دكناسي كي تبعثنا بفقري كنا رد نخل عوسي عبي زخونا شالنج لنا مو أنا من مخرس لزل خاو تمي حوي كبار الصوت عايز لزخونا كحزكا جد تا دسيم ناعسمي تاش مثلا تبنسي دسم بلني تبارك اوكي صبوت انت غير له كالوتم كوم برايفت تكست غيرو من سلازلو نافت جروب سدي غير له كل هاتكم تليفون يالكم ابزناي كالتشر ناي قلعت زمات سرحي مسسل زخون حدا خفت نغبرو ناي appropriate cognitive development تاعتني اخاني قلعت appropriate زخون intervention داك يتزادلي mediation داك ناس لمسرح وبافلط امن موياي I can give you suggestions ونحن جيجان جن يوجدون عم نجرشه خمولة دنيا مرت نجار كهلونا تزرع فرحات جم حنت حبا هو نجركم قاليو حجه نجركم على هذا نالبات وا زين قال لك تطفون بيوم دام وزب الحساب سمعت خليكم جن عم نجرشه خمولة دمرته أنا خمويا فقط أزرع أخو نجار جن صحتكم لازم تدور على سب يرى له كلتا يدري له داني قدامتي دانيال عندنا زوت نعاها بكاي قال اي تقا سرافيل يكلت حتى مالتي من الواش تمي حوي
أتقلّى بالكامتان كتملسن كلتين داني بقى خجمر دحركة سرافي جاك هاوي حنت حسابة أبزن حري حتى يكونتن أبزن private telephones سجارة زلوا مخا حنت خافتن كندي زعبانا مثل زغنت جزينا مثل زغدا أنا انتهي ممرتكو ماتي كلهم أحوات كدول الكلام دحر كدول الكلام هنا العلمي سوات كدول الكلام it will be quite 100 hours هذا تفريق زبل حسابهم سلزه اللوني أتزحيش انتهي كويني مثلني أبزن زقط لازل سومن بزوم أحوات تزرارينا كما يجرنا إنا نسخاب فلاي بمويا بأنصار مويا بفلاي أب هاي سكول برينسيبال كم مخان كامتن منفساوي برينسيبل أبى تعبيا قلعت بفلاي أبى تعبيا تينيجر صح يجي بزح أبى تعبيا قلعت تماهرنا عندنا تا قرب تشالنج تكوننا كوينات سمعنا نسخات أبيك حتى أمنا تخيلي خايدنا نأمن أبتي أتعبيا 19 ايجرز نينيويو أب مستبى دك خما ويوم دلو أبى هاي سكول برينسيبال خا بزح تمكرو خمسة لو كم تبغير كات مسكر الناس أنا خاتم يحاول أنتي ممرتكو مزوم حواد داخل زار خنا تدعى فاينلايز كنجبران بملك تمرتم برزنتيشن قريبو السبب وحط أنت زقرب يحيش مبلكو ماتيو كاب unlimited hours تتفق وايز هاي مثلاً ماتيو هم مقبار مو we'll talk about it إذا تمت ذا سومون كسعنا فلتاكم تزيد أولكم لوت يوم يبالكو أنا خناتو I know كندي جزء خمس غير مات لذي تزراريبنا بحرق نجبر أخينا مساقة عن بحرق جزء ترخب له خينكا تزراريبنا خن نجرا كاينا مو شعوي الأناونس يتاوش تزشرشنا خينا مالتي زي أجرمنا قدي كبلاد اللي خي ترسي عاي خي جاك قويتا وركا كمون اللي بينا مشير ميتبو حسابي ولا ذا حسابسي نتمي متذكر ناس خمسة اللوم صلاة بخمس من قدون كتعملنا يغليو لو عنتي ملالي مسبيتر سنة نقبرمو نحورس كتعملنا زغل حاولنا ونحسب نيرنا هنا ثمي تبو حسابي إرميس كويتا وركا يا قوبا كي حالفت كلها حسب إرميز ولا حسب وسامعي كم سبقن من الوقت personally يعني أب كوب بوتاهم كا تزارب الوتفن as a counselor وتير كامسو بقلي تزاربون بين سلده هنا نتوم حوات نعيت راح يكونس نقولهم انت را دخل كوين كنرهبهم هوسي كيرب شو ده أمبر إنكارج تجبرنا يمسبو بس بحبار ناس لو تمرت بحباري نحباري أو كله أي تحتنيها أو كله يتملسنيها يعني أنا بقول كي جم زاد كيسي specifically كحتى دلو هون أنا كابد كي دلو بحريات رئيسي كم يجري نوصل في جبر خير كحتى دلله يعني سلسي أي نوع سوامو جن كم تزبله خير نركمه كله سبحان تأخير ولا له ماله جن already نحكي بالنادرة شو we make schedule غيرنا مس تمه ديل غيرنا في كنروح ورقة مخرجاو كنركب سي كال خوين يسمعن تبارك حرام نالواش زيادة تسفايو زبنا زلو إرميس حاولنا نقولات نزغون تسفايو نالواش انت دا خموز تعمو خوينو نتمي كنحرقاينا مالتيو تدا مرتشو خوينو مش قريب اللي انتيلو نعو احنا كم تشرش كنت كاملو ندلينا مالتيو إرميس كم حسابسي كم تشرشي كان نبوز حساب كنت كاملو نغيلنا بزمن قدس بروغرام كندالوينا انت دا تسامعنا زوم أقل يا ترى أنا يا أخي مالتيو سوري زي حجي نسخاتكم مديبكم نتي 19 ايجرز ملكت بفلاي كاتي اتعبابيا والعزم ملكت ابتا دهبنا تمرتي ወይ ድማ ኣብቲ ደህበና ትምርታት ነቲ ናይ ሰብ ሕቶታት እንድሕር ተመሊሱ ብድሕሪኡ ሽዑኡ ካብ ድኻም ድሒኑሎ ማለት እዩ እዛ ናይ ኤርሚሲ ሓልዮት እያ ፅብቕቲ ምክንያቱ ከዓ ብዙሕ ሪስፖንሲቢሊቲ ስለ ዘለዎ ማለት እዩ ካብኡ ንኒዮ ግን እንተ ኣደይ ተመሊሱ ናይ ገለገለ ሰባት ሕቶታት ግን ቶም ደይ ተመለሰ ደሞ ፕራይቬት ክረኽብዎ ዝኽእሉ ሽዑኡ ብድሕሪኡ እንተረኽብዎ ከዓ ኣይ ቲንክ ፅብቕታት ክኸውን ትኽእል أنا تبغى عنسان نعوق نحدقله تمي كنحدقله ناتو كميو ناتو نقرنا تمي عوي كلمتان نايزوم حواتنا ملاسكا بزعوا زياريتو يمكننا كيدها تا جنرال ليجن نحنا كن كم حساب لنا مالت يرمي مش حساب سي لنا ناي كلاتنا حتى
بس من قد زي ما شم حتى ذي بلو حوا منقنا يلن بقى بفلك آخر ميرتران بزح حتوتات لنا بز قدايزمو نزح حتوتات زي كنملس بزحيو بزح حساباتنا ندلي حجي እግዚአብሔር መስገን ተሚሎ ካሎቱን በብዙሕ መንገድ እናደለና ነዚ ገልግሎት ዝንቀጽሎይና እግዚአብሔር ይባርክኩም ጊዜ ይخدና ስለዘሎ ቀዳምነት ዳኒ ሓወይ ንዓኻ መድረክ ክበካ ዳሓር ሱራፌል ዳሓር ታሜ ነዚን ሕቶ እንዳመለስካ ብዛዕባ እዚ ገለጽ ብለና ምስ ጊዜና ንከይድ መጣ ዳኒ Okay, all right, thank you. Great አባረኩም አነ ኻቲ ድነበረ አርእስቲ ካሓትት ጎይታ ባረካ ተመስገን ሓውና ሕቶይሲ ናይ መንነትካ ወላ ሓንቲ ክትቅይሮ ይትኽእልኒኻ ገለ ትብል ነርካ እቲ ናይ ስብእና ፐርሶናሊቲ ግን ክቅየር ይከኣል እዩ ገለ ትብል ነርካ ማለት እዩ ሹር ሕጂ እቲ ኮንፍሊክት ዝመፅእ እኮ እቲ መንነትካሲ ከመይ ጌርካ ኢኻ ኣብ ካልእ ዓዲ ክትነብር ከለኻ ኣብኡ ትነብር እዩ እቲ ቀንዲ ሽግር ዝኸውን ዘሎ ኮይኑ ትስምዓኒ ማለት እዩ ከምዚ ኣይደንቲቲ ናይቲ ሓደ ሰብሲ እንታይ ክገብር ዘሎ ካልእ ቦታ ሕጂ ንሕና ኣብ ዓድና የለና ኣብ ካልእ ዓዲ ኢና ዘለና ማለት እዩ ኣብ ዓድና ሰብኣይ ዝበሃል ካልእ እዩ ኣብዚ ዘለና ከዓ ካልእ እዩ ማለት እዩ ሕጂ ነዚአንሲ ወላ ንደቅና ሞዴል ክንከውን እንድሕር ኬናሲ ከመይ ኢና ክንከውን ዘለና ትሒዝናያ ዝነበርና ከመይ ጌርካ ክቅየር ዝኽእል ንሱ ከዓ ኣይደንቲቲ ይኮነን ድዩ ኣብኡስ ቁርብ ተትነግረና ፅቡቅ ነይሩ ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ ከምዚ እቲ ሰብኣይ ምዃን ተሓበሻ ምዃን ቋንቋኻ ገለሲ እዚ ኣይደንቲቲካ እዩ ወላ ሓንቲ ክትልውጦ ይትኽእልኒ ኢኻ ገለ ትብል ነርካ ማለት እዩ ኣብዚ ግን ከዓ ካልእ ኣይደንቲቲ እዩ ዘሎ ብዚ ዘለና ዓዲ ማለት እዩ እቲ ኤክስፔክት ትግበሮ ካልእ ነገር እዩ ማለት እዩ ሕጂ ከመይ እቲ ኣይደንቲቲካ ክትቅይሮ ዲኻ ዘለካ ኣብ ካልእ ቦታ እንድሕር ከድካ ወይስ ነቲ ዘሎ ኢኻ ሒዝካ ክትከይድ ዘለካ ከምኡ ምግባርካ ከንታይ ሳይድ ኢፌክት ኣለዎ ኣስቁርብተይት ገለ ነገር ተትብለና ማለት እዩ ቴንክ ዩ ጎይታ ባረካ ወላ እቲ ናይ ምዕባይ ቆልዑ እውን ምስኡ ዝተኣሳሰር ኮይኑ እንዲ ዝስማዓኒ ኣነ ክሪኦ ከለኹ ምክንያቱ ሒዝናያ ዝዓበና እዚ ቁኑዕ እዩ ዝበልናዮ ግን ከዓ ገለ ብዙሕ ነገራት ዝጎድሎ ኣሎ ኣብኡ ከዓ ትሰርሕ ዝነበረ ኣብዚ ግን ከዓ ክሰርሕ ዘይክእል ማለት እዩ ኣብቲ ናይ ሰብኣይ ዝበሃል ነገር ከዓ ልክዕ ከምኡ ማለት እዩ ኩሉስ ዝተናኸፍ ኮይኑ ይስማዓኒ እሞ ኣቁርብተይ ተተብርሃልና ቴንክ ዩ كلتين مثلا التقاليل كاخذ من لسان تمحوي سرافيل سلام مرحبا جميعكم تمحوي بتعمي بقول لكم دي بقول لكم تمشون مهارتين هنا انا حتى ادري زلخو شي تنفع بالكانير تا ادري اش مالتي بزعبا مخري بزعبا كمزي كما خرجك هذا الويناي كونسلي كنزلك طيب كان عفان جزاء كم كنزلك مالتي يجي كم ببحري كم أبي وتنا كم زمتنايو بسلا يعطي نحضر نجار تعصافي كم خانو ويكا يجلس الناس يبلنا يجلس لنا زار السبعة هيكوننا نجاراتنا بينا نوت خلنا بسلا نحضر كم زده يخون زبلو نجارات كل جيجي صوتات يخونوا نجارات يمتنا جي تي كما خرنا السب ويتي كونسلينج هذا السبسي كمي زبله كمي وي كمي جرنا كنا لليو نخل مخنيات لا عبدنا حبشتا معلومات عبدنا كحجي عدا وي قال لك صون فعل زلنا درجه فلقتون تعيش مصون فعل مالتي ننبين سلازونه ناتو حدا عدا عن ايه كما خرني بقنقا كن زي كن لا نخل تخون جاك صعب تمرت دحن دحر كوين خانه ولا عدا اندحرامتيو تعشمو كرادا يفعل ስለዚህ እቲ ነምፀው ሰብ ብፍላይ ኣብ ሓበሻ ንፈልጦ ሰብ ድሕር ኮይኑ እንታይ ኢና ንኸውን ይነግረለይ ድኸውን የብለለይ ድኸውን ዝብል ኣሎ ኣብ ገለገለ ከዓ ድኽመታት እውን እቶም ካውንስሊንግ ዝገብሩ ሰባት እውን ንርኢ ኢና እቲ ናቶም ሂወት ወይ እቲ ናቶም ታሽሙ ዝኾነ ድሕረ ባይታ ወይ ኣብ ሓዳሮም ዘለዎም ነገራት ብገለ ነገር ትፈልጦ ነገር ትኸውን ከማኽረካ ዝኽእል ዝሓሸ ሰብ ኢልካ ዝሓሰብካዮ ንሱ ግን ገለ ድኽመታት ዘለዎ ኮይኑ ፍትንሓካ
أبزخ أنتي كم جرنا إحنا إلنا كنا لليوم وي حجزنا مهنياتو بزح شجرات يقعد ما كاي بزح شو مزبلها لا حدار كأخنجيلنا قلت خلينا سلذين الزارة بزح شجرات إذن عبين كذا شو تحل زي كل درجة جايبت الذي أبزخن زخ كمي نقبر على كمي حجزنا تقليله حتى كارله ويتاي وارخكم دما مو بكا من الوش نايمو داتا زي اخي تحتت تحلف يبلان زبل حتى انت لنا حنت غفكن مو متى تجينا بتعمي كيدلو هوبلي عبيت سوري تانا يسرا في الكمل عبلو سوري حراي حسابي يعني را حتى الى حسيبي يصني همو اوكي اجيب حدا شنق تراي يربامو انا هذا حدا شنق وصغلا سوري اوكي ثانك يو تمزغن كلهم እግዚአብሔር ባርኩም እንታይ አካል ሰናይ ስራፊል አን አተወሰቀና ተይሲ እንታይ ዓይነት ሰብ እዩ ይሉ አነ ግን ዓይነት ሰብ ከተረዳ እንቆል ሕጂና ኣብነት ፎር ኤግዛምፕል ሲ ንጃክ ማኸር ዛዕባ ናይ ሓዳርካ ዲስካስ ክትገብር ኢልካ እንድሕር ጌትካሲ ከምዚ ስኻቶ ዛረው ዘለካ ተመዝገን ማለት እዩ ግልጽነት ዘለዎ ናትካ ኣብናትካ ዘለዎ ሲ መስተሰብ ግልጽነት ናይ ክልቲኹም ትዛረብ ማለት እዩ ኣብዚ ንሕና ንሪኦ ዘለና ግን እንታይ እዩ ኣነ እንድሕር ክማኸር ኢለ ከይደሲ እቲ ሰብካ ሽግር ከም ዘይብሉ ንዓይ ክምኽረኒ ኢሉ እዩ ዝቐርብ ማለት እዩ ሕጂ ብሓደ ጎኒ ማለት እዩ ናፍቲ ናቱ ዓንኬል ክእትወካ ማለት ናፍቲ ናቱ ነገር ጥራይ ክዛረበካ ኢዳ እምበር ናፍቲ ሓባራዊ ዝኾነ ዋኣነ ሓደ እዚኣስ ሽግር ኣላት እንባል እዚኣስ ከምዚኣ ዒልካ ተመኻኺርካ ክልቲኻ ነቲ ክትወፅሖ ወይ ክትወፆ ዘለካ ነገር ኣይኮንኳን ትወፅእ ንዓኻ ጥራይ ሽዑ ከምደይ ብሉ ሽግር ኮይን ማለት ኩላትና ፀገም ዘለና ናብ ሓዳር ወይ ፀገም ዘለካ ክትኮን ወይ ኣፋታት ሓትደሊ ወይ ብዙሕ ምክርታት ትደሊ ኢኻ ግን ከምኡ ኮይኑ ይቐርብ ሞ ነዝኸ ከመይ ተኾና ኢልና ይሓይሽ ትብል ምክንያቱ ኩላ ኣብዚ ዘለና ሲ ንመሃሪና ከምኡኻ ካብቲ ዘለናዮ ብዙሕ ነገር ተመኻኺርና ክንወፅእ ኢና ንደሊ ዘለና ሞ ፅቡቕ ነገር ሓዳር ኣምላኽ ዝፈትዎ ሓዳር ክንሕልፍ ስለ ንደሊ ዛስ ዋይ ሕጂ ኣብዚ ከመይ ዓይነት ክንከውን ይግባአና ኣብቲ ክንዛረብ ኮለና ወይ ክንመኻኸር ኢልና ክንከይድ ኮለና ሲ ብኸመይ ከውን ኢለ ምስናቱ ምልእ የብላ እግዚአብሔር ባረኩ አሜን ጎይታ ባረክኩም ዳኒ if you don't mind በታ ዳሕራዊ ተጀምሩ ሞ ተናፈናታ ማለት በሰለና ነክ ኦኬ ኦኬ እዛ ግልጽነት የብልናን መጻዓዳ ገለ ሳፊ ስራፊል ተዘክረሃኒ ምስገለ ሰባት ክዛረብ ከለኹ ኣታቶም ጻዓዱት ነግሮም ከለኻስ ነዛ ሓበሻ ስለዘይ ነግሮልካ ድላይና ኢና ንብለይዶ እጂ ጽናት ዝሓሸ ሶሉሽን ከምጽ ይኮነን ግን ኣብ ምንታይና ብዙሕ ግዜ ፎከስ ንገብር በቃ ተወሬናሲ ሳቶም ዝራዎም ኣይተርፎምኒ ግን ዘይንፈልጦም ስለዝዛረቡ ስፍፍ ኣይብለናን ሓደ ኣነ ከመገልጋሉ ኮይኑ ብዙሕ ተጋገና ይገጋ እንታይ ካሱ let's be honest ጀሃም ስድራን ዲና ንዛረብ ዘለና ኣታ ሽራሓው ዝዓባ ኤርሚ ንጸልይ እስኪ ንዓን ንጸልይ ምስተሰበይቱ ዘለዎም በቃ ሰይጣን ዝዋጋኦም ዘሎ በቃ እስኪ ንዓንግና ሓዮ ገሌልካ ተወረኮ ተቆጽሎ ኢኻ ብዙሕ ዓይነት ወሬ ኢኻ እስኪ ንብለሆም ኩላትና ብህይወትና ንገብሮ ነገራት ኣለ ኣብቲ ንገብሮ ነገር ግን ከመይ ጌርና ኢና ንሰብ እሳዊና ሕጂ ለባማት ክንከውን ዋላ በታ ክብሮም ዝብሃል ሓገዝ ሓተተ ቀደም ሲ ቅርብ ሕፃ ቢና ነግረኩም ሓንቲ ታሪክ ሲ ዓርከ ሙሴ ገብረ ብርሃን ከሩ ተጠፈውኒ ዝነገረን ተሻዓይክ ለኸለኹ ሓደስ ጉሂ መፂና ዓርኩ ታይሎ ዓንደ ጉሂ ኢሎ እንታውን ካይሎ ሲ ለካ ናይ ኩስታ ዓርከይ ጫማ ተለቂዐ ናብ ሳዕስዒት ከይደሲ ዳኹላ ምሸት ክንስዕስዕ ከለና ሲ ኣብዚ ቅድሚ ኩሉ ሰብ እንዳመፅ ኣተቐሲልካ ሳዕስዕ ጫማይ ከይተቐደለይ እንዳበለሲ በቃ ተሓደር ሕዲርኒ ኢሎ ዋይ ዓርከይ ዓይነት ነውራንዳ ኢዳ ሕጂ ካባይ ዘይትወስድ ጫማ ኢሎ ሕራ ኢሉ ካለ መዓልቲ ከዓ ንዓበል ጫማ ሃበኒ ሳዕስዒት ከይደኒ ዓርከይ ናተይ እንታይ ኢሉ ሂቦ عرفت ساعة سعيد كا تراخيبهم دا ساعة سعيد خلوها عركي بجامعي كم دلائي كا ساعة سعيد تسكف كله جميرة انت خلتين ورين تقدميتي ياو يتقدر لي اتاوري هالي اتخانتا الحمد لله نتعنت هو والله دابل
እጅ ሓደ አቤት አምላኽ እንታይ ንገብር ርዝነት ዘይብሉ ሰባት መፅኦም ዘዕለሉና ኮት ብዙሕ ይወፅእ ሓደ ካብቲ ክንፈልጠሉ ንኽእል እንታይ እዩ ኣነ ከማኽሮም ዝበልኩም ሰባት ብኸመይ የመን ባይ ዘ ወይ ሓደ ፈረንጂ ከም ሰለስተ ግን ሓበሻ ብኸመይ መመዮም ተልኩምኒ ኮፍ ኢለ ዛሪበ ሓደ ደኺመ ብምንታይ ደኺመ ብዙሕ ኤርምያስ ክነግረኩም ይኽእል ብዙሕ ሰብ ዝፈልጥ ብቀዳማይ ያዕቆብ ሰኒኤ ኸይማ መሰረተ ክርስቶስ ፈለኹ ምስ ኩሉ ሰብ ውዒ ነይረ ገለገለ ግን ጥልቕ ዝበለ ኣተ ፐርሰናል ግን ዝምድና እዩ ሰባት ነበረን ዝምድና እንታይ ነይሩ ብዛዕባ ኣገልግሎትን ቃል ኣምላኽን እምበረይ ብዛዕባቶም ሰባት ዓዶም ኣበይ ምዃኖም ሓው ክንዲ ሕዋት ቀንዲ ዕረኽተይ ተፈልዮም ዘይፈልጥ ለይትን መዓልትን እንታይ ክንዲ ሕዋት ኣለዎም ገለ ዘይፈልጦም ሰባት ፀኒሑ ምክንያቱ ኩሉ ዕላልና እንታይ ኮይኑ ይመስለኩም ብዛዕባ ኣገልግሎት ብዛዕባ ቃል ኣምላኽ ነቲ ሰብ ነውፆ ኣብ ሓደ እዋን ከሲረ ሰባብ ዝደለ ኩሉ ቅርብ ኢለ ምሰኣምኩ እንታይ ገይረ ኣብ ቤተክርስትያን ርአየ ሰባት ኣብ ከባቢ ርአየ ሰባት እንታይ ርአዮም መስለኩም ሓንቲ መምዘኒ እየ ገይረ ብዛዕባ ሰባት ክዛረቡ ንከለውና ዓይሲ ዲይ ዲስክሎዝ ገለ ፐርሰናል ኢሉ ዘማኽሮ ወአንተ ኩስተ ዓርከይ ኢሎ ምክንያቱ እንታይ መስለኩም ናይ ካልእ ተነጊሮም ናተይካ እንታ ክገብሩ እዮም ነግሩ እዮም ኦኬ ስለዚ እዚኣ ተቐዳሚት መምዘኒ ሓደ ዓርከይ ብዛዕባ ዝኾነ ሽግር ነይርዎ ናይ ገለ ሰባት ዝሕግዞም ሓንቲ ናይ ሓዳር ጉዳይ ዘማኽሮ ሰብ ኣለኒ ኣይጥዕመንን እያ ካብዚኣ ሓሊፉ ግን ሄዱ ይፈልጥ መን ኣበይ ዓዲ እዩ ኖ ምንም ዲስካሽን የለን እጂ ድሓር ምስ ተዛረብና ከዓ ኦፕን ለካ ተዘራሪና እንታይ ፅበኸ እዚ ተቐዳማይ ሰባት ክንመንዮም ንኽእል እስኩም ኣለኹ ካልኣይቲ ሓደራ ዝብል እንታይ እዩ ክልተ ሰባት ኣማኺሮምና እንድሕር ቅኑዕ መልሲ ዘይረኺብና ኣይ ጋረንቲ እዩ ኣብ ሳልሳይ መልሲ ትረክብና ትሽግር ንስኻ ድፍረት ኣይትሕሰቡ ገሌና እንታይ ኢና ንገብር ንኬሩ መፅእንታ ሰበይተይ ከምዚ ኮይኑ ሓዳር ይገለብሎ ኬሩኻ ተመስገን ስርዓት ግበር ፀሓኻ ተጋጊኻ ብለኒ ሽዑ ናብ ዳኒ ከይደኻ ታዳኒ ከምዚ ዳንኻ ኖ ኣነ በቃ ጎይታ መስኪሩለይ ናብ ኤርምያስ ኸይድ ሽዑኡ ኩላትና ናይታ ጉዳይ ባዕልና ኢና ነናዕላ ተረዲእኹም ስለዚ ንምረፅ ክልተ ሰለስተ እሞ ካብኡ እንድሕሪት ግን ኣነ ክኸውን ይኽእል እየ ዝበሃል ኣትክድ ክህልወና ኣሎ እስኩምን ኣለኹ እታ ሳልሰይቲ ግን ሓደራ ዝብለኩም ግን እንታይ እዚኣ ንዓይ ክስታይ ገይረሃኒ ዋት ዱ ዩ ሉዝ ተማኺርካ ወረኻ ወፂኡ ገዛኻ ይትጥዕልካ ኣብ ሕጂ ኣብዚኣ እኮ ፀዊዕኹምኒ ዘለኹም በዓል ኤርምያስ ያዕቆብ ምናልባት ኬሩኻ ንገርኩም ይኸውን ንፈልጦ ኢና ኢሎም መስኪሮም ኢልኩም ኣለዉ ካብ ኣውፃእ እኮ ትፈልጦ የለን ተቐቢል ስሓትኩም ጥዕዩ ሓዳር ሕማቕ ሓዳር ኢልኩም ንዓይሲ እዚኣ ሰላማይ ክድቅስ ነኢሎም ተባዕለይ ድቅሳ ናይ ዝፈልጥ እስኩም ኣለኹ what do I lose تيلا أنا نسبات كده vulnerable بحر زي كونه قلت ياخون مسلكم sooner or later كلهم كتفولتوا ده حرجن حماهم كتفولتوا بنياتو أحمس بلا نجارات يعري مستبلا شو مفلاتو أي ترفون ما عاسق في اللي بدي خمني تقدر ده عند حر وتمسجن متسيني حضروا ما خيرنا يلومكم كا at least كمان سباتي خرج هاليني حجز ده اللي هم دينور كتفولتوا نجارات what do I lose رجعهمني to lose to جبرو نجارين هاي زجبركا نال حكيم كيركم ترايكم أي توت عندهم physical تجبرو خلهم أبى عندهم اللي بكندا أبى أنا physical تجبر عمد حنسة جبره I فلت تحكيم بحالة عشر شو عمد حكيمين يرو عمد حنت جزيجم ترايخون مدار بيزول لهم ترايخون ده صعب لكان يمكن ترخبا خمات زيجير كات مت consequence للتفرح كها أنت تجبر رايكا تقوم لك تقلبت لك زبلك تجبر اسكو من اللخو انتي خوم زغبرنا كن كما تزيغيرس تاب دحري اخنتها بحرجن حلناي سحيته مسحاممكو كن انت بحرجن طراي يكونن اب مسبا يكونن نسون بصوتن كوينم طراي يكونن لازم حاشبت انا مزلكم ما انت صباحكم انا مسكلكم كونتا نرس بلا خوني انت تغرخ رسح يلوا خوني اغري وي كم اي لفرح كن تردهم انت يزبلكم تخلتنا يلبامات وساني مش وسدنا تسالساي ግን አይ ኢንከሬጅ what do you lose ሰባት ዘይ ምኻርስ እንተ ሃ እስኩም ለኹም ኣሕዋት አይ ኢንከሬጅ ግን ውሕዳት ግበርዎ ብጣዕሚ ውሕዳት ግበርዎ ገሌና ባዕልና ኢና ነገራት ነጠላሽ ውሕዳት ጌርካ ግን ኣለው ናባይ ምድዋላ የድልየኩም ይባይ ኢሎ ቁፅሪ ሂበኩም ኣለኹም ከም ሓቅ እንተ ኮይኑ ኣማኽልኩም ኣለው ደውሉ ለይ ጎይታ ባረኩም ዲስከሬጅ ክገብረኩም አይደለም ታዝፈጣ ነግረኩም ግን دخندي كابز حجة عبزسي 33 سبر الله خبزي قال يوم كأسوأين سويت انتلو
36 أباخاتكم كرلوس أب دالاس زلو سبعي كحجزكم يخيل خون يا أيفلت لكن I'm pretty sure somebody has figured it out ما خل رديهم نحوه انتاي كبر لي وحدات جرنا جنتاي نكبر أدلونا خو مفرنا زيادة نايم مخا نفتا ناي كبرهم حاولنا زحتها حدا جزء خدكات نقرم ناتو ما ينقرو خانكل انتام سيلو من نقرو خان مخنياتو sorry different هاي تحسب لي كبرهم حاول كنت نقرو ملكان دخا خدكا you have to be okay at that moment it's your time to be vulnerable they don't have to ترديهم مني مخنياتو أنا ندي خير زلهم أنا زمخرهم تردون اللهم جد أنا جندان خيره أبكر مثل زلنا خير حصري كما عرفتي أنا نسخان عرفتي إنا إليه كل كذي ناتش جريز نقرأ سود ناتش بوز نقرأ نتخوينه جن تايكو بلا لندان دان نعس أنا نسخان كعرفين في وقت كاس دحين بتعيد خوينه بس دحين جزء كل جزء تبوت رايت نقرأ زعل كنا ناس أبي أزر ناخذ لودي بوبوي أنا جن دانس بقولتها عبيني ويدما نحذر مقدفو وقال أملاك مهرن نخلي لسي تتأجي عيوس دان نحوي قال أملاك مهرني ليه قرنتوس دا مهرن خلص والله فساد المتي لسي جلاتي أجن أنا أخ مهرك خلوج نايبوت هايله زكون الله كمهراي it's okay دما أبى تخرستيانكم أنا بحكي أزوج لكم ده يتابع معكم كلاتنا معريكم نبزخون زي قدم بقولت حد إنا معرينا جلز بهال أيكون معريكم زي دفرتاي معريكم قالينا تمهرنا إنا قالينا يتمهرنا قال لكم عدلكم أبصرح أبحدر تبغى يوم كنتم هرو زقباءكم سؤال لان سمعكم زقباءنا it is okay سؤالكم تمهرنا كم زنا عقوب مبلغ ورث تزور أيكون أنا أقل بلوتن معدن تايو حدا جيزة it's okay سؤال كهت المهر أنا نقرن نيره بعد ما يقبل نقرن نيره أسمر يونيفرسيتي قويتها تقبل إيرمس لز قلت أقل قال نيره داس الناس شعرت أمكتت أن مسارتك كسوس بحال بيت خريستيان خير كله شعرت سبعة تنحم الفاتر هناك زبهال إيه حزن حلو هناك جنرال حزن مسكدة أفعلت إني أبحنتني إيش تجازا مدون جيل علوك على هيوت مش على الكيرون دام على ما هي وتصل له في تقوانك أسمر يونيفرسيتي سبكت جميرة بحر مسكدكو بقى نيكست أدم متسائلون تمرت الحنة بهرون شعو زخول لا تمرت الحنة حنت ساعة تمرون نخلو هناك ساعة نقرون إني بقى أقل قال مخاني زمخاتي خلت إني لا تماهرة كامباس تمليس أنت هناك أنا جر كايو من زم حوار تمرت الحنة بهرون منكو أقل قال مخاني زي في نقرون مخنيات أنت هتتأبي مثلكم أنا على هي وقت ملوين جل ذا أكل بتخريستيان قد يكون أبانا زمت إلهم قدامي ريل كاربيت تنشوفوا لي شعوم سمت أخوات متزر لا سنبت سبكتنا بخا يأخذ مصر قلت أنا خويني أخيدا إذا يوم جل شم تمرت الحنة بهرون من شعو من قارس نجير يوم يجل سرعة بتخريستيان كل سر ناب حدا تمرت خمت سلازلو سلازقنا they will test you be patient with them تروح مهرون من تمرت الحنة كامباس سبخ كامباس تمرت الحنة مهر الله أنا خالد زمهر النفسات الله أبشر شيء كاتمرت الحنة مهر الله دحر الثلاثة جزء مش مهروني دحر بروموت جيرو منفساو زب بحال تمرت خا مهرون نعمت تمرت إلهم حرايله أنا عمت تمرت خا أورب كيدا مصر أيونه خا فيزفول كون كأخلهم أساجيرهم شعوب نابقل بلته انت يزبل كلاتنا معرفنا مخنيات أبتحتيهم قافلة تمهيرة تغيمون نخاني هو سلازم انت يزبلكم كنا ما عاد كن كيدي كلنا اتسوك تمعدنا تراي كلمات جزي خمات خان احنا انت انه معدل حركنا تخوينو كن كان سكن لهم ابى السما مع اب كونسلينج there is an art رديهم مني كنا مهارو يقبالنا اهو بتخريستيانكم بخوم تمهارو سبات يهلكم كون حدا جزي ناي مسمع عقمي يبنا ولا بحبره سبنا انتينا نقول مسلكم ارمي ماتيو رئي على حبره سبنا رئي كلتا نجر تدقاقي منزري انت ارمي ماتي حقوسو شيرك قبرني ماتي وهي لو ما انت قرمك بروموشن رخيبه قلب شبلني قلتها بارخ ارمي حول ام هابي فور يو سبيت خاف نجر كادو ام جود فور يو إلنا خندن ودا انت نجب رخيبك بروموشن انا خاكو رخيبه يعقوب كابو قدمه شو ارمي شاين كقبر ذا حسبه نبعل يعقوب نبعل قلت اوعنا كراود نقبرون ترديهم ويك انت نقبر متيلو ارمي خا نايكيرو أتاكيروكو بقى صبو غزا غزي قالت إلني I'm so happy for him قال خند زمن ما حليفون له اسمرا خلو تتفلطكم حنتي نشتي غزا كويس قمت نيرو شعتا تاريخ كابكن سيلبريشن نام انت يتخون مسلكم ناب سقوقا تغير اجزي ارتي نمهارو ነገር ስለዚህ ሰባት መጽም ክሕሉልና خلو please let's just listen it's okay حجي ناتوميا let's shine ترديهم اني እንታይ ንግበር
أنا خم زجبر كل جزء حد حاول متينا عين بحق يقرأ تحتيه متيش بالحاول لها نفع تسألي لك سأل خمسة تسأل سألي ودي لو ما عند سئلوا تمرت تعويت قليل أري نسألس وهم تعمل تصدق بالحاول كأجات أمس هدل ليلس نقول حاول سألوا تسأل رئيس بيلس أنت غيرنا كان استري نازل بروفيشنال سأل انديلسي تعمل حرت حسب قوس أنت تسوي أشياء يعرف هاي حبوس كاشير كنت زجبر سي يدين أسكم يبزع بالحاول جزئي نبرد ودخل إيشين كجبر زجبوا قليل لأن السوق جاتات يرعينا إيمان I hope بزح أود أخذ بحر كم جلو وتي إلى different تسمعكم sorry جن I just بتسمع أخوي إذا مدرس له I could be wrong كم يعوي أبزات بلاد الله أنا ناري حسب مستحجي بلاد الله خيا مناتو كم حزنة كوين كا ما حزا وي عركي كوين كاسي تفتح كل قاسي مبزح تجي سي تي مور زخوة سبيو تزار باين تمخارين زخوة نمبر نوع تي كم زك قريبوا بحسب ناي مفتاح الكاسين خلت يقع تراو قاسي أيكون المبزحتنا للهم بل أفتي تمكارا يترى ويكا كم زي كونسلين دليخا بنتا أفتي ما قلتنا قلت كيت كل هذه really قومي مالتي إسراجن بتحجي عنده يتزارع كل خان ما خرت خان عقاسيك أربع ما خرت خان وينزي كتزارع كل خاص كل جزء تحدث ترى تشكامي يخون أفت حدث تريو مالتي تحدث خاص سماع ترى يخون يعرف هايكم كم ويتابعك ليسكا حتى عن سقوط تورم حاويتهم كم وتقبرهم زلها عركنا تيبلكم let's be honest okay يبل كان عركنا ما لا تسألنا حد شجر كوتاي نقبره أنا لو نسبات كم زنبروني officially دويلة يعرف تيكون نقبلكم سبات اللو it's okay اللي أيام هايكم كم قلت هاوينو شالو كويل السجن كم رج أنا كم كونفرتنا نقول okay نفتا أدامي تخمت نفتا دكنا هنعب خلنا personality زبل كايو زبل عدم نيران نحكي بنت حفاظ لزله هنا بأحمد تي كل فتنا جت personality خم بالكلنا by the way إرتراوي سبعة culture ناتنا منفساو نتاعكم let's be clear the standard متحف قدسن ديو نبع على بونا سبقنا متحف قدساو ما يكون اسكم من الله بعلى الدينا بزح تحسين culturally ناتنا بحلي نقال نستيتن نقالعتن encourage زجبرن زمجبن بحلا يكونن مو سلزي نريو تراي تمحسيا إنا هم إلنا نزارب حدخ أنتايخا حق أنا مالتي نسوي كذا تعمل سلزي نبرة من مهاب كوفي الكهلها ليش كتي جلخ الكهلها قروب كل سلزي لنا مالتي كم منفسا وين كنا خمري آخر لنا جن it was not a culture that reflected أملاح الله إمه نأملاح كرئيلو زخل institution زبهال جن بزو حيران ديام كمان وتم تبو حدار هاليوم فكرة بوتات ننستوم فوتو إم زبهال كمان كم وحداتنا نفلتهم لكن دخل لا تنقم رسولهم اسكم من لهم تبعلم كومي تسرعهم بتازي فلت واجن تازي خال واجر حبرة تسب زس نحلهم أبو خوي مخدالو خالق جن كمو خوون جن سلازي بابورو مالتي أبزع عدد ما ناتكاتو مكروس لازي فلت أداني بتناتي كزارب كيس فأدر لها أنا جزار سي وزم وصاي زم أمريكا بحلهم قليلة يتسألون يري سجع طبق إلى رئيس زبولهم كندي كبر نجار عندهم زعدك نمهارو زقبان حمق نجار جننتايو تبلشو سلا نسمعيو سوز مثلا نمبري كندي رزين كالتشر الله اسكم من اللهم كندي رزين زخنا نحدر كوميتر زخنا سبيتي حميمة عرات متعقول كوينا حدارين ديلهم نبهو أنستم حتسيبهم سرح وفيرهم زعاتو صوبت مزحكا سبعين سرح كله منين ده تبع له كله حجيجن كابتن زنبورو فيم مسارحتي على ناتي مساي نايبت مهرتي حلافيت كمان أكتوالي شمون تعمد حلافيت كوينا أفتحتيها قد صار كلام زلم منازل له سبعين خمس سرح واتسيو نجازة تكفل سلزي كعلت جزء شيء تريلر جزء سبعين سلز فوتوينا كله سيفين زلنا سبعين حلنو كعرب ما أنتي بيزنس كجمر سلست عمت ملا تريلر قمة إلى وجاز خفلت مسارحتي ما أنت خيدانه لا سبزيا ناشحين شو عتم أنت مهارو زلوا بيتمرتي كوليج زلوا لعلي تخفل يزلكم زلوا جن بقى نح ملكعات سبقتي يانج فايبرانت زخونة سعادة سبيتي بلون بلواي زجبرت هلا أنت يزلكم زلوا أنت نايز عد زبهال أنت موفيز ديسكرايب زجوا رايكم كريستنا مالك أنت على التلفزيون نريكم وهي وقت مالك التلفزيون لعل زوم تلا إيفانجيلست نريهم كندي جبر أملاخ زجورو بجحات أقل قلتي مشنا وين جسدو
تلفزيون منستر زي يقول له معناه كريستنا بزوم تل ايفانجيلست ديفاين كم زي نقبره نايز عد بهلا بتا اب وصا نريو هدي إلنا تسمعنا كندي قدوسات إذا قبل كلكم تي نتعنت زمصو بعلقنا يلنا معناه كايكمكم جن تعي زخونه بتخريستيان ترخيبنا لهم جن من اسياتهم ما انت املخاو زخونه ነገር كغبري لهم كامب እንዳወሰዱ بزعባ ጋድሊ ቻይልድ ንምልአት መንፈስ ቅዱስ እንዳጸለዩ بزعባ እዚ ሲሪየስሊ ዲስካስ ዝገብሩ ቸርችታት አለው ሁሉም ግልጽነት ዘለዎ መጽኦም ይቅረታ ዝሓቱ ፓረንት ኮንፈረንስ አለ ከመጌርና ንፋዓት ፓረንትስ ክንከውን አቤት አብአቶም ዘሎ ትራንስፓረንሲ ተትሪኡ ነንስቶም ዳበኺው እግሮም ወዲቆም ኤይ እንዳበሉ አጉዲለ ያሰበይተይ ኢሎም ዝበኺው ሰባት ካለው ታይኽብለኩም ኢለ እትባህልኩም ጌርና ብላንኬት ስለዚ ንዕቕ አይነብሎ ጽቡቕ ነገር አለ ግን ታይ ንግበር ግን ንርኦሞ ካብ ኩሉ ሆፍሊ ብሓምስ ባዓል ኤርሚያስ ክንዘራረብሞ ብዛዕባ ዚ ዲፍረንት ኮግኒቲቭ ሌቨል ምስ ደቅና ብዛዕባ ኤርትራ ገለገለ ንብሎም ሓደ ዘረባታት ኣሎ ሓናጽ ዘይ ንድሕሪት ዘጠምት ንቅድሚት ዘይኽይድ አጠማምት ኣሎ ካብ አይሪሽ ካብ አይሁዳውያን ተማሂርና ግን ዕውት ዝኾነ ህይወት ክህሎ ዝኾነ አይሁዳዊ ምዃኑ ኣይክሕድን ግን ዕውት ህይወት ናብራ ይነብር አይሁዳዊ ኮይኑ ፈሊጡስ ኣብዛ ዓዲ ከዓ ስርዓት ዘለዎ ናብራ ይገብር ንሕና ቁርብትለይ ሰኣን ምፍላጥና ኣሞንጎ ዝገደፍናዮም ቆልዑ ኣያፍተ ጸለምቲ ኮይኖም ርእሶም አይደንቲፋይ ኣይገብሩን ኤርትራውያን ከይኮኑ ኤርትራ ይፈልጥዋን እዮም ጻዕዲ ከይኮኑ ጻዕዲ ይኮኑ ሲስተም ኮንፊዝ ገብሮም ንሕና ክንድግፎም ኣይንኽእልና ኣሞንጎ ነጥፎም ብዙሓት ቆልዑት ኣለውና እሞ ቁርብ ህድእና ክንሓስብ ግን ይግባአና ብዛዕባ ታስብእና ግን ኤርትራውያን የመበቆሎም ብፕራይድ ንገሮም ምክንያቱ ዓዶም ኢትዮጵያዊ ትኾንካ ከዓ የስ ኢትዮጵያውያን ይኹንካ ብኩርዓት ንገሮም ምክንያቱ ዝኮርዕሉ ጽቡቕ ባህል ኣለና ከምቲ ጽቡቕ ዘለና ከዓ ብዙሕ ጎደሎታት ስለ ዘለና ከዓ let's be honest ኣነ ደቀይ ጎደሎ ይነግሮም ታኽነግሮም ዘይደሊ እንታይ ዝብሎም ምነገርኩኩም ግን ክሕሰብኩም ስለ ዘይደሊ ኣይትሕተቱ ብሎ ሳ አግሪመንት ገና ንደቀይ ግን ሓሰየና ሓደ ግዜ too much ዝብሉ ግን I have to tell ጎደሎና ናይ ዓድና ንሕዋተይ ባእሲ ፈልጡ ካልእ ክነግሮም ዘይደለኻ ሕጂ ግዜው ኣይኮነን ግን ክሕሰብኩም ስለ ዘይደሊ ኣይትሕተቱ ብሎ that's the boundary respect ዘለና إذا خلوكم كله جن نايدك إيه مزح تجاهي دور هيرمي كم تجمع جرا تعبوا يكونكم مزح جن أبغى دليل تمهركم سخن تمهركم هبا إذا حيش كل تعبهم جن الله نس سخن نبالي I don't want you to have the wrong impression كان إذا كان هذا نهاي أوكي إذا يواركم أملاخ راديونا كتب 4 ساعات زغون كوفيلنا لنا هذا زي ما عبلنا من الوش كوف مبالو زح ما عبلنا لنا والتي تمي حبيب دعمي تبونيرو ብዙሕ ነገር ገንጌርና ኣለና ኤርሚ ናባኻ ገድፎ መጠቃለሊ ጌርካ ኣብ ከለኻ ጸሊኻ ወዳልና ተሚ ጉይታይ ዋርካ አሜን ኤርሚ ቀደም ምዝራቡ just 1 minute ሓንቲ ንኹላትኩም ማለት ሽማግለታት ሰዓትኩም ያዕቆብ ኤርሚ ከሩ ፓስተር ጆስማት መርሽነት ዘለኹም ኩላትኩም I want to say thank you بحق ማለት ንኣምላኽ ሰብ ክደፍዎሞ لحنس رقم نجار الله لكم 4 ساعات كوفي لكم كتسامحوا أنا بزح جزء 5 نجلجل تجلجلوا منها جلجل إذا هل كنت سبريفليج نعم الله كنجلجل كم زائد الواحد مش بدل لنا خلنا زيادة هروا مقدمة يعني قبل نجري I will be very transparent بقول له تاتي كم خلنا خبيت أجن كنت زائد كل سب 4 ساعات كوفي لكم سنة بالمهات سبريفليج إنه عشان شو نسيتين يقول تمام هلا يتجن لو ما أنت تمهرنا هاي قليل يرنا هاي سبعة بيتو خاني يخون جكبو مرحي يخون جكبو رئيسي يخون جكبو أصلا تيخ نبركم كم يجر كايز يخون تزلنا حج بده تزي تزارينا لكن تمسكن أنا أجارنتيو قرب كبدو كرخم ناس مرة يكونتن فزعزع إلى الله ويفلوس كجبر كم جكبو عني فلوكي بنت هاي زد ليني temptation كم تدخل لهم يجرا وين يجبر معلتي كم يجرا سرة exercise كم يجرا جبر تزمهرن نسب جن ويفلوس مت ما لو ما عندك علامة دما تمسحف قدس لو تمهركم وتنلكم مقدافع لكم السوء it's outcome جن سب كم سب مجمرة اتناي نفسنا حساسبنا كم سب مرأي سبعة اتخلى أي تزلنا رولز زبحال دما خبز قبعنا نلا تشكينا perfection فإن لا تتصبنا ما لو ما عندي نايت صباح نخينا أمن discouragement هاي يكوننا فمن أملاك سبعتنا من الدقم قدلو نيرون جنك they did not give up ባህሊ ዘምጾ ስርዓት ዘምጾ እምነት ዘምጾ ተመክሮና ዘምጾ ካልእ ተፈላለዩ ሮልስ ስለዘለኻ ለአጆና እንታይ ዳ ንግበር ንቅድሚት ንድፋዕ ኢና ሽዑ ክሕግዙና ዝኽእሉ እንታይ ሰልፍ ኣዌርነስ ርእስኻ ምፍላጥ ከመይ ጌርና ኢና
እዚ ትሕታት ተሓሳስባ ክንስዕር ከም ዘለና ስለምንታይ ይመጽ ብዛዕባ ናይ ሰብኣይ ሓላፍነት ክበሃሉ ዝኽእሉ ፍቕሪ ከንታይ ትርጉም ኣብ ፍቕሪ ዲስኣፖይንትድ ካብ ንኸውን ክንደይ ዲና ከምኡ ኮይና ዘለና በጃሃይለካ ሂበያ ኢልካ ክንደይ ተስፋ ተቆሪፅሉ ኣይተቆረፅ ተስፋ ጥራይ ጠማምታ ከየዕል ብዛዕባ ተሓታትነት እንታይ ኣድላይ ነው ከምኡ እንተጌርካ ዝሓሸ ሰብ ርእስኻስ ክትረኽባ ኢኻ ቆሎሴ ሳልሳይ ምዕራፍ ካልኣይ ምዕራፍ ክዛረብ ሳልሳይ ምዕራፍ ቆሎሴ ክዛረብ ከሎ በቃ ህይወትኩም ምስ ኣምላኽ ተሰዊራ ኢሉ ጀሚሩሲ ሕቲያ ዘላ ፓራግራፍ ተሪኢኹማ ከምኡ ምዃኑ እንተፈሊጥኩም እዚ እንድሕር ሃሊኩም እቲ ናብራት ክትነብሩ ሽዑ ትገብርዎ ስቴፕስ ይብል ኣብ መጨረሻ ሽዑ ይብል ሮሚ ክዛረብ ከሎ ከምኡ ኢሉ ኣሎ በዚ ሎሚ ተሓፍሩሉ ዘለኹም ተዘይ ኮይኑሲ እንታይ ዶ ነይርኩም ምስ በለ ሽዑ ከምቲ ቀደም ኣካላትኩም ንሓጢኣትን ንምንዝርን ዝወፈኹም ሕጂ ከዓ ንፅድቅን ቅድስናን ወፊዩሞ መወዳእታኹም ናይ ዘለኣለም ህይወት ኮይኑስ ክትረኽብዎ ኢኹም ተረዲእኹም ክትገብሮ ዝግባእካ ግን መፅሓፍ ቅዱስ ነግር እና እቲ ዕላማ እቲ ኣምላኽ ዝደለዮ ሰብኣይ ክንከውን ግን ናብኡ ክንበፅሕ እቲ ሎማ ሓንቲ ቱሉስ ኢና ተማሂርና ምረእይዎ ኣብ ህይወተይ ነጊረኩም ኣለኹ ተጋዘኽዎ ዝሓሸ ዝበልኮ ነጊረኩም ኣለኹ ኣብቲ ዘረባና ሓደ ሓደ ምናልባት ውፅኢት ክኸውን ይኽእል ግን ከምቲ ናፍቲ ኖርምና ተመልስኩም ግን መርምርዎ ጠቅም ውሰዱ ዘይጠቅም ከዓ ኣብ ሳይዳ ፅንሕዎ ዝጠቅም ማለት ግን ምስቲ ውሽጠይ ነበረ ተሰማምዒ ተኮይኑ ካብ ኣምላኽ ዝበሃል ሓሻ ዘረባ ግን ምግዳፍ ኣምላኽ ምስ ውሽጥኻ ሰማማዕ ኣይኮነን ዝዘር ሓደ ሓደ ግዜ ውሽጥኻ ኣብ ስጋን ኣብ ዓለምን ኣብ ርእስኻ እንተፀኒሑ ንውሽጥኻ ዘናውፅ ይዛረብ እስኩም ንለኹ ደቂ እስራኤል ንግብፂ ክድይቡ መዲቦም ንኤርምያስ እንታይ ኢሎሞ ንግብፂ ክንድይብሲ ሓሳብ ኣምላኽ እንተኮይኑ ስሕተተልና ኢሎሞ ኤርምያስ እንታይ ኢልዎ እዋ ሓተ ስኻትኩም ግን ጠዋያት ስለ ዝኾንኩም ኢኹም ትብሉ ዘለኹም ኢሉ ኤርምያስ ጨምን ፀሊን ሽዑ መፂ እንታይ ኢልዎ ኣምላኽሲ ንግብፂ ኣይትደይብለኩም ኣሎ እንተ ደየብኩም ግና ትትፈርሕዎ ዘለኹም ሞትን ፌረንስ ክመፀኩም ኢልዎ ሳቶም ከታይ ኢሎም መስኪ ኣምላኽ ሲበለካ እንታይ ዳ ሕሊፍካ ዳ ንምርኮ ክትበልና ኢሎም ንግብፂ ደይቦም እዚ ምስ ውሽጠይ ሰማማዕ ተኮይኑ ሰላም ዝህበኒ ዝበሃል መንፈሳዊ ለባማት ኣለዎ ክመኽሩና ከሎ ውሽጥና ዋላ ተተናውፅና ይነዋ ኤርምያስ ሓወይ ተመክሮ ኣለዎ ሞ ምስቲ ዝሓሰብኮ ተናውፅኒ ግን ልቦኑ ይኣምነ ኢልካ ስምዒት ከይሃለዎ ክትገብሮ ምፍታን ፅቡቅ ልቦናይ ውፅኢት ኣነ ጠቂሙኒ እዩ ኣብ ህይወተይ ኣብ ሓዳርካ ግበሮ ተባልኩ ክገብሮ ዝፈተንኩስ ገሊኡ ኣይተወደይ ወሮ ምክንያቱም ምስ ውሽጠይ ተሰማምዐ ቀጨውጨው ኢሉኒ ግን ፍትኖ ሞ ውፅኢት ትሪኦ ማለት እዩና ጎይታ ባረኽኩም አሜን ከመይ ጎይታ ብረኸብልካ ዩር ከምታ ኣነም ድሕሪ ክንደይ እንደ ፕሪች ክትገብር ምሰማዓካ ዘለኹ ስለዚ ዩር ኦልዌይስ ሻይኒንግ ኣምላኽ መስገን ማይክ አንተ ክገልፀካ ከሎ ዝተጠቐመላ ቃልያ ፅብቕቲ ቃል ነይራ ማለት እዩ ኣብ ውሽጡ ሲ ዝነድድ ሓይሊ ዘለዎ ብዙሕ ክህብ ዝኽእል ሰብ ዝፈልጥ ተመይሞ and that's what you are ክሳዕ ሕጂ ጎይታ ብረኸብልካ ብዙሕ ዕሙቕ ዝበለ ነገር ኣሎካ እግዚአብሔር ይመስገን ግን ዓቂንካም ክትብ ምፍታንካም ዝንጥበብካ እዩ ዘርእየና ሞ ጎይታ ኣብዚ ሕዋርካ we're so blessed በትክትለና ፀናሕካ መወዳእታ ጥራይ አንቶይ ዝበልካያ መጨረሻ ከማን ዳሕርጋ ሳይድ ምናልባት ንዛረብ ስለ ፀናሕና ዝተረስዐት ከይትኸውን ኢለ ዝሓስባ ምዃና ኣይ ስትራይክ ዝገበረትን ነገር ክትብለና ዝነበርካ ተራ ሰብኣይ ኣብ ቤቱ ሲ it's active intentional participation እዩ ኢልካና ነርካ ምሽ he has to be active እሱ እቲ ምስጢር ናይ ሰብኣይ ኣብ ቤት ማለት ክሳኣን የብሉም ክህሉ ኣሎ ካብ ነገራት ክወፅእ ክኽእል ኣሎ ኢልካ መሄድካና ነርካ I think ሳኻ ኣነ እዚ ኩሉ ክትምህረና ዘምሰኻ ዝወዓልካ ትጠቕልሎ ኮይና ይመስለኒ ምህላው ማለት ምህላው ካ actively ምህላው ማለት ምሽ intentional ካ ክኾን ኣሎ መዲብ ካ ክኾን ኣሎ ኢልካና ሞ ጎይታ ይደግፈና ኣብኡ ተዛረብካይን ቃላት ነይረን ቁኑዕ ብሓቐና ክኾን ኣሎ ግዜ ክህብ ኣሎ ናይ ግዜ ኣብ ፅቡቅ ቦታ ክመርፅ ክኽእል ኣሎ ብዓላማ ዝብፃሕ ነገር ክህልዎ ክኽእል ኣሎ እቲ ክመፅእ ዘሎ ውፅኢት ድማ ዝዕቀን ክኾን ኣሎ ክዕቅኖ ምእንቲ እዚ ከዓ ሪኣክቲቭ ዘይኮነሲ ኣን ሪኣክቲቭ ክኾን ኣሎ ምሻሎ ዓቂኑ ተፀሚሙ ኣዋህሊሉ ክኾን ኣሎ ክትብለና ፀኒሕካ ሞ ቤትናሲ ከምዛ ዝመሃርካ ናይ ኣምላኽ ፀጋ ይብዛሓልና ኣእምሮ ይሃበና ጥበብ ይሃበና ማለት እግዚኣብሔር ዝሃበና ኢንስቲትዩሽን ከም መርሓ ዝሃበና ኢንስቲትዩሽን እምበር ሶ ኢልና ብሃሰሰ ለባም ከይንኸይድ ኢኻ ክትምዕደና ፀኒሕካ I learned a lot ብዙሕ ተማሂረ ኣለኹ እግዚኣብሔር ይመስገን ማለት
نت أملاخ ذهبنا عيوس ده حق بتبقى بمستوعب كنجبره نتزحصرنا زبله كله حاجز دليل خبز عن فيك مهرنا صنع كخب بزحات ابغوننا زلو سوات حاجز كنحتت كنعقنها دست بالقال تزاريب كان يبقى اتس كنتك عينا ابغدي وات እግዚአብሔር መስከመናትሲ እቲ ሓቀናይ ክፈርደንሲ አይግደፍ ወይ ድማ ሓቀናይ ይሆነን መዐቀኒ ኢልካና እንተ ሶትሩ ምክንያቱ ሓቀናና ሕማቅ ሓቀና ዘሎ ዳርጋ ሰብ የብልናን ማለት እዩ እሱ ኻዩ መዐቀኒና ኮይኑ ጸኒሑ ክሳብ ሕጂ ቡኢና ንዕቀናን ነፍስና እቲ ዝድለ ዘሎ አክሽን እዩ እቲ ዝድለ ዘሎ አባይታ ሙራድ እዩ ነቲ ሓሳብ ሞ ብዙሕ ተማሂርና honestly أنا كم بجملة كم كونيرا مش تزبل كان I love it I carefully was listening it was beautiful ويتا أبزحي واركا بزحنا حانتنا we're looking forward ها في اللاي أبزا ذم كلنا حتى سماعنا مو فعل أملاك أنا قويتها تفقيرو بهوت كأنت دعالناس كابها بزح كنا مهارن كنسمعن ندلينا قويتا أبزحو يباركا تميحوي قديم أنت خين وسد بتصلوت من تخنعتو تا نتصلوت تخنعتي مثلا فايبن يرمو بتصلوت كنو داخي زخزارب كي حدر كال بروجرام في هون ثانك يو قويتا برخ يبلكا كندو كلهم حواتي كويني زمسكنا كذا لهم عتي قويتا يباركا نصليمو نتميحونا نصليلونا كنبارخوينا እግዚአብሔር ስተመስከነ ይሁን ስለ ዘገልገለና አገልግሎት ስለቲ አማ አከልና ዘፍሰሶ ጸጋን እግዚአብሔር አምላኽና ከነመስግኖይና በዝእዋን እዚ ሓደ ናይ ኮቪድ በረኸት ኢናይና ዝምጽዋዕ ማለት እዩ አምላኽ መስከን ኮቪድ ብዙሕ ነገር ኮ ሕማቅ ገይሩ እንተሆነ ግን ከምዚ ምስ ሓዋትና ከምድላይና ክንራኸብ ናይ ሓዋትና ጸጋ ክንማቀል ዕድል ስለ ዘኸፈተልና አን እግዚአብሔር በዚ ነገር ዝነመስግኖ كبرو كله نقول يسوع كريستوس يهون أبونا مسكنا كارنا سلسلة حنا جزي كله أزينا نمسكنا كارنا جزي أبير أملاخنا سلسلة ميحونا أزينا نمسكنا كارنا جزي أبير كمو جزي أبير ويبتعوتن جزي أبير هدوء منفس جزي أبير أملاخي نرأسو كيل على نتسوز دخمونا جر جزي أبير نأم مقلة ناتكا لعلنا تغنكرو ذلنا من قدن إن هراي كم هرنا سلسلة حنا مسكنا كارنا منفس قدوس هوي بؤو بالكا كتزاربنا كتمهرنا تمعدنا እግዚአብሔር ወይ ስለጸናሕካ እግዚአብሔር ወይ ነመስግነካ ካልና ከም ዛዕነት ማዕዲ እግዚአብሔር ወይ አብዚ እግዚአብሔር ደደጊምካ እግዚአብሔር ተምጻልና ስለዘለኻ ወአምላኽ ናይታ ንስኻስ ተኸልካያ ዓባይ ማሕበር ናታ ተጠቀምቲ ጌርካና ስለዘለኻ አሕዋት ሙኻና መሊስና ንፈልጥ ስለዘለና ነመስግነካ ካልና ከተማ ቦታ ጊዜ ሰዓት ኩሉ ከይደረተናስ እግዚአብሔር ወይ ንሓድሕና نتاسخ እግዚአብሔር ትሪአ ቤት እግዚአብሔር ኖይ ንቤትካ እንሃንጽ እግዚአብሔር ዕድል ስለዝሃብካ ና ተመስገን ተሚዓወይ ብኩሉ እንተኑ እግዚአብሔር ንስኻ ባርኮ አቤቱ ብሩኽ አብስሩሑ ብሩኽ አምእታሙጹ ብሩኽ አብ አገልግሎቱ ብሩኽ አብ ኩሉ እግዚአብሔር ዝረኽቦን ዝገጥሞን ዘበሉ ሰባት እግዚአብሔር ሆይ ብሩኽ ኮን እግዚአብሔር ከማሕበር ሓቢርና እግዚአብሔር ንባርኮልና እግዚአብሔር ሆይ በረኸት ካብ ልዕሊ ይኹን ካብ ኩሉ ዝጻብኦ ቀቅድሚኡ ዝኸይድ እግዚአብሔር ሆይ ሕና ክፈድ ዝመጽእ ናይ ጸላኢ ዘበለ ሁሉ ነገር እግዚአብሔር ንስኻ ክትዕቅቦ ነፍሱ ክትከላኸለላ ንጽልያለና ወአምላኺ አምሳዩ እግና እግዚአብሔር አምላኺ ትንቅዱሳን ዝገብሩ ዕዮን እግዚአብሔር ተአብ ቅድሜኻ ብኡምነ ዘገልግሎ አገልግሎትን እግዚአብሔር ወይ ዓጸፊኡ እግዚአብሔር ወይ ንስኻ ወአምላኽ ብግህዶ ክትከሕሶ ብሽም ኢየሱስ አሕሊፍና ንአኻንቦለና ስለዝነበረና ጊዜ ሁሉ ንስኻ በይንኻ ጥራይ ክብሪ ውሰድ እግዚአብሔር ወይ ነዞም ኩሎም ኣብ ዘሎ ኣሕዋተይ ንስኻ ባርኽ ኣብ ሓዳሮም ንስኻ እቶ نقولنا እግዚአብሔር ወይ ንሓዳርና እግዚአብሔር ወይ ክንስዕሮ ሞኻ ከምቲ ንዓኻ እግዚአብሔር ዝመደብካና ከምኡ ኮይና ክንነብር ክድግፈና ኣእዳውና ናባኻ ንልዕላሉና ክብሩ ሁሉ በወድኻ በኢየሱስ ክርስቶስ ሽም ተጠቕሊሉ ንዓኻ ይኹን አሜን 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 ወይታ ብርኸብልኩም ቴንክ ዩ ሰላም ክንብል ንኽእል ኢና መስለኒ ቴንክ ዩ ወይታ ይባርኩም ብሩኻት ወይታ ባርካ ተምሂው تبارك برهات وجزي صنيحنا املاح مسكن امين الله يبارك تبارك جاك بيتا يباركم تبارك ما دام كلام بلا تمي حوي